چای خرش چرنگی خرش اکو میدونه این شرینا او میگه دارشین شما ده ها کسا بگی دیگه بگی دیگه میدونه شرینا رقم میگیریم انا که مو دار اومده از زمین عجب گلی نازنین ايش بقى مدانا اللي طول عمره شكلها فرموشة كده ليش بشد كده ايه ما ده هیچ نه ما ده ماشین کار بیار تمام از سوم تاجیکی به ما 1200 تمام به دارایی انا که بلا گوش چیز گزده انا که سمیر موجود یه خود نموتم da بود رو آکاش همین اومدم صحابه رو افیل بکنم میدونم اکو انا که میدونم رقم میگیرم بوجه سار میکنه شرینا اکو رقمگین مرحمت میدونم رقم میگیرم بوزو میکنه که جنو همه کسا خشم شیرپرانگو میدونیم رقم میگیریم همه دا بول بولی بود همه دا پیشروی او میگیم این شیرین همه کسا خشم دین ای عبود بشین شیرپرانگو لایک باشتا و بلغت باموش میزن شیرین لایک باشتا و بلغت باموش میزنیم میریم دارشیم عبود بشین شیرین عبود بشین گل برمت از زمین عجب گلی نازنین دید که وزفو از بین بول برمت از زمین دوست آن باشه که گیره دست دوست یک عرض برفو گیره دیگر با دوست میرم اکو میدونیم شیرپرانگو رقم میگیریم رقم گیری میدم میگیم اکو رقم میگیریم کو اکجونیم ما میدونیم رقم گیرم مرحمت رقم گیرم مرحمت او میگیم شیرین همه کسا شما در کجان و گل در آوت میدونیم که خون از سا کنیم گل برمت از زمین عجب گلی نازنین دید که وظیفه آدمین بود برمت بر زمین او میگیم اوه شما در کو ها اکا یک مطمئن یک هفت اخیر شیرینات میریم اکا علی جون شما اکا علیک سلام شیرینات ای اکا علی جون نمیشون شو شور شاش اکا علی جون اوک میریم رقمی دو رقمی سه اکا مرحمت میکنیم رقم نگه شیرپرانگو دوست اکا یک مطمئن شما اکا علی شما رکت هم میکنیم نه رقمی دو سه شیرپرانگو میدونیم دو سه رو میگه بکوی ما کو اکا جون میدونیم دو سه رو میگیم بوزی را سار میکنیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که از تو از میان باز برآمد با زمین میریم همه کسا خشم شیرین همه کسا خشم میدوریم رقم میگیریم رقمی دو سه میدونیم شیرپرانگو میدونیم دو سه رو میگیریم
بازی از سر میکنیم. 2-3 را میگیریم بازی از سر میکنیم. اکاجونای ما بازی از سر میکنیم. هم کسا خوش آمده. شیرای نه هم کسا خوش آمده. 2-3 اکاجونو راکت کدام میگیریم. اکای پل پارتو راکتش کدام میگیریم. بیش اگو هارگو او میگیم اکای ماتوجون زنده و شکل مگشیده. اکای ماتوجون پول شما داد. اکای ماتوجون پولش آمده شیده. كان عندي راكيتا كده میگه شیدا و عندي راكيتا میکنیم 2-3 من سیلکا پارت ماچودره یا اکای وقتی کمیش چارچاک با خودم اکای سمیر بود خدمون او اکا برا یا کمیش چارچاک خدمون گرید یعنی مکو هم کسا شام مده این گل بارمد از زمین عجب گلی نوزمین دید که وزنت ها از بین بوزنمد از زمین دید که 2-3 مخوله آمد اکا تجربه پانسا رو بامد اکای گرتون 1000 دو باشه نه اکا جانم ما آمدن پروتون شیرین آمده گره رقمو خالی شد میشت ای رقمو خالی شد فیات باید هیچ چکه مطمئن نیم ساعت پیش کشته بودم رفیق را گفتم برای سرش رقم نیم ساعت چی بخورم 2 ساعت کموتی انا ها 2 ساعت کس همه بیشتر یک کموتی تمام کس همینجا یک منطقه کم میرسه پای رکت کنار میگیره انا میریم دالشی ما یا سیلیکا پارتوی شده یک منطقه بچه دعوت کنیم اونا شما خاموش کن کس ما چی کسی ما یک منطقه خورده میریم اکجانه ما 2-3 رقمی 2-3 گل بارمد از زمین عجب گلی نوزمین دید که وزد ها از بین گل بارمد بر زمین 2-3 اکای سمیر داده نکن برای دل شرکت وای کتاک نمون سیلکا پاکیم میریم همه کسا خوش آمده اکجانه ما گل دا آب داده نمون که مکمون سر اکای سمیر جان پولو دومده اکای میریم دالش اکومه دالشی ساعت چند شده اگر 7:23 وقتی کارایی چیرکی نشده است میریم های آیا خلبونه من اکای علیشیر همجا اکای علیشیر اکای سطور همجا اکای سطور او مگه شریفانگو بود بارو پیش روی همه کسا شامده زنده و خرخالنده و بولشیم همه در بود بارو و همه در پیش روی ما اما مگه میریم گل دارمت از زمین اول کجانا تو سای اکای سطور کنم همجا نه اکای سطور همجا پلا موندو گفت پیفیل سارشه کنم فارد اکای دمه هم بزن بگیرد برم خوفی نورم و خفت نمیده میریم او مگه شیرین گل بارمد از زمین عجب گل اکای میرسی رقم پول اکای سطور جو کلا بود رو شیرین میگم بود رو کاکا جو میریم شما در کو همه کسا شما او بود بشین شد کنم همه در بود بوری و همه در پیشروی خوبانیم او میگه میریم گل تریزا ایسا تو انا که رقم یک رقم دو میریم ده همون هانسی فیما او اوز مدرویا هانسی دوز مدرویا همون هانسی فیما انا که میریم داشت اکن ساتون 800 بمونا اکن حکمت بود رقم یک هفت شیرین اکجون ما 800 بمونا میریم دارشی اکن علی اکن چند سانه گفتی چور ششن اکن چور شش 300 بمونا که میریم دارشی اکای سمیر رقم 2-3 آدونا های میره داشت اکای پاولو شکر براتو رقم 2 بسیار چون رقم 3 اکای پاولو خوشنا کن 20 رقم 4 بسیار رقم 5
ده رقم 6 11 رقم 7 10 رقم 1 12 21 23 برای صدی برای 300 روبلی تو اکو کی میدونه برای 300 روبل داشتن اکو برای درو مرحمت برای مدیر برای 300 روبل اکو پابلو چور در خدمت ما برای مدیر برای 300 شیرین شما دین سه برای پاس یک هاف اکای مطلوب گرفته میره اکای مطلوب یک هاف اگه اکای ساتور ما اکای ساتور میره کوز و خطا کوب و خطا اکای مطلوب شیرین اکو خطا اکای مطلوب می دورو این اکو فیل چسبیده شیرین اکو فیل چسبیده سر اکای علی فیل خودو چسبیده سر شیرین اکای علی اینترنت اساس خواه بچه ای مشکل فیل خودو میرین یک هفت روما سه پاس کار اکای ساتور میدونه اکای ساتور میرین دالشی اکای ساتور بگیم اکای پابلو دوباره میدونه شیرین برای 300 برای 300 اکا 6 تا میدونه اکا برای 300 روبلی برای 300 روبلی بدونه 5 اکای ساتور هم میدونه اگر اکا برکنه اکا اصلا میدونه بچه بدونه یا رقم دیگه میدونیم بگی ششم 5 دادر مال بریم اکا حکمت الله جان شیرپان میمونتد در نکشت اکا 100 روبل اکا علی او اکا ساتور 500 روبل دیگه سه خولی با تمام سه دواره 300 روبل کی میگه شیرنا رفتن دو نشون رقم سه میریم درگیر آشا 1500 ای او میگن گل برباد از زمین عجب گلی نازنین دل که وزد ها از بین باز درمد بر زمین ای دو بیو که همدان شد او میگن شما در تو همه کسان شما لایک ها باشد ها و لغت با موش بزنید آباد باشین شیرین آباد باشین گل تو رزا میگه تو رزا کس همین گفت اکل سفر جو دوباره 300 دلار اکل 500 دلار مردم 500 داشتی خود را 800 براش رقم 5 دلار دو بگیم 500 بدون 5 دلار اکل همه دلار واسه خیر از 5 دلار دوباره 300 میل دارش دو نشون اصلا سه خله چور 5 6 7 8 دسته میل رقمی 4 12 رقمی یه رقمی 4 12 رقم 5 21 رقمی 6 20 رقمی 7 20 شو رقم ما هم کسا رقمی 1 20 رقمی 2 یا دیمونه 2 11 5 اوش 4 تا 1500 سال رقم 6 اکای علی پافتور اکو رقمگیر مرحمت اکای علی پافتور اکای سمیر جان پافتور شیرا 5 زد میریم رقم 6 بود بولیم پیش روی فهمونیم ای اون نگیم شیطانگو هم رقصت کنیم اکای سمیر جان پافتور تمام میریم درشی اکای علی پافتور رقم 6 طور 6 طور پافتور کنیم هم دا بود بولیم و هم دا پیش روی فهمونیم ای اون نگیم میریم درشی گلا دوام تا کنیم که فهمون از سا کنیم شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت تمام 4 و 6 رفته اکه علی بپرتون شنجو اکه ساتور 500 داشته 1900 شیرین گابر دا بوزتا بودان میگه اکه حکمت الله جان او نمونه اکه علی رکتا اکه سمی جان اکتا اکه علی اکه سمی جان اکتا میکنه شیرین شما در اکه هم اکسا شما شیر پرانگو اکه علی کو پارتو اکه سمی خطی هم اکه علی شد پارتو او اکه پابلو پول دومدگه شیرین اول میبینیم اکه چانس کو پارتو ایشه شیرین نه دم اکه دونیم اکه پابلو نریم دالشی اکه علی کجا شده اکه علی اکه علی دسته دیگه پارتو او میشین بله اکه سمی میکفونش تمام گاب نظام رقمی 6 رقمی 6 22 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2
21 رقم 3 12 رقم 4 10 رقم 5 خب میتونه رقم 6 خوشم 22 رقم 7 بریم اکای سمیل جان اکای یگانتا جان پاختای رقم ما بریم اکو هم اکساقشون اوش رقم 6 میگیم این رقم 7 همون بول دوری او میگه زاش رقم 2 3 پاختای رقم پاختای او میگه 6 رقم 7 رقم شون رقم ما یلا دا او ساعت دمو که فوتبال ساعت او بول شویدا اکای سمیل جان آماده شدی من می هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت حالا که می داشتید اکای ساتور شیرپران 1800 اکای حکمت اکای علی شیرپران 400 رو کارت دبوزی اکای سمیل 400 پول 200 کارت دبوزی میره داشتید تو بود جاب کن ضروری او اکای سمیل ندیدی رقمی هفت 20 رقمی 1 10 اکای حکمت 1800 گردونا با ما خیلی اجداد کردم که پارت تو زشت ببین باید پارت رقم میده 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 رافیقی کوتا توغرا 21 رقم 6 12 انا که کجا باشین هم و 21 با رقم 6 بریم اوش شواکه بگیم او اکای ادم خوشحال اکای اون بگیم اکای ادم اکای ادم جان خوشحال شپر تو بلوگری اکای 15 رقم 6 میریم دالشی اکای شپالادو چلمت رقم فکر کوفتا پارتون کامپا کورتاخوم حت باید هم درست بزن بیایم رقم 15 رقم 6 رفتیم گل ادا او کار کردیم کافون ساکن 6 7 1 اکای از همه جان بریم دالشی اکا او میگه شده هم دا بول دوری آن اکمل اکای ساتور شیرپران 2400 1800 2300 اون اکای متوجه 600 اون رقم 46 اکای ما 200 رو دیگه مکان اکای انا سمیجون کو اکای ما میره داشت رقم میتونیم بگیم رقم 6 بو 32 رقم 7 11 رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 خب که رقم 6 اوشا رقم 7 بریم ها اکاز خوله میشه وزن میکنه رقم 6 اوشا رقم 7 بریم اکای بختور و علیکم تراخشان شینا 6 رقم 7 رفتیم همه دا بول بولی و همه پشتری انا اکای سمیجون پاختور شینا رقم 2 اکای سمیجون پاختور شینا 6 رقم 7 رفتیم اکای بختور شغل شینا او میگه گل دا او تا کنه که فوتبال استارت کنه 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 اکای حوز اکای بختورجون خوله میشه شده اکای میتونیم بوز میکنیم تو اکای ساتور شیرپران 10200 میمونه اکای حکمت جان 400 میمونه اکای علی شیرپران جان 200 600 کارت دبوزی اکای ساتور اکای سمیر اکای جان همینجا اکای سمیر یا خودزاتون اکای نسکو میرین دالشی اکای پابلو همینجا اکای پابلو 300 میکنه شیرنا اکای پابلو 2 خوله اکای پابلو اکای یاد افکو 300 میشه بیشتر خزگی تا 2 کدوم شما اکای پابلو اکای پابلو جان کدوم خطای پنجم میشه اکای پابلو جان 2 کدوم شما گیشنا 3 200 رو دیگه بمونه تا میرین دارش انا کی اکای کیای اکای شودمون یا اکای چالمه رقم درا میگه اکای چالمه اکای بختیار اکای چالمه رقم 2 خولش چی میگه شیرنا یا اکای پابلو شانه مقصد بیشتر رو کام رو که 30 روی کنگی یا دفعه شای همو ما میرسم میکنم که اکای پابلو افده تمام اکای او اکای بختیار بگوش اکای چالمه گیرتش چی نومه بختیار چالمه اکای چالمه رکت میکنه رقم 2 اکای بختیار جان حوز به خولی بشان رقم 2 اکای چالمه رکت میکنه شیرنا اکای چالمه رقم 2 پارتو شیرپرانگون 929 386 نمرو
Akay çarmel partiyim. Akay çarmel kijoshi rakami 2. Akadyon ve partiyum şöyle paranja akadyon ve partiyum resim kijoshi akay. Merیم همه دا برد بوری و همه دا پیشیاری خواهنیم او مگین گلت گلی تریزه چند دور 600 دور کارتا دا بوزی های کارلی جون 600 دور کارتا دا بوزی های اکای چالمت که جوشید اکای چالمت ای بچه های شروع تو ای اکای شروع یک سوال نام سال فرمه اکای بختا بوز رقم خورم اکای چالمت داد اکای هفت شروع تمام رقمی هفت 10 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 21 اومد رقم خود رفت نزد رقمی 6 رقمی 7 میره مکتوب ما زلاگیر اوش رقمی 6 اوش شما کجا ما میره دارشی انا اکای چارمت پافتور اکای چارمت میره دارشی اکو لایک هم زنشه ترانگو لایک هم 6 رقمی 7 میره پافتور o partili خود را با که چهار میلیون فی رقم میده تا خود کارتا را 6 تا شیرا می رقم 6 تا 4 میلیون 6 تا شیرا می دالشی او 6 رقم ها 1 2 3 4 5 6 اکای 4 میلیون پافتوری کلیدا اکای بختور همجای شیپاران اکای ساتور 2100 اکای بختور همجای اکای 2200 دلار دیگه دارن اکای علی شیپاران 1000 روبل دیگه دارن اکای انا پابلو 100 روبل دیگه دارن کا اکای بختور همجای شینا هیچ اکای ساتور 2100 دلار شینا اکای بختور همجای اکای بختیور اکای بختور درا دانو بنسو شینا یا اکای فیش کافر اکای بختور درا دانو بنسون tamam akay bakti yo rakam bir daha akay akıta mekine bozuya meri akon nav iflas hala yüzden mekine meşan bozuya görmüyor bakın nasıl sabır kadar mekine şeroy nav iflas kıştabı bozar ajudum meşan şeroy sağ akay bakmadım partör meri dalaşı ham akasa fişama değil göl barman azamin acab guli nozani indit ki vaziyette var bin boz barmat azamin ve obot boşun şeroy nar burada o takade o kafana sağ kade لایک شیر پرانگو میزنیم لایک با مشت بالاگت بالا بویچ میزنیم میریم دانش شیروی نه میریم کوی ما راکت چا میکنیم شیر پرانگو راکت چا ای اکای چالبه افیتا پیش اکادون می رقم تو دو رفت شینا لایک کلام اکای بختیور خود او اکای کزام دی کی جوشید اکای بختیور میریم اکای بختیور کی جوشید اکا اکای بختیور 1450 1300 نامه میریم آمد اکای بختیور اکای 7 20 رقم 1 22 رقم 2 اکای بختیور آمد اکای 12 رقم 3 سبیر bakındayı bırak. Nafama kadar ma. 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 1 رقم demir bet bakındayı bırak. Aka gafına bakar رقم 1 رقم demir hamma da bul bolu hamma da peşerak ma. Hamma kasa şuna değil. O şakayı bakın bakar sana رقم kamil dali. Ya رقم demir o şakayı bakın همه دا بود بوری و همه دا پیشنهاد شد و عبود و شکل همه کسا شما ده زینجا و سربالا باشین 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میره اکای ساتور 2000 اکای متوجون 600 شیران اکای علی شیپان 800 شیران اکای بختیور شیپان 1200 شیران اکای پابلو اومشین
بریم další. Jednu misagmaj. Jednu misagmaj. Jednu misagmaj. Çıkarken nefhem. Rakami 2. 10. Rakami 3. 20. Rakami 4. 21. Rakami 5. 11. Rakami 6. 12. Rakami 7. 20. Çık. Novi sakta. Çık bak rakami 1. 21 varaş marhama şefanago. 300 rubli varadro marhama varam ödön şeroyna. Kua koy varadro 300. Ey numi sagmaj. Aha. Akoy varadro 5 dromat. Akay Baxtiyor dra droat. Як 7 6 акай Али 3 шепаранго мерем. Акай Baxtiyor хта мемонад дар акай Сатурн 900 рубли дигар. Акай Сатурн 1700 рубли дигар. Мерем ако. Акай Hikmatxo'ja мемонад 300 рубли дигар акай 70 рубли. 3 و 6 акай Али намедур акай Али 3 و 6 Ako 3 و 6 полни пас. Та акай Павлоҷон хушомад акай ма. ҳазор ама омади бозӣ кай шепаран. Шаш варда пас. Ако 3 و 6 давара холе марҳамат акой рақамгир. Акой рақамгир 3 و 6 поли яй. Ман акай рақами 4 рақам палме. Гила да об кар кардем тафофона сар акай Сатор сера гирифта. Акай Сатор 5 сера мегири шеда. 5 сера ки буи 6 холе шеда. Ако 6 холимо марҳамат бегирем мерем далаши. Рақами 6 мо холи бода е аву мегем. Набоша хай мерем далаши. Кас меза оша та гап не. 1500 ош шава загия. Е ман ин картон чи байго. Ай даст мони пара. Чалме дуни сагмаш. Чалме дуни сагмаш. Ват мо мисага да хид моди. 5 7 1 2 3 4 5 7 1 2 3 5 7 1 2 3 4 1 2 3 ва чамиша акай Сатор шепаран 1400 мона акай мотлофта 300 мон акай ана Baxtiyorta 900 мон 1500 дага ош рақами 5 21 рақами 6 янон гарш десам ки е рақами 7 22 рақами 1 10 рақами 2 21 рақами 3 20 рақами 4 22 вара шепаранго 700 рубли 7 و 4 бо вара ка 700 рубли ау мега акай чалпек эфита пеш кушера акай сака чалпек эфита пеш вара 700 рубли шерена 5 дромат вара 75 дромат шерена мерим ку як дуб 6 3 акай Baxtiyor дра дроват мерим 700 акай Сатор 700 мемона акай Baxtiyor 200 мона шерена вараи 700 як 3 холе 6 хиш холе буд як 3 ку ако пас боша карта пас мересе як 3 як 3 набоша карта мекашем ако давараи 700 рубла рақам як 3 холе вара 700 рақам як 3 холи як ау меген шепаранго гул барват аз замин аҷаб гули нозанин се пас таос як 3 холе одамои бе майдон барадро боша марҳамат мекашад ока ака кашед абеда е ака айҷон сарусунои мачо дромада мазар рақам шо гуридино ака да 700 рубла дромада мазар мо ака да рақам дика дромагиш активат чикно карта ако боша рақам як седа марҳама ака гато як дромада як дромад 3 холимон эҳе анаҳа чигап мешавад седам пайдо мешавад не сайда се 7 нишон аяк берем 1 2 3 данестай 4 5 7 1 2 3 4 5 6 ан акай мазар 400 патои акай Сатор 700 монда акай Baxtiyor 200 ан акай ма ки боше 1500 3000 мекафонем дар агар 3000 о шараф то рақами акай Baxtiyor бо мекафонем парто як контрик на 12 2 да 3 4 то есть 21 5 3 каро ош чалка
7 22 5 1 2 3 1000 رقم 6 بریم دالشی او شتو اکای ماجون یک 7 شینا اکو هم کسا خشون شه پلاگو سه در بودی پراتو فوله مرحمت در بودی پراتو سه فولی اوزاوی بین ایرمایدون پاپو تمام اکادمی ما اکو بین ایرمایدون رقمگی باشه رقم سه ما فوله میگیریم بوزی شینا هازا رقم 6 رفتیم گلا دو کار کردیم فوتوفون از کار کردیم اما کمی اکای رمز اکو اکای رمز خشون سه اخدر اکای رمز خشون اکا سوزش شه پلان سلامتی و صوت رمزجان اکاجان سه داخل نام افول تعمیر دارشی اکای ساتور شیپان 3600 اوناکا اکای ماتوجان شیپان 600 رکت شینا اکای علی 600 اونا شینا اکای بختیور 100 شینا اکای رمز رقم 23 رکت اکای ماتوجان شیپان 400 روبل دیگر اوناکا اکای رمزجان ما بردانش میگیم شینا رکت هم بکن شیپان رفت رون گارش سه بریم دارش رقم 6 11 اکمال دوریدم اوکی خواهی ساگه بود مگانی رقم 7 20 رقم 1 ساگه بود مگانی رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 12 رقم 2 اوشا رقم 3 رفتیم اکو رقم گیرون میرسه باز رقم پولیش هم بازی میکنه شرینا میریم همه دا بور دوری و همه دا پیشتر اکوی ما 2000 رقم 3 تو چشم میکنیم میریم دارشیم همه کسا شما در کو همه کسا چون آبود دوشین 2000 رقم 3 میریم اون میگیم گل برمان از زمین عجب گل نودنی دید که وزد ها و بین باز دارم از زمین اوی نه کنیون همه کسا شما شرینا همه که رفتیم دارشیم 2000 رقم 3 میریم رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 حالا کمی دارش اکای ستوجون 3500 اکای حکمتوجون اکاجون ما 200 اکای علی شیرپان اکاجون 400 اکای بختیور 600 صدوشتی اکای رامجون کجاشی شینا اکای رامجون اکش داده که پارتنر که خود بود که اصلا پاسوستر است پاسوستر نریم آباد باشن شرینا خشم نکو ها کسا خشم اکای رام 600 فاخته انا 400 گشت دیم خود میاد اکای رامجان شیر پرانجام اومد که دیم خود میره 400 رو رقم 3 خرید 3 12 رقم 4 خشم اکا 11 رقم 5 ترینکاش کار رقم 6 10 رقم 7 22 بوبروده هر دو دفعه رقم 1 20 رقم 2 خود کنه رقم 5 او شای رقم 6 میشه نه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز درآمد بر زمین گل عجب قشنگ است قشنگ چون قشنگ است رقم 5 روزا از رقم 6 میره درس ای اون میگه شیر پرنگو همه کسا شاه یما دوست اون باشه که گیره دست بود یک عروض بر خود گیره دیگری بر دوست با بود باشه شیر پرنگو همه کسا شاه شیرونه هر کما رو یاد کن از اونش بر خیار بود متوانه دوست ها رو گونه کن دوست های مهرو بکن 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 اکا رقم خالی میشاشینه اکای رامجون 300 اکای بختیوجون شیپان 500 اکای علی شیپان 200 اکای هیگاتو شیپان او اکای ساتور شیپان 4000 کارت تاجیکی نداری رقم 6 نه اکا جونی ما 20 اکای رامجون که نه رقم 7 20 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 بو 11 رقم 5 11 انا تو چی گفت 20 21 زد رقم 2 21 زد او رقم داشت رقم 3 او میگن شهر پلنگا اکای رامجون که تاجیکی نداریم کنی پسر گپ زنید تاجیکی نداره کنی پسر گپ زنید من تاجیکی میگن ندارم لا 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 اکای ماتوجو پاسورا کجونی ما بله دارش دیدن رقم تو تاش میکشیدن به اوبود باشه اکای ما
Tamam arkadaşlar şu an arkadaşlar kutuları ne o şekilde. Böyle dalışın. Tamam arkadaşlar akay satır şey falan se hazır saat. Akay bakacağım minüsü düsel karta brava. Akay alijon şey falan o. Akay baktıyor şey falan hazır arkadaşlar. Akay ran şey falan saat. Böyle dalışın. Ako mesela kamu koymuşam bozuk rakam ise 20 rakam 4 boşa koyma 20 rakam 5 koyma 23 rakam 6 koyma 11 rakam 7 koyma 20 rakam 1 şerina 10 rakam 2 şerpanago 21 rakam 5 o şu an rakam 6 رفتیم اشاره میخوای کارتلا رفتیم rakam 5 بریم rakam 6 هم rakam 6 şerpanago obolu sarbalan konu obolu şey ay çekin ne oluyor tekrar bir de buraya kamptır ki gel kopakay. Ha şimdi daha çakıl zinda o sarbalan başın ha da rakam 6 tutar çaş mekan şerin al. Gıla da o takada rakam 6 yaktız. Şaş yaktız çok şaş. Akay Ali Pahtor Akay Ali. Benim Akay Ali John Pahtor şeyler. Akay Sator şey falan. Seunun sadoşi se hazır. تو 4400 دوناکا اکا یک مثلا مینوس 400 که راکت بکنیم اکا علی جون پافتور شهر اکا علی 46 اکا بختیار جون 100 دیگر اکا رام شهر پلان 100 رو دیگر اکا اکا یک مثلا جون من 600 رو دیگر شونا اکا علی 46 پافتور اکا علی 46 ما با شاکا کارتلا پاس میکنیم رقم رو دادیگر رو بتیم میریم دارشی اکای علی جون جواب میتن شریدار اکو 46 مون خالی مون رفتیم آدمای بین میدان رقمگیری باشه 46 مرحمت اکا علی جون خوشحال شدم بچه‌ها اکو 46 خالیش مرحمت اکو رقمگیر آدمای بین میدان باشه مرحمت اکا جون 46 خالی ای نستا میرین خیر کن رقم 6 11 رقم 7 اکای مو 10 رقم 1 23 رقم 2 تمام اکا عیدو فایخی رقم نازیربیگ رقم 3 11 رقم 4 11 رقم 5 10 رقم 1 اوشا تمام اکا نازیربیگون رقم همه کنشیر نه رقم 4 6 ایخی تخشان اکو هم اکا تخشان آباد باشن شیره نه اکا نازیربیگون رقم چه بکنیم ای زینده باشن شیر کنگو گلا دعا تا کنه کمپیوتر سر کنیم گل بارما از زمین عجب گولی نوزنی دید که برای تو از این باز رو زمین او میگه شده هر که ما رو یاد کرد از اون رفت دور بود اکای نازل بگیر رکت هم میکنه اکای 4 6 شایخه 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای اول ده اینجا اخینا اکای اول جو تو 6 4 خوله اکای اول نگیرتی شیلا یک خودتون گیری تو رفتون شاکه جنما اکای حکمتونو کارتا ده 1000 داره شیلا اکای ساتور 4300 داره شیلا اکای نازل که تمکنیم اکای بختیار 800 داره شیلا اکای نارام او داره شیلا باز اکای اول به خودشون رقم یاد تو شیلا اکای نازل بگیر که تمکنیم ای بختو پومن تا گیسنم دوباره چی اکای نازل بگیر جوشی شیلا Me partoja meri dališ. Kto kancer, kto legenda, kto čempion? Akay Nazilbek 400 پافت پول دومدای. Nazilbek 400 پافت اکجای ما رقم 4 6 اختای. دسای دیگر اونا. اما اکا دسای دو دیگر اونا شنا رقم 2. 2 22 کارتو دا بوزی رقم 3 3 21 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 20 رقم 1 گوشه کجانی ما توک کنه رقم 2 اوشا رقم 3 رفتیم گلت ترزا کاس همون اصلا خوش میگه چون بریدا او میگه شرکلاگو همه دا گور گوری و همه دا هشنامی فهونه او میگه شده دوست آن باشه که گیره دست دوست یک عدد بارکود گیره دیگری باردود
ободашон шерпаранҷо ҳамада бурд бориба ҳамада пешравӣ хоҳонем нартонинам гӯлада о такаде кафонтахона сакре акай рамз пафтор акай рамҷон рақами се акай рамҷон рақами се пафтори шерпаранҷон акаҷон ҷавоб метем акай сатор 4200 акай ҳикматулло шерпаранҷ сутун акамона 800 рубли дигар каҷона акай назирбек омаша акай бахтиёр 1300 машина акай рамз пафтор акаҷонима рақами се акай рамз пафтор ака мерем рақами се 10 рақами 4 20 рақами 5 10 рақами 6 акай анвар ҳамҷака 21 рақами 7 11 рақами 9 акай анвар ҳамҷака ҷонима 22 рақами 2 хоки хунак рақами 1 за рақами 2 мерем акай акай рамаҷон гарм шеда шумо акаҷонима ҳазор рама омади бозӣ кард акай рамаҷон зинда бошад рақам сабқа акай анвар рақами се хола мегири шеда як за рақами 2 рафта шумо ободошо шерма ау мегир акай анвар рақами се хола мегири шерпаранҷон биги тавр акай табекӣ се айхидат ободош акай рамз то хох акай рамз бемеҳнаш акай рамз то худам акаҷонима бозӣ намекунӣ будуя салом алейкум добаста ау мегир ана крафти акай анвар акай табекунем сатор акай 4100 акай ҳикматоҷон 1200 шедар акай назирбек пафтор акай назирбек 46 акай бахтиёр 1200 рубли акай рамз шумо акаҷонима акай анвар акай табекунем акай анвар рақами се акай табекунем акай назирбек 46 пафтори шедар акай назирбек 46 пафтор ака тамом пафтор боша акаҷон ракета шедар акай назирбекҷон пафтор боша акаҷон ракета мерем акай анвар 600 пафтор 500 рубли дигар шумо акай назирбекҷон мепартоем акаҷон асраз мепартоем бозия давом метем ҳамада бурд бори ако хуш омаде шерина гарм мешидим надо бахти барои чӣ акай назирбек ҷоша акаҷон парт акаҷонима шерина мерем акай назирбекҷон пафтор боша ака бугу пафтор пас боша акаҷон бугу пас шерпархи дигар бор пафтаи чӯ қадер мепартоем ман ҳайрон акай анвар омади пули худ омад агар шерина акай назирбек 200 пафта акай анварҷон омади шерина акай анвар акай назирбек омади рақами 2 акаи 20 акай анвар рақами 3 20 рақами 4 акаи назирбек 10 рақами 5 21 рақами 6 12 рақами 7 11 рақами 1 боша коима 20 5 ба 21 ошо рақами 6 рафтем акай назирбек бо пафтора каҷонима гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки латифҳо аз минаи боз баромад бар замин ободошад 5 рақами 6 рафтем шумо дар коҳава қисса хушонед мерем далиши меҷангем шерпаланго ош шавад бегем 5 рақами 6 рафтем ако рақамӣ боша марҳала рақами бахни 64 хӯря 5 рақами 6 мерем далиши обод бошед 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 акмел далиши акай сатор шерпаран 4000 дигар то есть 4600 дона акай ҳикматоҷон 1000 дона акай назирбек неста акай бахтиёр шерпаран 1100 рубли дигар дона акай анвар 400 дона 6 шоя як мохидо бегем мера далиш рақами 6 20 рақами 7 20 рақами 1 10 рақами 2 21 рақами 3 22 рақами 4 11 рақами 5 10 рақами 3 ошавакаҷон мерен далиш ай рақами 4 ана чашмота бу пуш 64 холаи марҳамат акои рақамгири шерина
شرپلنگو رقم 64 ما خوریگای سه رقم 4 ادامه به میدان باشه مرحوم 64 ما چه چند دیگه 64 میره بیچاره akay çalan çor ayakta raketa şeyler böyle akay çalan raketa akay çalma raketa kaka sıra zakası böyle çok test partı böyle akay çor pan şaşa de çor pan şaşa ya de çor pan şaşa ya de se ana kimin davacı akay sator çor hazır pan saat akay ana hikmatlo şey pan haş salaka akay baxtiyor şey pan hazır akay akay var ne saat şerine ana ki kimon çalpat et bigi çalmed raketa kaka benim çalmed meçhul ki domu saga akana khas sagi bu evet olay hayron şöyle vardı hi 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 akay çalmed coştu akay çalmed Silka pantolon silkiyor kaftan girem ifrak şey bunda. Evet akay çalmed raket akay çalmed. Akoma silka pantolon bakım var akay ejderha durumu. Elhamdülillah. Ama koyu kadın. Tamam akal benim şu an. Hamada buri bu hamada peşleri şerine. Gıla dağı tar kadın kafana sağ kadın. Gıl barımız azamin acab gülün ozanin dir ki vazatı vaat bile bozarımız bazamin. Elhamdülillah. Au megim. Gıla dağı tar kadın kafana sağ kadın. Ako yani tam esmayı tak silka pantolon şöyle. Silka pantolon var şurada. Чтобы Вона черки фильму зака гарени баъд саҳар отай ин прикин худо ака бахра баракати кора бигира ку худованд худ ва худо доноа дина шав эфилм вайрон шуд чора дадум таём тамом дина шав эфил ба худ муд вайфай омадан саҳар соз кардам то соатҳои 10 не то 9 соз кардам нагу чанд буда эфир аз саҳар дадум ягон 1 соат 20 минут эфир буду компютеру вайрон шуд хайр тамом акай самин компютеру вайрон шуд рафтум компютеру як компютерга овардам медунам дига интернет кор намекунад интернет мепартояд ona шумо азоб кашид мекунед мери акай ҳикматулло гуфтаи шашабте акай ҳикматулло шерпаран пана 700 гадона мем даши чор акай самин рақами 4 12 рақами 5 11 рақами 6 20 рақами 7 10 рақами 1 10 рақами 2 20 рақами 3 бо 22 оши чавакай киянами кичуга шумо се акай авару шавакай ва акай чор даши чор даш ожа акай чаламата илтио акай сатсана пату хай парт дусан хатя бия ду холбура офата феза рақами чор мерим ва я хонҷа кадам мегем то ва то бозира буда он кайф бозира бигирем сеза рақами чор ош шавакай ва ҳамада бурд боре ва ҳамада пештави шуонем аул мегем берем гул барам аз замин таҷа гул мезанӣ 4 5 6 7 1 2 3 акай ҳикматулло шаша гирсагиё пас мекишена акай ҳикматуллоҷон шашамагириё пас мекишена акай сатор 4400 акай ҳикматуллоҷон шерпаранҷон шаша ки бигири 400 рубл дига вакаҷонима акай бахтиёрҷон шерпаран 900 рубл дига акай абар 900 дошти 1400 рубл дига рака берем лақату Elhamdülillah. Gabriel, akay çalamantaq partaku.
Pardon. Olmadı akay çalmak. Akay çalmadı olmadı. Rakamı çor. 22 rakamı 5. 21 rakamı 6. 20 rakamı 7. 20 rakamı 8. 10 rakamı 4. 20 40 oldu. Kalsı çalışır rakamı 8. 20 rakamı çok olşava rakamı 5. Vakti oldu kalsı. Çok da rakamı 5. Hamada bu bırakın da razan protestan. O şarkı çalamantak. Şaş bas tamam akabili. Akora tangi bu hiç kaçama gireyim. Gülada o takdirde kapalı sonra sakin. Gül bana zamin acaba gülün ozayı. Dedi ki vardı top tırmaya bozdurma da. Akal sami kagif kagnası kagra bu. Pan şaş şaf yagdı se çok. Pan şaş şaf yagdı çok. Pan şaş şaf yagdı se çok. Bana kimler akal arba şey pan hazır se sadr diğer akay vakti o şey pan muta. Pan sadr diğer akay ana hikmetlo şey pan sadr diğer. Akay sator şey pan çor hazır se sadr diğer akay çalamantak. Akal çalmat. Akal çalma rakamı çok pan sadr diğer akay. Böyle dalaşır rakamı şaş. Rakam 5. 20 rakamı 6. 21 rakamı 7. 12 rakamı 7. Rakamı 1. 20 rakamı 2. 21. Ne başa da torik çıkıyorsa. Rakamı 3. 21. Rakamı çok 20. 21 parit. Vara se sadrublu şerina. Vara druho marhama vara se sadrubla. Vara se sada. Beni bak o se durma. Se hızla vara. 5. Roy safet peş sag drafesi. Rakam 5 durma ve akıl sator 5 durmadan 4000 şuna. Rakam 1 7 6 1 7 6 akay kujا 7 durmadan minusi sadə şakayım o. 1 6 1 6 1 6 4. 4 pasiyem doğudan durmadı. Vara 9 1 6 4 xoray. Vara 9 1 6 4 xoray. Aleyk salam davuzی پراسو ششان خورد. Akay nehima aleyk salam kuşan şimdi. 1 6 4 1 6 4. 1 6 4 boşan. دو سه ورقه دو نشان رقم سه میره رقم سه اکای با تو یک کم دو وارده رقم سه میکشیم شش شور خوریمون گلده او تاکده چورم درو مدار رقم شش شور خوریمون میره که اکو زمگیر او شاه 1500 بود 3 4 5 7 8 3 4 5 7 8 3 4 5 7 1 2 3 ama kimene şöyle ne Uca kaç bakalım. Akay hikmatlo şey paran çortanadır rakam gürti çorta da kalıyor partoy. Akay sator şey paran 4000 mont. Akay nehima şey paranjo 300 raketa. Akay nehima akadema 300 me partoy me kafana kap. Elime çok iyi mekanizm tamam. Akay nehima acaba partoy. Akay नहीं माजो akada. Akay नहीं मामा 800 kalmak acaba rakam ise. Rakam ise 21 rakam 4. 4 21 rakam 5. 5 10 20 rakam 6.
رقمی 7 تویست 10 رقمی 1 6 مخوری بود 1 22 رقمی 2 2 خوک خنک رقمی 6 بود اینجا 22 رقم 1 زای رقم دیمه اوش شوا چند خولا 6 خولا اکن نهیمه میگیش در بازی پلاسوی اکن نهیمه 6 خولا در بازی پلاسوی شیردن 1 زد میریم رقم 2 همه در بود بوری و همه در پشه اکن بازی اوش شوا تمام نهیمه 6 اکدد همه کساق شوشه پلاگو در اگر اوش شوا گرد در اوتا کنیم کنیم کردیم همه در بود بوری و همه در پشه کردیم ما زار کنیم گل کرزات رزا کس همه نوفر خوش میجوشون بوده رفتیم الان 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 اصلا kimin darchi اکن جالما 400 میلیون اکن اولش پلان 1200 میلیون اکن وقتی اوش پلان 700 میلیون اکن وقتی 400 میلیون بدی انا 1600 میشه 900 میلیون میشه اکن 3900 میلیون نهیما اکن نهیما انا رقم 6 اختار 500 میلیون میشه اکن دلیل اکن دلیل اپشن 100 میلیون که کارت دابوزی 400 گلم کرد رقم 2 2 10 رقم 3 3 10 رقم 4 4 22 رقم 5 5 20 رقم 6 6 20 ورادرو مرحمت رقم 7 7 22 رقم 1 رقم 1 خوک خنک ورادرو مرحمت گفتم کسه 100 روبلی هزونه اکن یک مطمئن دو رقم داری که یک 7 400 میلیون بدی بود دو رقم داری 600 1500 ریشو 900 میلیون که فرار نکنید یک درومات 5 درومات 3 درومات 2 درومات کومنای اکای مطمئن من 600 دیگه شده فرار نکنید ما اکای انا بختیو شفاعیون 400 دیگه اکای اول 900 دیگه اکای ساتور 1600 دیگه نهم من اکای ما که باشی 600 دیگه اکای مهاجم تیوی خشاد اکا مهاجم تیوی با خشاد اکا زرگی اوش شاوگه شفاعیون همه دا برد بوری و همه دا پیشنهایی گرده او تا کرده که فونکفان سا کرده گل دا بولیت رزا رقمی چند چورشون رقم پنبری ورد داره 1800 اوش شا کرد رزا ای شیره در لایک کنه شیره او بابو جان حاجی بابا جان کنه شفاعیون لایک کنه لایک شده نه لایک باموش بالاقا بالبوچی میزنه میره دعوت زنده و شیره گل دا او تا کرده کافونکفان ساکنیم گل بارو آزمی هی عجب گلی نوزنیم بیشتر بعد از ما از بینای فوق دارم آزمی دوست آن دوستی گیر دست دوست یک عروض با خود گیر دیگری بر دوست آن احتمال شیرپانگو که بوشک داشتید 5 6 7 1 2 3 4 او چشمو تا پوش سرانگ جانو هست که آرام هست کنم میره داشتید او میگه میره شیرپانگو کزاگیر اوشی جانو شوا رفته رقم 5 12 رقم 6 20 رقم 7 11 یا تو رفتم رقم 1 31 حساب کن خلی 22 میشه که جنبا رقم 3 10 رقم 4 خوک کنه او شما رقم 4 20 رقم 1 و 31 گیری رقم یک مطلب دیر اویدو چون شیر پهلوان اوید میریم اکو همه دا بود بوری و همه دا پیشتری 1800 رو اکای یک مطلوبه رو بگیم همه کسا شما یک و رقم دوی شیطانگو تو زدن که بوریش دوست آن باشه که گیر دست دوست یک عروض با خود گیره دیگر بردوست هر کی ما رو یاد کرد از آن جانشده و توفانه دوستان مهربان رو که در جهان به دوست بودن مشکل است 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 آن اکنون در اکای ساتور 3600 داشتی 3500 اکای موتور شیرپانه 600 داشتی 1800 1400 میشه 10200 کارتا بودی اکای نهیمه 500 میلیون اکای بختیار شیرپانه 300 میلیون اکای انور شیرپانه 800 میلیون اکای جلمت شیرپانه 300 میلیون میره زدگی اوش شیرپانه بوی فرنگ رقمی 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 اگه فهم رقم 7
ده بلا رقم 6 بیشتر رقم 1 10 رقم 1 پاک کنه وارادروها مرحمت 300 روبلی او میگه شروع وارادروها مرحمت برای 300 بریم رقم 3 اکه انوار دروات 3 دروات مرحمت یک هفت سرعت جوش دروات مرحمت 2 4 2 4 اکه بخور همجا اکه بخور دروات اکه انوار 800 داشتی 500 نوشیدن اکه 10200 داشتی 1600 اکه مطلوب اکه بختیار شیپانان انکتم منو 300 داشتی او دا کجونیما چور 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 پاس برای 300 روبلی رقم 4 مو خولی یای شد اکه علی اکه ساتور چورا گیتای پیش یکم ادام اکه انوار نویسگه اکه انوار چورا اخده یکم ادام اکه انوار نویسگه چورا یکم ادام اکه انوار نویسگه گیری تو اکه انوار چورا اخته پیر چلاوه کتوری نپسال ایتا برام انوار بره تمام اکه انوار چورا اخته 5 شونه رقم شکلی گلال دا او تای سده که فانکفون از سر کنیم 1800 اوش جون شاشه بنگو زالگی هم بگیم میره داوش همه کسا شما در ما ای بود گوشین کدام میزنه اوش شما 1800 بود گلال دا او تای سده که فانکفون از سر کنیم رفتیم شاش هاف یک دو سه چهار پنج شاش هاف یک پنج شاش هاف یک دو سه چهار پنج آره که بریم اکه ساتور اختیار انا ای اکه ساتور گفتی تویست اکه ای انا انوار اکه انوار اختیار شیپان 200 رو دیگر اکه حکمتلو شیپان 1600 اکه بختور او اکه انوار 200 مو اکه ای اوکی رو من رقم ایسا اکه انوار 200 رو نیدرشی کدام ایزا اوشن رقم 6 11 وارا کنید با 11 او پرا رقم 7 7 با 20 بوره با رقم 1 یک 20 رقم 2 2 30 رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 رقم 2 اوشا باسی گیریتش او اکای تو فلان علی تو سلام جون خلاصا اکای تو فلان جون صبر کن کولی بشه اکا ما کام طرف صبر بکن کولی بشه شیخ شو اکا دیگه رقم سیمه هم دا بود بولیدو هم دا پشاری فهمون شد فلانگو گلا دا او تا کنیم که فوتبال سعی کنیم ای دوست بیو که همراه شمالی من درس دیگه رقم سیمه تمام اکای تو فلان خورش پی گوش تک دو زد بریم رقم اکای بخته او شاسه 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 ای بلا گلویا فراموش کنید کو اکای ساتور شیپان 3400 اکای واتر ایدو 1400 اکای واتر اکای بخته او شیپان جو 1700 نهی من 400 اکای انوار 100 اکای جلامانتان اکای جلال 200 بریم داشتید رقم 3 20 اکای هر دو خوب فراموش میشه وقتی رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 است گلاوک دی کامپیوتر رقم 7 22 رقم 1 11 رقم 2 11 رقم 7 اوشا رقم 1 رفته گل برامت از زمین عجب گلی نوزنی رقم 7 و 22 زن می بود برامت از زمین ای او بود اوشا شیپانگو همه کسا شاید یک 7 گل بدون اوشا رقم 1 7 6 گلیم گاب میز 1 7 6 گل اوشا بریم گلال او تا کنیم 5 گل کنیم گلال او تا کنیم که فوتبال ساعت کنیم همه کسا شاید ای او بود اوشا شیره نه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 hop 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 کم است hop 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 اکای ساتور شیپانان 3300 اکای هیگاتو 1800 شیران اکای نهیمه شیپانان 300 رو کردیم ما اکای بختیار شیپانان 1600 اکای انوار او اکای جالمت 100 گلما 21 رقم 1 رقم 2 10 رقم 3 20 رقم 4
10 رقم 5 20 رقم 6 20 رقم 6 22 رقم 7 33 oshava 7 دست برای میونشکنی زد 7 و 33 گرفتی oshava رقم 7 رو میگیم آرام شما میگیم من اکمه اکای انبار پافر اکای انبار 7 زد میگیم رقم یک همه کسک شده اکای انبار پافر شدن obod się szerpano hafto tam raket هم کشیدن اکای انبار raket هم میکنه رقم یک بریم 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای ساتور ما دوست که به کجی فاتوری اکای ساتور 3200 شده اکای حکمتو شرپان 1600 2200 شده 2200 میلیارد اکای نهیم ما شرپان 200 میلیارد شده اکای بختیار شرپان 1500 میلیارد اکای انواع شرپان راکت میگه اکای جامعه آب بشه باز خولی میشه بخنا اکای جو همین خولیش اکای جو پی و چفتی شده اکای انواع 400 پافش 300 میلیارد به پی و چفتی بریم 1 10 رقمی 2 11 اکای انواع رقمی 3 اختکا 20 رقمی 4 21 رقمی 5 خاکی خنک 20 رقمی 6 11 رقمی 7 مشاکل ما 11 رقمی 4 و 21 گرفتی اوش شما باکا بریم درش رقمی 5 4 زد گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد خود بای باز درآمد بر زمین او میگه اکای سفر نصیدین و فشار کردن ما اکای سفر 4 گل شدن سلامت خوب کی 4 زد اکای 5 رقم درش همه کسا فشار شدن گل ده اول تا کردن که خود ما سای کردیم گل ترزه 5 6 7 1 2 3 4 5 دو باش کرد اکای ساتور 3100 اکای حکمتو شرپانجون 2000 اکای نهیم مر 100 دیگر اکای بختیار شرپانجون 1400 دیگر اکای انواع شرپانجون اناختمون 200 دیگر اکای جهالت 500 دیگر دارشی 10 20 رقمی 6 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 شرینار 10 رقمی 3 شرپانجون 12 رقمی 4 شرینار خاکی خونه 21 رقمی 1 گیرو رقمی درافتی او اکای الهوجو علیک سلام شینا اکای الهوجو شما اکجان سازی کنه اکجان سلامتا تو شما باشه شما رقمی 11 رقمی دمری همه کسا شما اکجان ما زنده و سربلنده اون آباد بشه او نگه می 11 رقمی دو رفتن شد پانگو دوست آن باشه گیر دست دوست اکجان رفت گیر دیگری باردو اکای الهوجو سازی کنه اکجان ما علیک سلام شینا سلامتی خوبه که اکو لایک فراموش کنید 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 2 boşa. Ben اکای ساتور شرپانجون 3000 اودون اکای حکمتو شرپان انا 2400 میلیارد اکای نهیم اودون اکای بختیار 1300 میلیارد اکای انواع شرپان 100 میلیارد اکای جلالانتا 400 اکای جرمت 400 دیگر رقم میده 20 اکای تو فلان چند تا پاس رقم 3 12 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 رقم 1 شرینا 20 اکادون ما bu رقم کشید 21 پارید وارد صدرملی شرینا اکو دو نشون رقم میسه آمادگی اکت فلان تا خورشی دعوت خطا بله وارد رو مرحمت دو صدرملی یک هفت درومات 5 اکای ساتور درومات اکای حکمتو شرپان ختموندک 2000 دیگر اکای اکای ساتور ختموندک 3000 دیگر اکای اکای انواع soymuş durarak sad دیگری پارت او اکای علی شوان شینا soymuş گیری soymuş سر گیری اکای انواع sad دیگری پارت دو نشون رقم سمره
Daraga osh jonsho 1200 روبل شیرپلنگو آباد سرپلنگ خونه آباد بشه که من دعوت نکنه که خونه سال دوست آن باشه دیگه دست دوست یک عروض مرسوم دیگه دیگری بر دوست ای ناتونن هر که ما رو یاد کرد از آموز بر خدا بود توتان دوستان دوستان مهربان باشه در جهان به دوست بودن مشکلات ها خود حساب کنید حالا کلاس شده 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 درسی نکی پول پاس بده اکا آواز هات هافتی بریم اکا اول ساعت پارتی کارترا میکروفون شده آمد اکا جون اکا اول شده آمد اکا رفتم رقم 3 11 رقم 4 20 رقم 5 اوش شاکت این کشک رقم 6 کلی ایسین شبریا 22 بوده رقم 7 20 رقم به فایده 10 که دی رقم 1 ایشان به فایده ترینکا بوده هی رقم 2 ای نره او سه توز خطاکا گرفتوش او شاکر بختیور رقم 3 من 200 صداکا رقم 2 زد واسه دوش خلیف تمام علیش باشه بونیش مفید نرید حلشی دو رقم 3 من همه در مون گوری و همه در پشتوی اکر نهی مرجان پافتو باشی رکتا اکر اول پافتو اکر اول رقم 3 اکر بختیور او ششا دود کرد رقم 5 دود کرد رقم 1 دود کرد رقم 2 زد اکر اول پافتوری سرخ ای سرخ 4 دلار اکر دونیم ما بریم اکر نهی من رکتا بکنید ایتایی ترینکر رقم بوناشد نشده ایتایی ترینکر رقم بوناشد ای پره یک اکر با او روز بود سه بالت سه کارو سه دما بروارده بود یک پره خواهی بیسو میشه دست همین یعنی کارت نوزش میون خوره باشه اما اکر شیرپلنگو اکر سطور شیرپلنگ 2700 روبل گرم اکر حکمتو شیرپلنگ 1800 روبل گرم اکر نهی مای رکتا میکنیم اکر بختیور 1300 باشید 10500 باشید 10700 باشید 10600 ناکیما اکر جلان رقم 4 300 روبل گرم اکر جلان اکر انوار نیست اکر انا توفالان رقم 3 میگیری اکر توفالان رقم 3 خط بزرگی که شیدار اکر جواب نداده سای اکر نهی مای رکتا میکنیم اکر توفالان رقم 3 رو تو گرفته توفالان رقم 3 اکر 450 300 دیگر دوناتا اکر نهی مای رکتا چا میکنیم بلند آوازون گانده گرفته بریم درسی اکر نهی مای رفتیم رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 11 رقم 7 12 رقم 1 21 رقم 2 باشا خب کنه 21 وارا شد وارا درو مرحمت 300 روبلی کو شیرپلنگوی وارا درو کتو دیستود وارا درو کتو گانسه 300 روبلی رقم 5 نشون داد رقم 6 به وارا درو مرحمت 300 روبلی 7 دروما 2 دروما اکر حکمتلو 7 درو وارا شیرپلنگجون اناختا میمونه 1500 اکر بختیور 2300 بریم 7 6 3 4 6 3 4 شناپان این 4 پاس tak pasani دو رفت اگر چالمید 6 3 3 کیش اکر توفان سر پاس بکی توفالان اکر توفالان پاس ورزو فکان 6 3 4 odamı ben aymayda davare 300 روبل خوریم اونسار اکر توفالان سر درواره o oş değil 6 4 odamı ben aymayda onu odamı yagol tan varadro nesin vereyim ne odamı ne bakdo رقم 5 کارتر رو بکشین اکر سطور 4 دروار داری 6
شاش اکای مهم راجع خوشم راکجام هزار راه آمد بازی کردیم دبار نمیشه آباد شده اکای سطور چهار دو ولی شاش هیچ کار نداشته دل بارم از زمین عجب دلی نازنی دید که وضعیت ها از بین بود درمان بردنی انا کمیرم که من اینا کو اینا شاش خوری باش هفت یک دو سه چهار پنج ای پای نکرد کشیدم بود یک دو سه اکای سطور 2702 400 1500 زدگیر آش شامل داشت رقمی هفت 20 بعد نیست 20 10 12 20 21 5 osh çaka se tu da şaşda tuzo da yam ona kamaş 5 ayakami şaş rafti au mekan şey parago hamat sa şorak nima ana kime ayakami şaş da bozi plastoy xoliyay mer akay falan hafta ki falan akol boz bena ayakami ayakami şaş marhamat xoliyay ayakami geçiyor akol ayakami şaş da bozi plastoy xoliyay mer o akay dişo şaş git ta akay dişo aktivite akay tu falan aktivite اکای تو فلان اکای دیشون دکه شنا شاش هاف یک بری او مگه شد فلانو گل بارم از زمین عجب گلی نوزنی دید که واسه تو از نه بود درات از زمین نه کی بری داشتی اکای سطور 2400 داشت 2000 جهان کنی 3100 میشه 3800 میگه اکای حکمت جان 1300 میگه اکای بختیار شه فلانو 2200 دکه اکای انا کی دجبو جالوت دسادر میگه اکای تو فلان شیپان اکای تاکا انا اکای دیلیشود اکای دیلیشود اکای تاکا رقم شاش او اکای دیلیشود پارتو تا اکای دیلیشود پارتو اکای دیلیشود پارتو 500 گشونا اومد همه اکای تو فلان گا پارتا کارتون میکفونیم اکای تو فلان می جنبیر شینا اکای تو فلان جون که جوش نکه جون تو اکای تو فلان 300 پافته بینید اکای تو فلان 300 پافته 200 میلیارد اونکا بینید رقمی شاش اکای دل شد 20 رقمی هفت 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 خود کنه رقم 3 اوشا رقم 4 23 رقم اکای تو فلان اوش شوا کنه بگیم گل بارم از زمین عجب گلی نوزنی گل که باید تو از بود درمان بردنی اون داگین شیره را هم اصلا شما ده ای گل گلی که نگاه کنه ده کس همون رو خوش به جوشون برده بنا که کلمه خوشی من دارشی 4 5 6 7 8 2 3 4 5 6 7 3 4 5 6 7 3 کمی مکدون اکای سطور شیپارات تمنا 3700 اکای حکمتگو شیپارات 1100 اکای نهیما شیپارات جو نیست این اکبرا اکای دلیچو 400 دیگر اکای بختیار شیپارات 2100 دیگر اکای جلالاتوف اکای جلالات 100 دیگر اکای تفران 700 دیگر 270 یعنی رقم 4 20 رقم 5 21 رقم 6 30 رقم 7 11 رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 6 اوشما رقم جفوی او میگه شیطان گفت گل بارمات از زمین عجب گلی نوزنی گل که واسه تو باید بوزرمات از زمین شهر زد میرم رقم 7 هم رقم کنه یک آباد باشه شیطان گفت روز آن بود یک هروز برفور گرد دیگر برفور
نه کنشون نه هر کی رو یادم از اون وقت خدا و دوستان رو که دوستان مهربون و هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه شش هفت یک دو سه چهار پنج شش هفت داشت اکای ساتور شیپانجون 3690 3600 اکای گوتوجون شیپان 900 اکای دلیشوت شیپان 900 اکای بختیور شیپانجون 2000 اکای جلال آبمونا اکای توفلان 600 و داشت رقمی هفت ده رقم یک 22 رقمی دو 21 رقمی سه 31 رقمی چهار 10 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 3 aşağı رقمی 4 beni karşı. Au bugün رقمی 3 uçağı aşağı bugün yol varama رقمی acaba bu رقمی dit ki var fotoğraf fotoğraf رقمی 3 dast var düşü daha رقمی 4 beni karşı. Au bugün şey var. Ne bu düşün şey tamam bu böyle reza. Tasarımın olsun ha koşun reza. Her kim orada az onu onu دوستان که دوستانی مهربان بودن در جهان به دوست بودن مشکلات 4 5 6 7 4 2 3 4 5 6 7 5 ایدو گل شده گامل انا كما اقول تظهرش مش وحشه ما تو انا كمينو اكل ساتور رقم 5 3600 500 نمکه اکای حکمت وجود رقم یک هفت کجای من 700 نفریم بریم داشتی اکای دلیشود رقم 6 اکای دلیشود رقم 6 800 بیده وکا بریم داشتی اکای بختیار اکای من که بوشی رقمی چند رقم 2900 بیده وکا بریم داشتی اوهو اکای توفا اکای جلو پافتور اکای توفا اکای جلو پافتوری اکای توفا رقم 3 اختای 600 1100 карта буда бузӣ акай ҷалмет пафтори ака ҷалмет пафтори ака ко акай ҷалмеҷон ҷавобто шеда 4 дал шоша ка ракета мекунӣ ҳамин фаҳмиди акаҷони ма оштаги офа адими ракета ки ниша офа шер паланҷони ма зачем так гандаги офа ака зачем так мепартем акои ма мепартем я намуд ҳамин дурбадар гарм шидеса намудем вақти боиш почома сухта гирифтеса акай ҷалод мепартем ҷалод уко ака мегум ҷалмат мега акай ҷалмат мегум номи сагмай ҷалмат охир чӣ бигем ҳамин гап савола ҷавоба бисайда дар дили мармунамона акай ҷалмаҷон буҷум охи шерпаланҷон акай ма акай ҷалмат меҷум мешерина акай ҷалмат ака акай ҷалмат омад акай ҷалмат рақами 4 20 рақами 5 10 рақами 6 21 рақами 7 20 рақами 1 22 рақами 2 11 акай ҷалмат пафтори рақами 3 20 рақами 1 за рақами 2 мерем акай ҷалмат пафтори акай ҷалмат мерем рақами 1 за мерем рақами 2 ҳамада бурдиву ҳамада пешва акоима ҳама каса хушмони касаймон досна косаҷон деда оша акай мотоҷо мегӯяд о мегӯяд 4 паст акай ҷалмат 4 паст деда акай дракои рақамгир марҳамат 4 холиши рақама мегӯяд 2 3 4 5 6 7 ягир акай туфалан утар биги акум найс акай туфалан акай акум акай туфалан акай сатор 3400 акай мотоҷон 1100 шерен акай дишо шерпан 700 шерен акай ҷалмат шуна ки дилма акай бахтор 1800 шерен акай туфалан 3 و 4 100 دیگه اکای جالماجو خوشم اکای ما زنده باشه که باید بزرگ رقم 11 رقم 13 رقم 4 شرپالانگو 20 رقم 5 شرنا 10 رقم 6 شرپالانگو 22 رقم 7 شرنا که باشن 22 برادر ما همه رقم 1 10 اکو یا موافق طلب یا برای یک زمین چون برای کم شده برای کم شده برای شرپالانگو من 300 روبلی
بریم 6 7 ورق کردیم ما وارد روم ما 6 7 ورق بریم دانشی همه کسا شده 5 درمات 1 درمات 5 درمات 1 درمات بریم دانشی 5 1 درمات گلی تریزا اکای تو فلان سه دوار دروا 5 1 درمات اکای ساتور شده فلان اکای بختور دروا 4 مو خوریم وسه اکای ساتور 5 درمات 3100 نوما اکای گازولی یک دروا میورد که من 800 میلیارد کرد اکای بختیار شده فلان انا میورد 1500 میلیارد کرد اکای تو فلان میورد 600 میلیارد کرد چور اکی دواره میگیره شده اکای ما تو چور گیریتا تمام اکای ما تو ختم میونه شده 500 میلیارد کرد رقمی هفت میلیون زدگیره خوش جون شاشه فلان گفت 1800 روبل او میگن گل تریزا کس همون نوت کنه خوش میگوشون برزا او میگن میره اکادون از دوست آن باشه دیگه دست گل یک عدد بارکو دیگره دیگره بار دوست یک آنبار دوشن شده اما دا بود بوری بود هم بودا رشتویش بخونیم او میگن شیطان گفت گل دا آوت نکدیم که خواهد از سر کدیم دوست آن باشه دیگره دست دوست یک عدد بارکو دیگره بار دوست میره اکادون من رقمی هفت یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک کفه رقمی هفت شروینار 20 رقمی یک شروینار 32 رقمی 10 خجونه ما 10 رقمی 3 31 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 31 bu رقم یک رقم 32 زد برای گاید رقم یک زد میریم رقم 2 همه کسا شوان اکادون ما دوست آن باشه فیگیر دست دوست یک عروض بخور گیره دیگری بر دوست آباد بافه شد گفت دوستانی مهربان و بودن در جهان به دوست بودن مشکلات ها کنه کسان و بودن کنه ای دوست بیا که من بس شرمگه میریم دارم شکل او میگن شرمگه ها کسا که شوان شرمگه گل تریزا کسی ماست خوش بشو بزن رفتیم 2 3 4 5 6 7 1 4 5 6 7 یک اکای ساتور گل اکی نشونه اکا گل بوز هم بخیر گل بوز کسان اکای ساتور دروغ با گل کارتات نمیزه با عملش 3000 دلار اکای ما تو شیرپانان 2000 100 رو دیگه دلار اکای دلیشات شیرپانان 600 میلیون اکای بختیار 1400 میلیون اکای تو فلان 400 میلیون اکای من دارشی رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 خوب کنه رقمی 6 10 رقمی 7 میرم او میگن شروع دوست آن باشه دیگه دست دوست یک عروض برخود میره دیگری بر دوست این زیده و فربالند کنابال شد ها سفت شاید دوستانی مهربان بودن در جهان به دوست بودن مشکلات ها کرد و کسان رو بکنه او میگه شیطان هر شما رو یاد کرد از اون بخشبردار و توتانی دوستان رو بکنه دوستانی مهربان رو بکنه در جهان به دوست بودن مشکلات ها بکنه یک کسان رو بکنه بریم داشت او میگه اما کمی اکای ساتور 2900 میلیون اکای هیماتو 1900 میلیون اکای دلیشو 1300 میلیون اکای بختیار 1300 میلیون اکای تو فلان 200 میلیون اکای بریم داشت رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 12 رقمی 3 شرینا 21 رقمی 4 20 رقمی 5 11 ورادرو ما همه رقمی 6 باشه 21 رقم 6 20 21 21 اینو خمارا میپره ورا 300 روبل شرینا 2 رقم 2 میره 5 6 نمیزنم اکای ساتور سه بولنا دیگه میزنه کامری 6 درومات 2 درومات اکای دلیشو شیرپناه 800 میلیون اکای انا بختیار شیرپناه 1000 دیگه دونه اکای حکمتوجان شیرپناه 1600 میلیون 4 درومات اکای تو فلان 100 میپرتو شیرد اکای 5 اکای ساتور میدونی اکای ساتور اکای ساتور 5 درومات شیرپناه 2600 میلیون برین دارش اکوی ما همه دا بود بوری و همه دا پیشنهایی فهمونی
Gılı treza kas sayımı notuna koş milyon buraya boşa hazır haşta durur ya au ne geçiyor ya gılı da orta kadar kafasına sakın gılı bana azami acaba bunun yolları akor like ama şaka mı da like ama da benim dalışıyor falan bu buraya devam ediyor bu süre devam ediyor benim dalış ama like kan kabul edip bir like olmuş ama ana kimlerin boşuna atın hazır 800 rubli ana kimlerin sen çok şaşırtıcı Mikrofonu hazır 800 lira. Akay falan همینجا میکروفونشو به سال پارت کنم. هفته رقمی 2 سی یک میگن سی نمره رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 11 مرده 23 رقمی 7 21 رقمی 1 مشاکل خود کنه 11 رقمی 2 osh şavaka رقمی سمری رقمی بختیار osh şava رقمی که falan 3 و 4 پافتور شده رقمی 2 رقمی سمری شده همه خسته شون شده پناهگاه و بود سازمان رقمی که falan 3 و 4 پافتور 3 و 4 پاس بده خب رقمی که falan جو شون شده ما حضور رحمت اومدی بودی کردیم دبای مدرکای بیاد ای مرکه ایزاد سر گیت او اکای زاجو شون شده اکای ایزاد سر ای خد اکای ایزاد سر گیت چون اکای دیشو گیت دارشی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 اکای زاجو پافتار گشنا اکای ساتور شپان 2500 اکای بدرون 1400 اکای دیشو شپانجون انا 6 4 باشه 800 باشه 600 اکای بختور 2700 شده بود اکای تو فلان شپان خاص کرده اکای ایزاد بدین اکای ایزاد کمی سر که ترکیب داشت شما در کو اکو داخل بودن بخدو یا لایک ای بیسته و دادو بیرون یا لایکی به شپانگو بیجون تون خانم شوخی الحمدلله شما در کجا هانا دا بود بوری و هانا دا پیشروی خواهونم او مگه میم گلد دا آل تار کدیم که خونفونه سا کنیم گلد برامد از زمین عجب گلی نوزنین دید که وزد تو از بین باز درمد از زمین ای زنده و شکر میخی بزنیم خونه شما نگوش مکتم نمیشم لایقتی پروز تایموز چند قدایفی ندارم اکتیو کنال مردگه بخود در یوتیوب ترینکه مثل ایوی میاد در منواره سچوتا دا فیلم مقصد برای مندم بدیم اکای زاجو جوشنی برای چه چالمید قرطفه مثل توجه که تو پریجیوه بکن پگه پول دام نگیرم روز جمعه دا جمع شگیر میشینم پگه فقط کاریم دامگیری اکای با اکای زاجو تی گیدی برادم فقط پگه کاریم دامگیری گل برباد از زمین عجب گلی نوزنین او مگیم اکای زاجو کشوشک ها اکای زاد رقم 3 11 رقم 4 اکایش پران چارمه خیلی شروع 4 تا 7 همونیسو که رقم 7 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 هر روزی تاریخ 12 رقم 1 21 رقم 2 22 رقم 2 شو رقم 3 اکای چارمه خیلی همون شروع میشه ده رقم 3 رفتیم اما در نور بوی و همه دا پیشروی خونیم اول بگیم اکای زاجو کشوشی شده گل دا آل تار کنه که خونه سا کنیم گل برای از زمین عجب زمین بودنی دید که بعد ها از مین باز درماز باز زمین اکای زمین حضورش اومد اما کمی دو داره رقم 3 رفتیم که پناهگاه همه خسته خشونش در اکان ساسا
3 4 5 6 7 8 3 4 5 6 3 4 5 6 7 8 انا كمان داش اكيد ساتور شيطان ده 1400 اكيد مدو شيطان 1200 اكيد شو 400 اكيد مخدود 3200 اكيد اذا شيطان 100 من داشی رقم 3 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 30 رقم 7 20 رقم 1 12 رقم 2 20 رقم 5 اشای رقم 6 6 اشای رقم 7 میشه او میگن رقم 6 بسی گیری گلا دو تا کلمه که خلاص ساکن دو آموز دیگه دست یک روز وقت دیگه بعد مودش او میگن هر کی ما رو یاد کرد از اون مستدو بتونه دوستان بلوک دوستان مهربان بلوک از جهان به دوست و مشکلاتون کرد و تصور رو گذاشت شما در اکورما همه را بود ولی و همه را پیشنهاد فرم اکای زدون 900 800 اکای بختور 3100 اکای دیگه شد 400 800 اکای خیباتو 800 اکای ساتور 2400 میگه 2400 2300 میگه به دارش رقم 7 رقم 7 11 رقم 1 10 رقم 2 باشه شیرینه 10 رقم 3 شیر پلنگو 10 رقم 4 کجونه ما که باشه 21 رقم 5 شیرینه 20 رقم 6 شیر پلنگو 21 ای پاری والا 300 رقم 4 رقم 6 والا که اکوی والا رو مرحبا 300 300 stop 300 300 روی رقمی چند شد 5 میریم 2 درومات یک 7 درومات میریم اکای حکمت رو 800 داشت 200 میگه دونا اکای بختیار 2800 میگه دونا 35 اکای ایزاد خاصش همه دونه نه نباشه چی میدونیم اکای ایزاد سر نمیگیره اکای ایزاد دوباره رقم سر نمیدونه شینا میریم نگیره در اکای ساتور میتون اگر نگیره اون تو کشن جا میتین تو اکای ایزاد رقم سر دوباره میدونه خیلی ما او میگن شید فلانگو گل برباد از زمین عجب گلی نوزنی دید که من تو باید باز برباد از زمین اکای ایزاد میدونه رقم سر اکای ما ندروه رقم 5 خوری بگم اگر اکای دو رقم 5 خوری اکای ما 5 دقیقه خشیران حواسما باشه همه رقم ما گل برباد از زمین عجب گلی نوزنی دید که وزد ها از زمین باز برباد از زمین رقم شده همه قصد شما نشون کنم دوست آن باشه که گیره دست تو یک عروض برخود گیره دیگری بردوست رفتیم دارشیم باش میشه چون 6 من سه دکه سطور میتیم هر موفولیمون چون دکه سطور میتیم بریم یک دو سه دکه سطور سه دکه دوست شرپان میده دو حلوی اوی دیگر دکه بودیم تو درسته تا دکه فلوم میداشی دکه او شان 1500 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 4 22 خطر رقم 5500 رو اکه اشاگه او میگم اگر اکه گل از اوتار کنیم و تفاوت از سال کنیم گل بارمات از زمین اگر گلی نوزنی دید که بعد تو آمین باز بارمات از زمین دوست آن موسیقی را دست دید یک عروض باقی بگیرد دیگری مردود رقم 14 رقم 5 بریم دارشه همه کسا شوی کنه آش شما کرمیم 1500 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 رقم دارشه اکل سطور 1900 رو اکل اکل آدم اکل دیشو شیطان 2100 رو گرم اکل بختیار شیطان 2700 گرم اکل ایزاد شیطان 700 رو گرم اکل به دارش رقم 5 رقم 5 20 رقم 6 شیرینه 22 رقم 7 شیطانگو 20 رقم 1 شیرینه 20 رقم 2 شیرینه 22 رقم 3 کجونه من 11 رقم 4 شیطانگو ده میریم اکل ما برای درو مرحمه سسدی برای درو مرحمه رقم 6 رقم 2 برای کنم اکل معصول علیک سلام حال میشه اکلی رو سام بکنیم و حال میشه دوباره میدونه کنم میریم برای 300 روی اکل دیشو 400 رو میریم
як 7-70 درم میریم 35 давара خوری موسا میریم کو اکو میدونیم اکا دیشو شیپارا تموندک اکا دیشو تموندک 1800 اکا گوتجون جو 600 پارتون شرکت میریم دالشی اکا علی اکا ساتور 5 کشا درواده 1600 شما سه ادگان اکا علی میتین سوی بیش نگیره اکا علی دفتر میتین گام نشیده میریم دالشی او میگیم گل برامات از زمین عجب گلی نوزنی دید که واسه تو باز بین باز برامات باز زمین باز گیری باز رسیده تا اکا لو میتونه تا کارتلا کش اکا علی نگیره خب کارت کشا و سوی به جواب نتا وقتی میشه دوباره دفتر میتین شیده میریم گل از اول کار کنیم که خودتون از سعی کنیم گل برامات از زمین عجب گلی نوزنی دید که واسه تو باید باز برامات باز زمین و باز شد کنم هر کس شما شیران دوست اون باشه که دست دوست در کاری باز کنید دیگه دوست میریم دالشی اکا علی جون میتونی که 300 پارت شیده اکا علی جون 300 پارت رقم 3 شد کنم اکا علی جون 300 پارت رقم 3 شیده اکتا اکا یگمت جون 600 پارت هم اکا یگمت 600 اکا یگمت پارت که دیشو درم 1800 شون اکا ساتور درم 1600 شون اکا علی درم رقم میکنه میریم او میگه اکا علی درم پارت میکنه گلاد او تا که دیگه که فون استارت کنیم همه کسا شما شیرین o بود دوشین شد پرنده o بود دوشین کار بشه می او میگیم یک 7-6-4 اوکی میگه 500 روبلی اوکیش ده 6-4 اوکیش ده یاد نیست اکا علی جون کجاشی اکا علی پولش اومد بریم میکن فون شیرین اکا علی اومدی اومد رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 6 او شما رقم یا بین 500 اکایی دیلیشون بتیم میریم دارش همه دا بود اکایی گفتون داشتید رقم اکایی دیلیشون 6 رقم یا میریم همه کسا شما اکا علی جوز میتون رقم خودشون رقم تشیدن او میگه دیگه شیف خانم گل بار اکایی حکمت جان نبودی پافتر شیدن 6 رقم یا رفتیم او میگه گل دا او تا کردیم که خودشون استارت داریم میریم دارش همه کسا شده هاف یاد 2 3 4 5 6 همه کجون ما کوشه 600 minut بدی خود میرم 300 minut چکیدیم اکای ساتور 500 گرم اکای گوتجو شیپانا minut 300 چکیدیم رکت میکنیدن اکای دیشو شیپانا 1800 داشت 3 اکای دیشو رقم 46 1800 3 از نجمی 1100 2900 کارتو دا بازی اکای مختیور 2600 اکای ازا شیپانا مختیور 600 بریم داشته 5000 پاس گارز رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 12 رقمی 4 10 اکا علی همجه رقمی 5 22 رقمی 6 çok yakını vara durum var ama ses hadruli بریم اکو رقمی 2 نشون 2 رقمی 3 رفتیم vara böyle ses hadi او میگم اکا جونه ما همه کسا شما شیپا گو دونه دا او تا کردیم که فون استارت کردیم بریم دارشی بولشی میشی اکای حکمت الله 1000 پافه 700 دورا با وارا شد 6 4 درم 6 4 درم اکای دیشو درم 2300 درم دیگه اکا بریم رقمی 3 رقمی گلا 3 دواره خوله اکای ایزاد نیست اکای ایزاد که کی پلا پارت درم برا انا رقم یک هفته اکا درم دا اکای ایزاد خرش 6 درم اکای ایزاد کی جوشیده که درم اکای ایزاد 300 درم رقمی 2 یک هفت اکای دیشو جو 100 درم دیگه 1000 پارتگی زدگیر اوشا 1800 روبل او 1800 زدگیر اوش جون شوا
Gülüt reza. Reza. Kas sayımı dost kına hoş mu? Yoşun reza. Au megin. Ana kimerin davışı. Hama kasat şoy falan bu. Dost 10 boş bir hafta dost tek arı var. Çok bir ara digeri var. Dost ve o bol bütün şey falan bu. Azora haşta oş hazır iş olur. Arakan sevmeyi davışı kartı akayı. İzah. Merim hama kasat şoy. Dönüm arafke. Se çortan şaş afyak döse. Çortan şaş afyak döse. Şaş afyak döse. Ana kime kafına şeyleri nar. Sana göre oş John Şarak kamise. Biz badnez. Çor. Bistiyak. Panç. Bistidı. Şaş. Bis. Haf. Bistiyak. Yak. Trinkaş kar. O şaka. Dı. Çok yakınır. Rakam yak. Basse karoza o şaka. Megin beni darşa rakami. Dı. Hama da vur. Bori bu. Hama da peşleri. O şakayı. Hikmat kula megin. Au megin. O şaka rakam yak kaçımız var. Ya zar rakam akay satır kız pasar rakam panca şeyler. Ya zar benim rakam dı. Hama da vur. Bori bu. Hama da peşleri koyun. Au megin şey falan go. Ameri hama da vur. Bori bu. Hama da peşleri şeyler. O bodu sağlandı. Sonra bodu şey. Dese çortan şaş afyak. Dese çortan şaş. Dese çortan şaş afyak. Meri bak hacı bak. Akay satoş yapan hazır çorsat. Akay hikmatoş yapan sadoş hazır hafsat şena. Akay dilçoş yapan da hazır sat. Akay baktör da hazır pansat. Akay izar yapan dısat. Meri darşi. Rakami dı. Bistiyak bu. Rakami se şerina. Bis. Rakami çor yapan go. Bistiyak. Rakami pan şerina. Bistiyak rakami şaş yaparando. Bis rakami haf au 12 rakam yak au xokifne. Bistiyak varama dönüm de sadi. Mere makadoni ma varaduro marhamat de sadrul de nişona rakam sahte. Kuwa koy varaduro kya da de sadrula varaduro kya şöyle yak haf durumat. Pan yak haf durumat şaş durumat se durumat. Akay izat o meşin. Akay dil şod hazırlı sadrula akay Hikmatlı hazır sesli bir adına şeyler. Zara göre oş John Şaban verin darışı bolşi menşi. Ana kıddın iş olup bu hem rakamı semeri hazır sadr bu şeyler. Hamada bu bori bu hamada peşavi sohori ve avu megen gıl güneş reza. Kas hani bu dostuma hoş bir hoş reza. Ey dost biyot ki hamdar şavi megen darışı. Akayza ara karta akayza nazana bari ara patla. Xob akayza jo yarış şey tamam. O kurbanjon Murad bachcha kag nasrayni xoli şafat kaysa tamam rakamisi agar bachcha da uçarjo gamet ina olmadı he boş Murad çaka kurbanjon nasrayni çıkıyor nasrayni çıkıyor bachcha uçar yani rakamisi ama kafane rakamisi 11 axırda başka kurbanjon rakami 4 da axır çıkıyor bachcha uçar rakami 5 da rakami 6 bistiyak rakami 7 xok ikhnır rakami 1 xok ikhnır rakami 2 oş çavaka omad bistiyak da gujo yak bistiyak bud oma rakami 7 oxida gayd rakami bistiyak da rakami severiz aul megin falan şaka o burada çavuş akıllı başkaca Pol ne nasıl kalacak? Fakat Pol ne o düşünüyor. Fakat Cuma'ya Pol ne o düşünüyor. Birkaç atmışına. İnşallah fakat bana yürütün. Daha önce film. Pol bol şeyler tamam deniz. Tüm Pol'ü dayfış nakacak. Dayfış Pol'ü kırmış nakacak. Şu gün açık var. Abi gazan sarılar başlıyor. Tamam akar satır sev panca kadofun. Akar satır sev pan. Nasib akay supiri o alek salom akay supiri şon aka dı rakam ise çortan şaş yardı se çortan şaş yardı nasibe bol kumulcu çocuk bodu saduli akay sana rakam pancisi agirisi hazır dusa diğer bunlar akay hikmatlı hazır sadece hazır sadece akay dilşo şeparan hazır hafsa diğer akay bakıyor دو 506
در 3600 دیگه دونم اکای ایزاد شیرپران نیست این دالشی او شانس میام بودی صدرونی ها براجون چی به ایچکا اون نمیگه رقم 3 21 اون میگه شیرپرانگو چون اون میگیم 4 22 5 20 حوز همه میگه کو رقم 6 20 دیگو ایا اون میگه شیرپرانگو 17 رقم 1 20 رقم 2 20 رقم 14 رقم 5 اینا برات ما او هم خون ما بخدو تو داره که شانس ما کافه اکا اومد اگر همیگا پیام بولگاگم 288 بولوشا اینا هم او میگه اکا اومد گفتن صدرونی شنا اپیک پیش شنا 14 رقم 5 شنا این اکا بخته او این نه کیروتون اتومات نه میگم کیروتون اتومات خودتون شای کلیاده شما میگید که چون میگین انا همین درش او این اکا دیشو این نه کمیوکی اکوس همه با کای دادن اون رو کیزه o bodo še še to a kaj ima to augu a kaj ima ti što kao lagti jo ham budro oli baš a kaj su bili jo a kaj sa to še para hazori o obnevno a kaj ima to še para ana sadr gel a kaj dili jak daj daj se daj aknak shme sho khabi bisyak a kaj shahr waset do sho averi mesh a kaj su bili zam tak sabr ki kholi mesh a bodu bekshina شاید رقم هفت برین دارشه همه دا بود بولی و همه دا پیشایی هونی او میگه و کل لایک با لگت با مشت با لبوش بزنیم دوست اون باشه که گیره دستی دوست هم قروب اصلا گیره دیگری بردوز اکل مردم ها در رقم خونه شیرن صبر کن که میشه آلی صبر میکنه میشه تغییر فایده تیگیره او اکل تیگیره همه اکل تیگیر دو مطابق یکی بول دو Agora aqui no radar, ou a claro que nós vamos usar como já existe budur ya. Akay tigrazan za buki budur bile çıkar izah dora. Akay satoş paranjon 800 milyar donata. Öyle şu kumata. İyi akay tigr hamince au akay tigr khshara kadima. O şabigir bu şavu kaç halazada yok akay matlu omenta 700 milyar. Akay dilişo paran da 1400 ta kalima ki boşi 2700 میلیارد دستات اکای بختی و شیپان 3400 میلیارد به دارشگاه امروز اکای اومد رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 3 رقمی 4 میلیون دارشی همه کسان شما اکو گلا دا اوتا کردین که تو کنه اسرا کردین گلی تریزا که سرمون رو کش بیرون تریزا میل و رقم 4 اکای تیگل 4 شنا سلامتو ساز کو تریزا میل و رقم 4 همه کسان شما گلا دا اوتا کردین که تو کنه اسرا کردین خوش رقم 3 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اما خیلی دارش اکای ساتوش پرانجون تا 800 1200 دیگر اکای گفتم 500 دیگر اکای دنا رقمی 4 16500 دیگر اکای بختیار شپران 3000 اکای دیشو 2500 که بختیار 3300 من دارش باشه رقمی 4 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 31 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 31 رقمی 7 اوشا رقمی 1 میریم همه دا بوری و همه دا پیشایی جوت ای اکای اومدم به خولش آشیده بچا خولش ها اکای سوپیگیره بخت که جوری ما اکای سوپیگیره کی اکای ما هاوس همه خولش ها رقم سمه کوچیک نه ما اول اکای سوپیگیره بخت شیدا نه اوچلا با اکای جو او میگه دا او تاکریم کافوکتان ساکن ای او میگه همه دا بوری 1 2 3 4 5 اوشا اکای جو اوشا آشیده او میگه او میگه اکای میریم اکای ساتو شپران حاضر او اکای گاتو شپران 900 میگم اکای دیشو شپران 200 اکای بختیار شپران 3200 میگم به داش رقم 1 اکای جنما 11 رقم 2 مکت تیگر چه گابل رقم 2 11 اکای اسماعیل سلام الکس رقم 3 22 رقم 4 20 رقم 5 اونها 5 5 5
5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 3 oş çarpı رقمی 4 بریم tamam arkadaşlar süpürüyor şeyler kısa kettiğinde oş kadar şeyler böyle gılada o tarafta kafa falan saatleri gıl varmak azami atak gıl nozani bir kıyafı tutur var bordo azami 5 seker kartı Allah'a şeker ya kartı çim çarplaştıracak ya kartı sırf bir sırf çok arkadaşlar şu Yadısı çok şaşar. Da yüzde, doksan, yüzde, çoktan, korka, şurada, da, yüzde, biz. Böyle ya kafa parçura, en başka parçura, isim kardeşleri, ben yaşayacağım. Akıl meytini. Ana kümeni karış. Rakami seyirler, rakami çoğaltı. Yak hafif. Ne rakami Milan'ı mesela kaçırma. Seyirler, rakami çoğaltı. Ama da bu oluyor, ama da peşleri. Milan'ı iki rakami var. Medium. Ama kısa şu an şey falan yok. Ama kısa şu an o şu an rakami seyirler, rakami çoğaltı. Çoğaltan şaş ha. Seyirler çoğaltan şaş ha. Ana kime daha akay bakıyor şey falan se hazır sal akay dilişo şey falan da hazır sal akay hikmeto şey falan hafsal akay sator şey falan hazır çor saat mere dalışi akay tegir böyle papişa ha akay tegir böyle çok bir sola rakam çor 24 rakam 5 da rakam 6 24 haf hoki khnık 20 rakam 7 هفت ده رقم یک 20 رقم 2 21 رقم 3 پاکی کنه اما که برای درو مرحمت 300 موافق طلب و جو افریق کنه خیره های اکوی اخوصات رو پیش کنه ای کچ استوای بلند اون التباط 7 سال 20 دقیقه تبیمونه شروع همون 7 سال 20 دقیقه تبیمونه چیزتون شروع سوز اکادون آیتون کچ استوای فیل 7 سال 20 تبیمونه شروع مخلصه تیگر یک هفت سه دو کو اکای ساتور سه کی بود سه پنج نمیدونم اکای ساتور پنج کی میدونم اکای ساتور 1100 اکا اکای حکمتو شیپان 100 اکا انا اکای بختیار شیپان 3100 شفرینو میموت 2800 اکا میریم اکای ساتور 1100 اکای حکمتو 100 مون رقم اکای بختیار 2800 مون زیبی بود تیگران اکای تیگران بود که سوزی سخته یه 5 مخولیمون داوره 300 دلار میریم 4 نشون رقم 5 میریم رقم 5 خولیمون او میگه شل پرنگو گل برام از زمین عجب گلی نازنین دید که واسه تو از بینای بود اکای تیگر 5 گیتا همون اکای تیگر گیتا میریم داشت 800 درگیر آش جوش آشه پرنگو همه در مو پوری بود همه در پیشتری فهمونیم او میگه میریم گل برام از زمین عجب گلی نازنین دید که واسه تو از بینای بود برام بر زمین این ناک میون هر تمارو یاد کرد از اون دستور انا کمیل شهری در توشین درشی بولشی منشی چور چند چماره که اینجا چور چماره که چور چند اکان چور چماره که یک هفت درومات دو درومات 5 درومات چور شش برکه رقم 5 میریم من چی رقم 5 میریم پرامینا ای 5 میریم رفتیم درشی چون نشون اگر رقم 5 میریم زدگی ها اوش شما آن اکیل میریم درشی پرامینا اکیل تیگر ای 5 رفتیم پرامینا یک کفنه شه پرانگو زدگی اوش شما زده 1800 درو بود همه در بود بوری بود همه در پیشگری خونون میریم درشی رقم 5 اکیل تیگر جا کفن باید پرتشینه 5 20 6 20 7 21 یک 21 دو 21 سه 22 4 20 رقم سه اوشان رقم 4 میریم اون میگن سه با 22
جذبات ها برای اما 600 سه زر میره و رقمش رو با 22 اوش شاشدن همه در بود بودی با همه را پشتره هزار و 800 با کم گه همه کسا فشور کنید و لایک ها باشه تا و ملکات با مشت بالا بوی چی بزنیم اکو او میگه دل تریزا کس همون اصلا خوش میجورشون بریزا او میگه میرین دارش همه را بود بوری کرافتی سه زر رقم شور میره 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 5 6 7 1 2 3 اکای ساتوش پنجم 2900 میشه 2700 میلیون اکا انا اکای گاتوجا شه پنجم خود مینوسی 100 اکا اکای دلشو شه پنجم 1900 شه اکای بختیار 2700 شه میره دارش رقم 4 توغرا رقم 4 دا توغرا دیگه جو رقم 5 21 رقم 6 21 رقم 7 22 رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 رقم 7 اوشا رقم 1 من 20 بود خود رقم 3 7 رقم 1 من درگیر اوشا شه فلانگو 1800 1600 رو فکر وارد از 1800 اوشا obod došli شه فلانگو گما دو تا داریم که خب استارت دی دوز اون وش دیگه دست دوز رو تو اخر دیگه بار دوز نه کی جوشید ماشو نه تو دوز شه فلانگو او میگه همه دا بود گوی و همه دا پیشروی خونه او رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 انا کمیل دارشی اکای ساتوش پلان 2500 اکای ماتوش پلانجو 300 روبل دیگر مکدیم 400 مکدیم 400 روبل سال سال اکای دیشون 1700 اکای بختیار 2600 شد برای دارشی رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 باشه رقم 4 20 رقم 5 رقم جنما 21 رقم 6 10 رقم 7 آنها رقم 7 جنما خاطر کنید 21 ای پاره وارم بدون شهر فلانگو 200 روبل رقم 1 3 رقم 5 ورقه برای رقم 200 روبلی 6 4 مدره با فیلم داره مدره 7 مدره نگو کن اکای بختیار 2400 اکای حکمتلو شیپانانجان انا اکای بختیار 2400 اکای حکمتلو شیپانان آقا میشم اکای دلشو شیپانان 1300 روبل دیگر دنیا برای زدگی آش جان شاشر فلانگو 1200 روبل همه کسا خشمانی او نگیم گل تریزا کسی ایمانو اصلا خوش میجورد بریزا او میگم که کی پول پارتوف شوشا اکای جانی اکای جانی خشان اکای جانی میری یک رقم میدی رفته دارشی همه در بود بسد ما اکای حکمت ماجان شیپانه مینو 300 بود اکای جانی من کارتا زد باید 300 بینیسه 400 اکای جان یک 700 رو وارد شیپانه جان او اکای جانی خشان اکای جانی من بله اکای جانی جان 500 اومد اصلا 100 رو دو تا مینوس ایشون نکرده بود تو اصلا توبره اکتا بودی کسی کنه بریم دارشی او میگیم 2 3 4 5 6 7 اول اکای جانی جان صبر میکنیم میشن او چه اصلا میرین اکادمی ما میشن شدن میرین دارشی 1200 اوش رقم 2 11 رقم 3 12 رقم 4 20 این بله ما یک هفت ایتون میشدم بخشه که 200 روز میشه رقم 5 20 ها بخشه که رقم جان رقم 6 10 رقم 7 22 رقم 1 20 رقم 7 رقم 1 بریم او میگه اکو میگه یا رقم بودیم باشه اگه رقم بودیم با شده بجنگ رقممون بریم داشت رقم 1 رفتیم همه کسا شون رقم با اکو اگر رقم باشه میتونه رقمی حتما مولی کنم آشا هر دو بسر کنیم که بسر بگیم اکای تیگر شاید جمعه گیری
Акай Тигр, акай Салимов ҳамҷаи, акай Тигр, акай Суфисиддин. Акай Тигр 5 ахират мерем, акай Суфиддин ҳамҷа, акай Суфиддин. Мерем. Ола акай боёни очи акашер, акай Тигр 5 агири, акай Суфиддин неса, акай Суфиддин. Ма боша акай ҷони даметен. Акай Суфиддин ҳамҷа, акай Суфиддин 4 ахират мерем дарши. Ан акай холиша акай ҷони, акай боёмор хушон акай ҷони ма. Акай Сатор Шерфаран ана 5 пас кади акай 2400 нумна. Акай Ҳикматло Шерфаранҷон ана 1200 нумна. Акай Дилшод Шерфаран 6 агирсаги тоқа 6 акай 1200 рубли дигар нумна. Акай Бахтиёр Шерфаран 2300 дигар нумна. Хушон ҳама каса. Акай Тигр рақами 5 ахтай минуси 400. Акай Субҳиддин рақами 4 ахтай ракетака. Тугра ма бурдан мегам акай Субҳиддинҷон акай ана Тигрҷон ракетака дар мегем. Акай ҷониҷон холиша акай боимо холиша рақамтон мето рақами 1 31 рақами 2 21 рақами 3 32 рақами 4 10 рақами 5 31 рақами 6 барои гай 10 рақами 3 рақами 6 10 рақами 7 боша коима 21 рақами 3 рақами 4 мегем дарчи ҳамада бурд боливуд ҳамада пешравӣ хоҳонем ау мегем Шерфаранго гӯла бораи реза кас ҳайвон нос кунад хош миҷошон буреза ау мегем Шерфаранго дӯз он бошидиги ягаш дӯз як арӯз барфӯй биёд дигаре бардӯз обод бошен Шерфаранго обод бошен рақами 3 мерем акай рақами шо акай кия акай ана Саттор оша мегем ау мегем миллиони 31 шикаст миллиони 31 када 31 гумад ду ба як зад диге мешавад. Акай Саттор 2400 дошт 2900. Акай Ҳикматлоҷон 1000 акай Дилшод Шерфаран 1100 дошт. Акай Бахтиёр 2200. Акай Тигрҷон минуси 500 ширкат. Акай Суфиддин минуси 200. Не този безу макан. Я орфиги. Кай Бизургмет. Акай Бизургмет шо шена. Алейкум салом Шерфаран шоди. Недонем акадони ма ракета мекунам мери. Кунту наомадӣ расаги. Абда охи. Од чашка. Nem keşif koymalı. Kilo. Bak çıkıyor ki. Peki pırkı polni. Nasıl bak çıkıyor çıktı pozu çıkıyor. Benim akadon raketa çabekine merim dalış. Ау мегем гилада отакали акос саб мекем бачо партам бозиам аса тамошо кунам. Акай Суфиддин Тигри браму. Акай ана Тигри мо 500 400 дигар шумо. Акай Тигрҷон. Акаҷон як хотарафтун 400 ба дим ход мера 500 меша озякта. Ҳозир набуде кесби. Акай Тигри пулужон 400 дигар шумо. Мере. Акай Суфиддинҷон бра ход минут 200 мешена. Tamam gavne. Akay Tigr omadi buraya Akay Tigr. Akay Subilim minus 200 akajjon. Okey akım ben cümle akajjon fakat merim. Akay Tigrjon omadi şevna rakami 4. Da rakami 5. Akay Tigr 400 numara rakami 5. Davala durmadan bilirsen dim xod mera. Da rakami 6. 11 rakami 7. 22 rakami 1 şevna. 30 rakami 2 Şerparango. 31 rakami 3 Toki kına rakami 2 rakama çe rakami kazanırsan fakat. Gâme zıza rakami 3 mera. Hamada burd boliva hamada peşavi khonim. Au mege gül varma azami acab gülün organik dik var. Tomadnak bol zarvat bazani opol bir Şerparango. Hava kısa. Şoma da rakami var. Like başa balaqat bamuş bezani. Like başa balaqat bamuş bezani Şerparango. Obod boşe şerena gılı tireza migmeni. 3 4 5 6 7 8 3 4 5 6 7 4 5 6 7 ana kimin dalişi. Akay Sаттор Шерфаранҷон 2800 шерина. Акай Ҳикматлоҷон Шерфаран 800 шерина. Акай Дилшод Шерфаран 1000 шерина. Акай Бахтиёр 2200 дошт 2700 шерина. Акай Тигрҷон акаҷон 300 шерина. Акай Суфиддин минус 300 акаҷон киҷоши акай Суфиддини мо мерем. Рақами 3 20 рақами 4 11 рақами 5 20 рақами 6 3 рақами 7 11 рақами 1
20 رقمی 2 11 5 اتو 6 اشوا رقمی 7 رفتیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وقت هم از بین اکای سوپرین اکنیم هزار رکت اکنیم منی چیزی سلسل شگر خودت برامون نیستی 400 میشه شهرزاد میدیم رقمی 7 گل از دوام کار کردیم که فوتوفون از سر کردیم آبود بشه شیپانگو همه کسا خشمای پرینار اکای سوپرین چورم خودت برام اکجا دیوان منوسی 400 میکنیم چورم خودت میره واکجو او میگیم گل از دوام کار کردیم که فوتوفون سر کردیم اکای ساتور شیپانان 2800 شد 2700 اکای متجون 600 روبل گم اکای دیشو شیپانان میونتا 1500 روبل دیگر اکای با اختیار 2600 روبل دیگر اکای تیگر اکجان ما 200 روبل دیگر اکای سوپیدیجون 1100 روبل دیم چهارم خود رفته سر رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 31 رقمی 6 و شکل ما 20 رقمی 5 با 31 اکای تیگرجو او شاکشینا 5 با 31 گیرید او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که عدد خود رای بود برآمد از زمین اشوا اکای تیگر میگیم شما همه کسان دوست اون دیگر دست دوست و گروه دیگر دیگر باردوس 5 دیدیم 5 دیدیم یا برنا آزادن اشوا شاش هم یک دو سه 5 6 7 یک دو سه 4 5 6 دو سه 4 5 6 الا kim بریم اکای ساتور شیپانان 2600 اکای موتور شیپانان 400 اکای ما اکای دیشو شیپانان 1400 اکای مختار شیپانان 2500 اکای تیگر شیپانان 700 اکای سوبیدی شیپانان 1000 بریم اکای حالی جان خوشم اکای جان 12 اکای علی حوز اکای خونس بهش اکای جان 20 بعدی اودا او چت حوزی رقم 1 حوز اکای انا جان اکای بویبرو رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 1 اکای اشوا او میگه شیرین از گل سوز ساتون سوز اکای ساتور چیزه اکای سامیر خوشم شینا یو اکای سامیر مو شکر اکای گل از او تا کرده رقم 1 رقم 2 ببینیم ما رونالدو نمیتون ما باندامون چشما تابو پوش میلیتی کس با ما کش دست خود رو بکش میلیتی کس با ما کش بریم رقم 1 رقم 2 بریم چشما تابو پوش چختا رنگ جنون ای آراز اسکختا بریم درسیم اینجا آشنا ها از اکای سامیر جان اکای سامیر جان آشنا ها رو خشید کنم جان من اکیمه درس اکای ساتور شیپانان 2500 اکای متر شیپانان 800 اشوا کرده اکای لیشو شیپانان 1300 شده اکای بختیار شیپانان 2400 اکای تیگر شیپانان 600 شده اکای سوپرین 900 شده بریم درشی رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 12 رقم 1 گوش شکل 22 رقم 1 اشوا شیپانگو با همین رقم 2 بریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد از خود رای بود برآمد از زمین ای آباد و شیپانگو همه کسا خشمای اکای ما ساتور سینو کنیم یا زد میگیریم رقم 2 همه کسا خشمای شیپانگو دوست ای اکای ساتور دید همون سینو ما رقم بیده باید همون بفیر بودگی اما پرستاد پارت میگه اخیر اکای پایک چه پارت تو نداری پول دیگه ای پول ساتور بوده ای اکای میگه اخیر او بچه ما را یکم چیزا میکرد بازی کرده و اون ها تو بازیگاه میگه مفاش چه اون تو بگی بوده ما میگم شو اخیر زم رو گوشه کای کی ما گفت موجه پول تا روی کنم با گفت تو شو یک گفت که چه تو شما پول دامو رو کردیم اکای ساتور 2400 ماشینا اکای گفت 800 و 650 1200 ماشینا اکای لیشو شیپانان 1200 ماشینا اکای بختیار 2300 ماشینا تیگر اکای 500 اکای تیگر اکای سوپریجو 800 شینا بریم داش رقمی 2 نمیدونم رقمی 2 31 رقمی 3 باشه 31 رقمی 4 باشه شینا 22 بردارو مرحمت رقمی 5 باشه 20 تایوش دانگه رقمی 6 باشه 20 رقمی 7 باشه شینا 20 نویسم میگه وراک بده رقمی 1 باشه 20 ورا بده لا همین یک سه ولی به چی بس یا ما افرا خفو کنم اكو بس كمان من جاك
10 شروع مفهوم سه والد داد. ها یا 10 دوستای بیو. ورم بدونیم یا 10 دوستای. ورا درو مرحمت. اکای 5 درو اومد. اکای سوپیدین درو اومد. ما تو دیکسون داریم. اوه من دلشی. اکای تیگر 200. اکای سوپیدین. میمونه اکای 500. اکای دیلیشود میمونه 800. اتوز 900 بخشه اکای. یک هاف اکای حکمت جان کجا شده کجا ما یک هاف اکای حکمت لو یک هاف یک کجا ما کجا شد چند چوار کار دو سه یک هاف اکای حکمت جان درو مدام شو پناه جان 1200 600 شیلا میریم زراگیرا اوشا 1800 رو هم دا بو بوری و هم دا پیشروی خواهونیم او میگیم گل بارم از زمین عجب گلی نزنی آیتوزیستان بود او اکای ساتور آیتوزیستان بود میکنم پیچه تای تمام گاب من اکای دیگه تمام 4-5 پیچه زدگیم میریم همه دا بور بوری و همه دا پیشروی شیپانگو گلا دا او کنیم تفاقمون سا کردیم میریم دارش همی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 تمام کافی برفتن 3 boşa akademima 11 4 boşa 20 5 boşa akademima 30 6 boşa 12 7 20 1 22 2 11 رقم 5 اکای تیگر اوشتوا او 5 رقم 6 به اوران 5 اوشتا 4 5 پیچر بدون 4 5 پیچر رفتیم تو گیر بگیره با پیش اوشتا رقم 4 5 داخل سپری 500 رفت اتوماتیک میریم هم اختصاص شده کنم درست اون باشه که گیر دست درست کنه کارو باید گیر دیگه بعدو او بول باشه که هم اختصاص شما در کورم کنید 6 7 1 2 3 4 5 6 7 1 5 6 7 1 2 3 4 5 دارشی اکای سال صادرو شیپان اکای ساتور 2300 میلیون اکای موتور شیپان 400 میلیون اکای دیلیشو شیپان 800 میلیون اکای باختیور شیپان 10200 میلیون اکای تیگر 1400 میلیون 1300 میلیون کارت نبودی بدرویا اکای سوپیدی 500 900 کارت نبودی آ بچا اکرادن اکیوشا نولا منگفتار bu yakın ta Osmanlılar ne başa bu da nula bu tarakam işaç bir yol amca 20 yakın Osmanlılar paydaşı 11 gigab dam bima paro denen ama dahres kam duru rakam idi 22 rakam ise 20 rakam 4 11 rakam 5 32 ve 5 o şakı çava akay tiger 5 o şu çavaka au megin ve darşı hamadan bu bori و hama peşdavi hama kasaf şoni o bodu sarbala moşin ve cuma harakmi o şami o şakami ha zara kanşaş mevzu agire o şakı bunu man kula da o pakarım kafana sakin gibi bana azami acaba bir odanı dik ki vadan sonra bu bodu bana tane mamsi hihi aha o çok akastajon bir barma azamin acaba bir odanı akaş da seviyor mu ki Tigyak çumo ve cumhur akal satır şey paranjon 2200 ruble diğer akal hikmatanjon şey paranjon 200 ruble diğer şeyler akal dilişo şey paran 700 ruble diğer akal baktıyor şey paranjon 2100 akal tigir şey paran 1800 akal süpürün şey paran 800 diğer rakam ve daha şu ki rakam şaş 20 ve daha sonra ha rakam haf 22 rakam yak 11 rakam 22 rakam ise 20 rakam 4 21 rakam 5 da حال دیما فرا بگی که جمعه من نگرده اونجا به جمعه برای از ما شعرش میخونم بود من برای 300 هفت دو برای 300 یک درما 4 درما 5 درما 3 درما
Şah akay lütfu kalbime durar. Akay igmatlo şerpalanjon sad parta akay ana sator akademi hazır nıhsad nuna akay supidin şerpalan pansad nuna akay tigir şerpalan hazır pansad nuna akay ana delişo şerpalan çorsad durum digal naka. Benim danışi. Zaragir oş jonşa şerpalango hazır 800 بود. رفتم همه کسا خشانه گل در اول تا کردن که خونه ساعت کنیم گل برام از زمین عجب گلی نازنین دید که وقتی تو از بینای بود برام در زمین چهار پنج پچته بگم آن تا کجانه من یک درآمد دو درآمد و یک درآمد سه درآمد شش درآمد چند درآمد چهار درآمد زنجی ورقه هفت درآمد هفت نشون داد رقم یک برین داش زدگی او شکل جون شما 1800 درآمد همه کسا خشانه شدن و خود دوچه رفتیم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه شش هفت یک دو سه چهار پنج شش هفت میریم رقم یک 22 نه من دیگه نه دعا میکنم نه دعای بد میکنم رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 برادرم مرحمت رقم 7 20 900 برای رقم 6 رقم 1 ورقه ای جون شگره انا که برای جون 900 روبلای نظمیدگی بچه‌ای که برای کاندوره 900 روبلا اکای تیگو جون میل ازنه فقط با پیش 3 درآمد اکای ساتور رید نره 3 درآمد میریم تیگر اکای درآمد اکای بختیار درآمد میریم اکای ساتور 1000 میمونه اکای بختیار 2100 شکر جون ما مینوس میکنیم 1500 1500 1200 بگم اکای تیگر بریم 2 3 5 درآمد اکای بختیار اکای تیگر اختیار اکای جون ما 1500 دوش شپان 600 بگم اکای بریم کو اکای سوپیدین کجاش اکای سوپیدین پاسین رقم 7 اکای ساتور 1000 مون اکای بختیار 1200 مون اکای تیگر 600 مون 2 7 پاس کار اکای سوپیدین 4 7 هک برادر و اکای سوپیدین 500 دور 1300 رکت تشریف سرا از اکادم مل بین اسمل رکت رکت کارتر میکفن 1800 5400 بود میریم دالشی یک نشون رقم میدیم او میگیم 1300 اکای سوپیدین نپارته 5400 او شوا درگیر میگیم برین دالشی باشین بینشی او میگیم گلا با او تا کردن کفون 5400 سال کردن گل برام از زمین عجب گلی نازنین دید که بعد تو از بینای بود برام از زمین آباد باشین یک نشان با 22 او میگیم گل برام از زمین عجب گلی نازنین شاش میدن انا اکای سامیر اوش سواش خونگی gidiyorlar. Ana beni darışı. Gidiyordu valla gidiyordu. Ey aşağı aşkonu. Ey خالای از زمین نوی دخترت با مزه دختر تامه بران نو تکی میپزه بین دارشی باز همین خیلی خونو انا شیر پلانیت بوشی رفتی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 انا تگو جنبان خوش رو چه میگه اکای سوپیدین پلای پاته انا بولگه اکای ساتور 1000 مون اکای انا بختیار شپرانجون 1200 مون اکای تیگو جون 600 مون اکای سوپیدین 1300 میبیا پلش کارتا یان عمود میکفم دانش میگیم او میگیم 4 5 peçet جدا çansmi peçet çansma اکای تیگو جون peçet çansma شنستای کو اکای سوپیدین کاره کو کارتو تگیل تمپلوت کو و 5400 زدگیر اوش شاشرین ای آباد دوشین ها همون اوکی باشم کچی میگه اکمون 6 کس ده اوشا 7 کس اکای سرمی دایجا تمام اکمون داود بگونه نیست که مقصد دکم بول مقصد در کانال بازی نکرده سعیمون جدرش میره تو بوری همه پارتی ها میز تمرین شرکت یوزو وابشی نپیزیوه
گل برآمد از زمین. اکای سوپیدین 2000 پرتاب 700 روبل دیگه اومد. تو اکای سوپیدین بیا 3 و 6 میگه اکنیم هزار میریم 3 و 6. اکای سوپیدین 4 و 5 پچتا اکای سوپیدین 4 و 5 پاب دا پچتا اکای سوپیدین. کو اکای جواب نمیده اکای تیگ رابطه 3 و 6 اکنیم هزار اوکیش دای. اوکی بده رفتیم. رقم یک کیسه خبری نو که گوسمی سکن اکای ساتور خطا اکای وای برای گوسمی اوخی اکای حکمت لو خطی یک کیسه گوسمی برای نو شیر پلنگو اکای ساتور نمای خطا اکای حکمت لو هزوریا یکیم هزوریا برای نوخی یکیم هزار اوکی اکای حکمت لو اکای حکمت لو یک کیسه یکیم هزار اوکی یاسمی بوده یاسمی میریم دستون تاپ تاشده میریم گام نیست خمی دو 20 3 11 4 21 5 11 3 توز پاری 6 دمیجه خلو حوزی برونگی نیست خل یکم خل نبود یک خل نبود تمام رقمی 6 10 رقمی 7 21 یک میزنه یک خل دو خل سه خل باید افشی 5 خل باشه یک 22 یک سه رقمی بودن 1000 در رقم 3 بده 4400 رقم حکمت اوش شما یک 22 در اوش شماگه من درشه همه در بورد بوری و همه در پیشنوی او میگه اوش شما اکای رقم یک میگه دل برام از زمین عجب گلی نازنین هیچ قدر ها وزنه باز برام از زمین اکای حکمت ها 300 اکای 1000 اکای ساتور بکنیم من درشه از تاله اکای خیلی جا او میگه خریب رقمی هفت میزنه اونه که نزده خریب میزنه اونه نزده همه اکای مجموع با واسه من اکای ساتور شیرپرنگ انا خیلی چند داشتی 1000 داشتی 1900 اون کردیم ما اکای مطلوب خود شیرپرنگ جون او بوده ای همین اخیر دومه دیدی زده اکای جون ما 3000 تا پارت ما جون 1200 دیگر ماشینا اکای دلیشو شیرپرنگ 300 دیگر ما اکای بختیار شیرپرنگ 1200 داشتی 1100 دیگر ما اکای تیگر 500 اکای سوبیدین شیرپرنگ 600 میره اکای جون روز واپشه خورن خورش ها یک ادا اکای جون ما 11 رقم 3 20 هم جب روز خورم میشه رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 10 برادرو مرحمت 22 میره برادرو 300 رقم 3 نشون داد رقم 4 رفت که میبینم میدونم کدوم کارت برومدگی یا کدوم کارت برومدگی نیست اونجا opredni человек یا opredni человек برام میدونه شده نه به جنبون بلارزون ریگیش میدونیم تمام درآمدم میگم من درآمدم میگم 5 دو درآمد همه کارو چی میدونه هم ده بوزی این بوزی 300 رنگ 100 دلار ماکوش دیگه بوزی اکو یک میلیون ما پول اکرام میپارتم شتو بیام وورن پلوت ما پارتو وورن پلم اومدم میرم این اکای متوجه 3000 1200 اونجا درست مینوس پلس میکنم بو انا اکمل اکای حکمت لو شیفران 7 درآمدی 1200 داشتین 900 میمونه اکای دلیشو شیفران 6 درآمد اخجون او اشتین اکای تیگر 5 درآمدی 200 میلیون اکای سوپیدی 4 درآمدی 300 میلیون اکای بختیار شیرپرنگ جون درآمدی 800 میلیون انا اکای رقم 4 کارت میکشه درگیر اوشا 1800 بود او میگن گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد پا از زمین باز برآمد بر زمین آباد باشن شیرینار همه فقط شان شیرپرنگ روز آموزش که گیره دستی دو فک عروض بارفود گیره دیگری بردود میگن سه و یک پرنسده اوکی بوده نکی باشن شد برای چی بوده یه اکیس همین چو اکیل برای چشم وقت نفهمیدم تو اکیل جان گاز اکیل همسین تایی شما اکیس همین رفته مایرد همین چور شد او میگن گل بارمان از همین میگه عجب نازنین اکیل 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 رقم 4 شدیم چند برویا 10 5 ترینکاش 6 23 حالا چه کس بدون آواز دوین رقمی 7
10 1 10 2 22 3 boşa 10 Kaj 5 dakika oşan yusmanım çetem ki buruma diga trinka zadosh oşa akay se pistay dangara khati 5000 ayaktam şaş rafti ey o bodu şeşir falan o ama da bu buruma ama da peşavi sonuni akay baktol pas kar şansı dura akay baktolda 800 ruble şeyna akay tigit çok pas çale mala fardı Hol beş şerina man nafar paja pas mi çorpa ha akay tigil tabu de kan rakam çor nusa da rakam çor budum tamam akay vakti ojo şeyna şova da kajona hazor ama omade bozi kadi akay davar budi davarsa ben akay istador me parti şeyna tamam rakam du akay joni da ayxtan şeyna joni akay da ayxtan abat xtan akay joni rakam du ayxtan şey falan jo tamam benim davış şeyna benim akay sator şey falan jo hazor 900 hazor 80 akay matlo şey falan 900 şey falan jo mota 8 ana 700 rakam duruyor akay dili çocuğum akay dili şot paftor rakam 5 6 to'rt paftor akay dili çocuğum akay baxti o şey falan 8 rakam metrocha akay tigajom ana hazor 900 şey dedi 900 hazor orduna 900 dava kametim akay su bidin sesa jami 900 ana hazor 100 rubl akay jonima akay joni jon 500 parçasını 500 parçası rakam dirametimi 400 rubl gelmek istedim ben daşı. Ha akad şöyle hafta oluşu rakam kadar ben bu rakam. Onun şu screen'in ayağına hafta şöyle. Ya bunu da çok boz bir ben bu kola keser. Rakam 6 21 rakam 7 10 rakam 1 10 rakam 2 şirin rakam 2 boş akademim تو هم پول آدم ها پارک دیدم کارم به اکاپ چه پارک وقتی تو پول اکاپ پارک پول هم آدم ها پارک دیدم کارم میگیرم اکاجم 800 بود نه روی کارم بگی شکل وقتی جو شو رقم 2 سه توت اوش شو رقم 3 20 رقم 4 20 رقم 5 çok کنه رقم 3 تا 2 اوش با 3 توت اوش شو رقم 6 او میگه می بوره پاس کرده نمیگی شو بود که اکبری akay çocuğun raket aşağıya. Akay çocuğun dışarı padakları şeyler mi davşi. Dışarı ayaklarını sevmeyen hamada bu doğru ve hamada peşevi konuda. Dışarı ayaklarını sevmeyen şeyler hamada şu an şey falan o hamada bu doğru ve hamada peşevi konuda. Avu medem güller o takarım. Salam aleyküm brat şansıma iyi bozu. Aleyküm salam ata bozi 1000 rubla akay almi. بودی 1000 روبل اکای ریالی هدی اکای دیشو که جوشی بودی شکل رو کسادی اکای دیشو که جوشی شینا یک روزانه‌اش که ما بریم شینا که هوا گشت اکو من دارش اکای ساتور رقم 3 شینا اکا انا 1800 دوشی 1700 بریم دارشی او میگه من اکای مطلوب رقم یک رقم 7 اکای مطلوب 700 دوشی شینا 500 بریم دارشی اکای دیشو راکت کدام میگیریم akay baxtiyon olsa akay joni rakam 400 dosh akay 1100 gama 200 padaka merem darshi akay supidin rakam 4 akay ana 1000 o memuna merem darshi akay tigr 1000 dosh şey paranjo rakam 5 akay 900 gama merem darshi ya 2 4 5 tamam akay tana samijom plana paza akhmetim akay dili şod hamica akay dili şod ne boşa ki kartına pas verin verin akay dili şod hamica akay dili şod verin nesta akay boymuro jon hamica akay xelo zaktan şaşmazam akay boymuro da akay bas hamile akay boymuro hamica buda bad akay joni akay san boymuro bud خان میرم اکای بومل آیخی دو فکر اکای بومل رقم 4 آیخی راکت میکنیم 6 تویست اکای بومل رقم 6 آیخی میره دارشی اکایو من buradan میگم راکت میکنیم رقم 3
31 اوشا رقم 4 12 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 21 رقم 3 اوشا رقم 4 می نویسم ولی نکنم صحفی همسین فوتزال نه کس همین همسین فوتزال سه رقم 4 می همه دا برد بوری و همه دا پیشنهاد شکارگو همه کسا شما ریافتیم او مگه میگه بعد او تا کدوم کسون از سر کنیم رقم 3 می و رقم 4 شده او بزن از رو انا ها 3 رقم 4 4 5 6 7 1 2 3 همه کسا او بودش شکارگو همه کسا شما شده انا کمی داشت اکای بولماجو کجاش شده انا اکای ساتور شیپران 2200 اکای هیباتو شیپرانجون 300 شده اکای جون شیپرانجون 1000 اکای سوبیدی شیپرانجون 900 اکای تیگر شیپران 800 اکای بولماجو کجاش اکای بولم 500 500 300 گرم دیم خوتا اکای بولماجو ما دکا میریم اکای بولماجو دیم خود 300 رقم 4 20 رقم 5 20 رقم 6 شرنا 22 رقم 7 11 رقم ایو ماشو عدس می‌کنم چی بالا زداست رقم 1 20 رقم 2 22 برادرم مرحبا رقم 3 20 ورم دورم 300 انا اکا کجونه ما که باشیم ورم دور 300 روبی رقم 7 رفتیم او میگه برادرو می نویسیم اکاجون ما این گوشات دو درجه برام ورم دور شده یک 7 درم اکای ماتولا که 7 درم 300 دیگه رکت میشه شینا می اکای کارو خوشم اومد اکاس او اکای ساتور 3 درم اکای ساتور 3 درم شیپرانجون 1900 درم اکای تیگر رقم 5 اکای تیگر 5 4 اکای 5 4 اکای تیگر 800 داشت 500 شینا 500 درم اکای سوپیدین 4 اکاجون ما که باشی تمام 600 رو دیگه بریم خزانگی او شاشره نه همه دا برد بوری 1000 انا 800 رو بود رقم 6 رقم 7 رفتیم همه کسا شما شده گلت ترزا کس همون نوست کنه خوش بجوشون بوده به او میگه همه کسا شما دی شهر نشون رو رقم 7 می شرپرنگو دوست اون روشن که گیره دست دوست اگر با خود گیره 4 5 پیچه دار همه کل 4 5 پیچه بشن بریم داره چیکاره او بود بوشین انا که بریم دالشی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 بریم کافه رقمی ها بریم دالشی اکای مطلوب ما اکای مطلوب اکای مطلوب ما شینا هفت رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 11 یا توز دو توز بروما اکای بویمروجو او شاکا 22 رقمی 6 و 23 رقمی 7 اکای بویمرو 1800 شد اکای مطلوجو یک 7 هفتوره شیدن میرین دارشه همه کسا شما او شاکا میگیم رفتیم دارشه او میگه شیپرانگو 600 رقمی 7 میریم اکای مطلوجو هفتور تموم اکاجون من میریم دارشه چندوش جینوش برو رقم 6 جینوش برو ما شیپرانگو او شاکای بویمرو رو میگیم همه اکا کو ما بوزی همه اکا نداشت بزنم برو تا اوخی بو بوزی میکردم چارتاش مخدو اصلا من ندیدم که یک گم رو اگر گم وقت خور نداشته باشه نبودم تو اوخی هم اکا بوزی میکردم اکای ساتور 1800 نشده اکای مطلوب شیپرانجو رکت میکنیم اکای جون شیپرانجو الان 100 رو میگردم اکای سوپیدیجو 500 اکای تیگر جون 400 اکای بویمرو شیپرانجو انا 300 داشتی 2000 او کارتو داوری من دارش رقمی 7 20 شو کنه ها
بذار حاضر 22 خرید مونگر رقمی 2 20 رقمی 3 شرینار 20 رقمی 4 شرپلنگو 20 رقمی 5 شرینار 21 رقمی 6 شرپلنگو کارچی 21 رقمی 1 رقمی 2 میلیون همه بود بوری و همه پیشنهاد خونیم او میگه شرینار 4 5 نمیدونم چی ولی اکای تیگر میگم تو در دورادو 6 دوراد اکای ماتجو 800 داشت که 800 بود کارپاز دابر داشت همه بود دوراد میگم همه کسا شاده او میگه شرپلنگو یا طرف رقمی 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 همه کسا شما اکای ساتور شرپلنگ 1700 شد اکای حکمت جان 800 داشت 1200 که 712 اکای جون شرپلنگ 800 میگم اکای سوپیدی شرپلنگ 400 اکای تیگر شرپلنگ جان 300 اکای بویمرو شرپلنگ 1900 بله داشت رقمی 2 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 23 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 خب نه 10 بود رقمی 4 با 23 گرفت او شما رقمی 5 رفتیم او بگه شرپلنگو بلاردون و جنبوش سکولارو 4 تا رقمی 5 همه دا بود بوری و همه دا پیشتری خواهانیم این نه پروشنه دوست آن باشه دیگه دست دوست الو ناسب گیره دیگری بردوست آمود دوشه شرپلنگو همه کسا شما دین اکای کارول آش شرایستر این اکای کارول سه تا کارول هموش اکای سفر موشه اکای کارول اکای سفری شینا رقم 14 رقم 5 رفتن شرپلنگو او میگه می دارشی 5 6 7 1 2 4 5 6 7 1 حالا شو سال تو اکای سفر جان سلامتی و سال فینجا مخبر شیدا من اکای ساتور 1600 نمونه اکای انا حکمتو 1000 نمونه اکای جوری جان 700 نمونه اکای سوپیدی 900 و 400 اش کات اکای تیگر جان 200 اکای بویمر 1800 شیدا من دارش رقم 5 رقم 5 22 رقم 6 11 رقم 7 20 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 12 رقم 5 اکای تیگر جان او شاشینا تمام است به زنده باشه ساز باشه گلان سلامتی کنه 5000 رقم 6 میره همه دا بود بوری و همه دا پیشتری اکای تیگر او شای من اول 14 15 بود اول 6 تا پیغام که میره بعد چاپی کاتو او میگه شرپلنگو همه دا بود بوری و همه دا پیشتری خواهانیم او میگه گل تریزا آشای رقم 5000 رقم رقم 6 همه دا بود بوری 6 7 1 2 3 4 5 6 آشای همین کدام کیزا بود که من همسایه اکای همین دیگه اکای ساتور 1500 شده اکای متجون شرپلنگ 800 شده 800 اکای جون شرپلنگ 600 اکای سوپیدی 800 اکای تیگر شرپلنگ 700 اکای بویمرو شرپلنگ 1700 شده بله دارش رقم 6 رقم 6 21 رقم 7 22 شده رقم 1 اکادون ما 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 7 و 22 گرفت شد او شاگرد داشت رقم 1 این نر کومین شرپلنگو دوست آن باشد دیگه دست بود یا شعر عشق میخوام برای عشق سرگرمی تو شده بازی و این غمگین خستم یادت نمیاد این همه خوب پرواز با تو بستم با این همه زار تو بگو با چجوری کاری این همه خوب پرواز من نشستم نشکن طرف اخیمونو نشکن دیدمو وقتی به آهم نگیر دامون تو اقصباتی روز نگو بی خبری رخی سکتو بتین اکای ساتور 1400 اکای انا دیگماتو 1200 اکای جونی جان شرپلنگ 500 اکای سوپیدی شرپلنگ 700 اکای تیگر جان شرپلنگ 600 اکای بویمرو 1600 هم حافظی تو بتون هم کارتا بتشون لایکا گابرس اکای رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 22
هم کارتا بکشم هم حافظ میکنم 12 رقم 6 داره رقم حالا باز چیکار کنم شیر پلنگو براتون چیکار کنم او میگه شیر پلنگو هم دا بود بوری با هم دا پیشتاوی خوونه چطوره که دست میگه او میگه زنده باشین چی باشی او میگه شیر دا او شیر پلنگو 6 داره رقم ها میره هم دا بود بوری با هم دا پیشتاوی خوونه رقم سر گلی گاز میکنه باز سر ازدواج میکنیم سر ازدواج میکنیم 6 رقم هاف 1 2 3 5 6 هاف 1 2 3 4 5 6 هاف 2 3 4 5 6 هاف میداشی آن کلاس اکای ساتور شیر 50400 داشتی 1300 اکای مطلوب 1000 او اکای جون شیر 500 داشتی 400 اکای سوپیدیش انا 600 اکای تیگر 500 اکای گویمرود 2100 1600 شکر رقمی هفت اکا جون ما 11 رقم 1 شیرینات 20 رقم 2 شیر پلنگو 10 رقم 3 11 رقم 4 12 رقم 5 11 رقم 6 21 گرفتش با او رقم 6 با 21 گرفت او شواتا 6 21 گرفت اوش جون شما رقم 6 میشه پلنگو چرا بگیر اکا همینجا کامل وقت بودی رقم پر شینا سامون میکنه پولیش هم مایل نکنم ولی تو پولیش هم شد پلنگو چیکار نکنم همینجا کامل چی باشه میره دارش همه دا بول بوری با همه دا پیشتاوی خوونه اون میگه شیر پلنگو همه دا بول بوری با همه دا پیشتاوی رفته هاف 1 2 3 4 5 6 هاف 1 2 3 4 5 6 هاف 1 2 3 5 6 هاف میره دارش همه کسا اکای ساتور شیر پلنگو 1200 اکای ماتوجو شیر پلنگو 800 اکای جونی جونز شیر پلنگ 300 اکای سوپیدی شیر پلنگ 500 اکای تیگر شیر پلنگ 400 اکای گویمرود 2600 شیر برین دالشی نظر پاس گامل رقمی هفت 20 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 23 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 3 گیریم اوشما رقمی 4 همسین که اکای سمیر بوزا او میگه رقمی 3 رقمی 4 همه دا برد بوری با همه دا پیشتاوی خونیم ای اوبود باشه شیر پلنگو همه دا برد بوری ای او میگه شیر پلنگو او میگه دوست اون باشه دیگه دست دوست نکن رو براتون گیره دیگری بر دوست شیرین اوش شما همسین باس نکن میگم باس نکن که اویانات خوبه رقمی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 حالا که من دارم اکای بویمرود 2500 اکای تیگر شیر پلنگ 300 اکای سوپیدی 400 اکای جونی 200 اکای مطلوب 600 اکای ساتور 1100 اتو 1700 بخشش کرد تازه 1700 1200 1700 دنباله رقمی 4 30 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 11 رقمی 1 شیرینات 30 ورادرو مرحمت رقمی 2 21 رقمی 3 20 ورم بدون شیر پلنگو 300 رقمی 4 رقمی 1 ورکا 300 ای او میگن 4 نشونه رقمی 5 میری 7 دور ما رفتیم 7 5 بریم اکا جانه ما 2 3 6 جونی 2 3 بریم اکای تیگر شیر پلنگ او میشیم اکای ساتور 1400 ماشینات رقمی هفت اکای ماتوجون 600 داشت 300 ما اکای جون شیر پلنگ جون 200 داشت 100 میلیون ماشینات اکای بویمون رقم 6 دواره 2200 دیگه ما برین دارش همه دا بول بوری و همه دا پیشتاوی او میگن 4 نشون داره رقم 5 میلیون دیگه اوشا 1800 همه دا بوری و همه دا پیشتاوی همه کسا خشون شده گلت رزا کس همون نوز کنه خوش میگه اوشون برزا او بود بشه شرینا کیا اکای سمی جون کیا میگه شیدن
5 رقم 6 میره دارشه همه دا برد دوری و همه دا پیشروی خواهانه او میگیم گل بارمان از زمین عجب گل ای اکر همینجا همه رقم پره شیطان همینجا بازی پره کجای ما صبر میکنیم هستیم سایی بریم خوشان در کجا خوشان شیطان همینجا 1800 او شام میکنیم رقم 5 رقم 5 4 و 5 پاپا گاب نیست 4 و 5 پا باشم بریم 11 رقم 6 22 رقم 7 10 رقم 1 12 رقم 3 10 رقم 4 20 رقم 5 اوش چاکت ترینکش کار اومد و خیدا 4 5 تا پای میریم دالشین همین خیلی اوزه ارماتودا او میگن شیر پلنگو گل برام از زمین عجب گلی نوزنی اوش شاگین اوش شاکت 4 5 میریم دالشین گل تریزن تریزن کس ایمون روز کنه خوش میجوشون بریزن او میگن نه صدر اکو تحصیل شما میتونید پوزیشن دوام بودن افسر میگیرن و بود باشه شیر پلنگو همه بود بوریان اکی میریم دالشین کی بود اکای جونی پاس کرده رقم 6 کی میگیره رقم درا اکای سمیر نوبت خطا میگیره اکای سمیر میگیره نوبت خطا شده اکای ساتور شیطان 1300 رو دیگه اون اکای متوجه شیطان سال دیگه اون اکای جونی جون شده او رقم مینوس 5 توی شما رقم جونی ما برید اکای سوبیلی میشه دیگه رقم نوشتگی اکای سوبیلی 2 4 بتمود 400 داشت جمعی انا 1100 دیگه نشده اکای تیگه او بودم 800 دیگه دونا اکای بویموجون 2100 رو دیگه دونا برین زرگیره اوشا رقم 5 باشه کوی من 11 رقم 6 11 اوکی ما زنده باشه اکای جنجا خوشا شیدار 11 زنده باشه که بازی که دمو 11 رقم 2 10 تو میخوام اکای جنجا رقم 3 20 رقم 4 خاکی خنه 21 نداریم با فکرم یا 20 برام hemen sayayım. Ya bir dakika Johnny Marker Johnny zinde boşuna 20 ipare رقم 3 گرفت شو 20 او شو رقم 4 رفتیم جلا دا او تا کردین کفون از تا کردین زنده باشه رقم جون شوی داریم اصلا 3000 میریم رقم 4 همه کسا شما دا کردین ما او میگم دیدی چه رقم 3000 رقم 4 بین داشت او بود باشه شروع این ها تو میدونم رفتیم رقم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 رقم میره اکای بویمون 2000 اکای تیگه جون 700 شده اکای سوبیلی جون 1000 شده 900 دو رقم بر 900 شده اکای متوجه شده پلنجون مینوس 100 شده اکای انا ساتور 1300 دوشه 1000 انا 800 میگه من میره درشید رقم 4 رقم 4 ترینکاش اوش رقم 5 20 رقم 6 دیروز به ترینکا بردم 20 رقم 7 11 رقم 1 10 رقم 2 باشه 22 رقم 3 خاکی خنده رقم 4 اوش رقم 5 رفتیم همه دا برد موری و همه دا پیشروی شیپالنگو گل دوا تا کردیم و کفون از تا کردیم به آباد بشه شیپالنگو شو رقم 5 همه کسا شاده او میگه اوش رقم 4 رقم 5 رفتیم گل دوا تا کردیم کفون از تا کردیم گل دوا از زمین حتی زمین نوزنی دید که وقت تو باز درآمد بر زمین میاد همه کسا شماره لایک بالاگات پاموش تو بالا برج میداریم 5 6 7 1 2 3 4 5 6 7 اوکی اکای سمیر پاونتینگ تا گوبر ایسال هیچ میکشینا پرابلم نیست اکای بویمون 1900 دیگه اکای تیگه شیپانجو 600 دیگه اکای سوپیدین 1300 دیگه اکای ماتوجو پافتور شینا اکای ساتور 1700 دیگه اکای ماتوجو پافتور شیپان اکای ماتوجو پافتور کجونی ما تمام اکای ماتوجو مینوس 300 میشه میریم اکای ما کافوندا میگیم پارت اف پلس زدی اکای مینوسش میکنیم رقم 5 ترینکاش جوش رقم 6 11 رقم 7 10 رقم 1 شرینار 11 رقم 2 شیپالنگو 10 رقم 3 شرینار 12 رقم 4 شیپالنگو خوب شده رقم 5 گیرد رقم 6 اون سه گل باشه گلش میکنیم او میگه شیپالنگو دوست اون باشه گیر دست دوست تک الان وقت گیره دیگه باردوس 5 رقم 6 بریم
نکنه شنا زنده و سربلند عباد باشون شنا من اکنون رقمی 6 گل از دعا تا کنه که فانتوفان از سا کنه گل برام از زمین عجب گلی نوزنی گل که از دفاع از بینای باز دارم از زمین ای تا بینم پنج اشما های رقمی 6 بریم بانگی و جان شوید نشمه کشیم بگه تو باید قدر دعوان از دیگه کار نداری کنی من اکنون دلچی اکنون بایماجو 1800 در رقم ثبت اکنون تیگوجو شیپانم انا 1100 شریدن اکای سوپیدیجان 1100 شریدن اکای گوتوجون اکای میکنه گوتوجون 500 شریدن اکای انا ساتور 1600 اکای گوتوجون پارت هم بوده شکل میاد اکای گوتوجون 500 پارت او ماشین ای بلا سه گل بود فراموش کردیم شب تمام اکاجون بخشش رقم 6 دا اکای گوتوجون او ماشین دیر خود رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 رقم 3 11 رقم 4 10 رقم 5 11 رقم 2 اشتای رقم 3 رفتیم او بگن 3 گله رقم گوتوجون بودنش بیان شنا نه کنون شرنا دوست آن باشه بگیر دست دوست یک عروض برخود دیگر بردوست آباد باشه شرنا آباد باشه دوزم میمونه رقم 3 پاس یک هفت پاس اکای گوتوجون اکادمی ما شهر خشون اکادمی 1000 افغان اومده بازی کرده بود طبعا میگه آدمای به میدان یک هفت فوله زنده و شکای اونجا خشون شده یک هفت کی میگه شهر بگی رقم بازی که شده 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 حالا کی میگه شپانگو اکا ساتور شپانان 1500 رو دیگر دونا اکا یک گله بود تیگر هفت تاگیر اکای تیگر مو هفت تاگیر تمری اکای سوپیدی نه 1500 میمونه اکای تیگر جون نه 100 میمونه اکای 5 7 اکای بویمرو یک خوله مرحمت یک اکای ساتور گرفتن اکای بویمرو 1700 میمونه اکای ساتور شپان 1400 رقم یک رقم 3 اکتر به رقم 3 رقم چه میبره خاطر کنه 20 رقم بعد نیست دیگه رقم 4 10 رقم 5 11 رقم 6 11 رقم 7 12 رقم 1 11 رقم 2 20 رقم 3 اشتات رقم 4 رفتیم او میگن 3 دفع برای نوشکن زد رقم 4 میم همه دا بود بولی و همه دا پیشتایی خونیم هیچ نه کنوی گل دعوت تا کردیم که فوتبال ساته اکو همه کسا خشان شده زنده و سربلند باشه او میگن 3 زدن اکی میم رقم 4 دوست آن باشه که دست دوست یک عروض مشهور گرد دیگری باید دوست عباد باشه شروع بریم 3 رقم 4 رفتیم 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 حالا اکنون داشت اکای ساتور 1400 داشت 1600 اکا 1800 بخشش 1800 اکای سوپیدی شیرپنجام 1500 داشت 1300 اکا دونیم آره اکای تیگوجون 900 داشت اکا 700 میگه اکا دونیم اکای بویموجون 1600 میگه اکا دونیم بله داشت دیگه باشم رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 10 رقم 2 11 رقم 3 باشه که ما 6 برونگه 6 نه باشه چند 22 3 بگیرید و رقم 4 می با هم 22 او شانس ساسد هم میگیم ساسد اکای همسین اکای انا سمیر او شانس اکلا هم میگیم گل برام از زمین عجب گلی نوزنی دید که بعد تو باید بود درم بزنی ای دوست بیو که همدار شنگه می دارش همه کسا خشان شیرپناهگو عباد بوده شیرپناهگو عباد باشه دوست آن باشه دیگه دست دوست هم خیلی برخود گرد دیگه بر دوست 3 رقم 4 رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 همسین اکای بورموجو 1500 اکای تیگوجو شیرپناهگو 500 اکای 1100 اکای انا سوپیدین اکای انا ساتور 2200 رقم 4 نموتا 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7
22 رقم 1 11 رقم 2 20 رقم 3 خاک خنک وارا مدون شد پلنگو 300 رقم 6 رقم 7 برکم مرحمت اکوی برادر وارا 300 روبلی برادرو مرحمت شروینا 5 اکای تیگر درو واردا میری 5 درو 3 درو میری دو 4 درو اکای ساتور شد پلنگ 1900 روبلی دیگر دونا اکای تیگر جون شد پلنگ 200 روبلی دیگر دونا اکای سپیدین 500 روبلی دیگر دونا اکا رقم 1 یک حکیم میگه شد پلنگو یک انا كده شاش ان شاء الله رقم 7 برید ای او میگن گل برمات از زمین عجب گلی نازنین دید که بعد از سر بر باز بر زمین اکای ساتور یک شدر وارد میره دارش 1800 دیگه شده 1800 دیگه شد همه کسا شون شد پلنگو همه در مول برو اکای بولموجو سو بگیر شده 2 و 7 انا 4 5 پاپای تمام گابنز کاش 2 و 2 4 7 5 رفته گیرن او میگه میره خاطر 80 دیگه اوشا گل تریزا کس همون اوسا خوش میگه انا کمیل دارش رقمی 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 انا کمی کفای رقمی 7 اکای ساتورجو خطا رقم یک دو واردی 1600 شده یک کسی پاپای تمام رقمی 7 22 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 خوب افکر وارمش چی 21 رقمی 6 او وارا درو مرحمت شرینا خوکی خنک انا کشه پلنگو 10 وارا بدون مساوی 7 3 1 برکم 7 1 برکم وارا برای 900 روبلا میره شه پلنگو وارا برای 900 روبلا تو اکاجونو من میدونه شه پلنگو میدونه اکاجونو وارا برای 900 روبلا بریم همه کسا خوش اومدین 900 که کیا شه پلنگو مرحمت بریم اکاجونو من کنش کنیسا شرینا اکوی پاس بگو خیلی پاس منیسه نباشه باید دکم بکشیم یا چیکار میکنین یا odam dura ba durmadan nigam hani ki işi şaşırırken hiç kana duruyor. Akay süpidin çora duru var. Akay boyumroz şaş duru var. Çor şaş duru var. Akay süpidin xilq 400 partoy. Akay boyumroz 600 memuna. Ku 235 hiç kana gele xay kartara bikashim. Neyse اگه اون کس پاپ ما بدون کارتلا پر کنه ویکچه 5400 کنه بریم بریم اکوی بریم ای مایدون 235 دواره نسلا خوله خواهی نیست هم بریم اگر 3200 شد کو داچیم تاک گندگی شیستای بریم گل برمات از زمین عجب گلی نوزنین دید که وزن تو تر باید باز برمات بر زمین ای دوست بیاد که همدار شویم 5 پاپ کی میگیره شه پلنگو 5 اکای ساتور میگه 5 پاپ بوشو مرحمت میگه من میگیرم میگه 5 تا پاپ من میگیرم شه پلنگو بوشو مرحمت 5 اکای تیگر پاپ گیرید تمام 5 پاپ گیردرم دو سه خولیمو 5 پاپ درو آدم دو سه خولیمو دو سه هیچ کنه باشه خیلی کشن 3600 بگیرید نستا میرین دارشی یک دو خوله سه خوله 4 5 پاپ درو 6 7 1 2 3 4 5 6 انا کمیل اکای سپیدینجون 400 اکای تمکنه اکای بویمرو 600 مون اکای تیگرجون خیلی دکلیل من اکای 300 به پارتو شیره 200 دوری اکای ساتور 1100 روبل دیگر دون اتوج 1200 روبل دیگر دون
مکافونی شیر پرنداز 3600 آشی جان شازدگی ها همه دا بوری همه دا پشتوی بگیم شروع نه همه کسا شانه تمام اکی سپیدی همجا بکافونی پرتوی با میریم مکافونی اکی سپیدی که اول سابق شده همجا با مکافونی پرتوی کشی اوکی رقمی یک 20 یک بعد نیست 4 30 5 20 اکی همه یک جو خیلی 6 22 7 21 4 خودش تو خواهی اوش شانسی 1600 برین دارش رقمی 5 400 minus 3200 جمعه دو رقم 3000 او میگه من دارشی همه دونو میگه ها 4 7 کافای انا ها در رقمی 7 اکی تیگر میتیم 1800 چا همون 1800 اکی تیگر ایخی تا شیده انا ها انا من دارشی بوده دوام میتیم شید پلانگو اوش شا اکورا بگیم زنده و پرولند اما اوبا دوشین رفتیم دارشی بارشی میشی 4 رقم 5 بریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 اکی رفتیم اکی ساتور شیپران 1100 جمعه اکی سوپیدی شیپران 4 2 اکتا 1800 400 1400 در رقم میده تمام میکنیم 1200 روبل دیگه دونم правильно اکی تیگر جون 1300 1400 دنا 1800 1500 چند شد 1300 دیگه 300 minus میده رقم جون 1300 روبل دیگه اکی بوی جون خود کنیم 500 روبل دیگه اکی ساتور بی خود در رقم جون 1000 روبل 31 اکی ساتور خود 1000 روبل رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 3 توز osh çavakadı 11 رقم 3 22 رقم 4 خوب کنه رقم 1 osh و رقم 2 رفتیم همه دا برد بوری همه دا پیشوی osh میگه رقم 1 با 3 توز دو ساعت رقم osh و کار میگه بیل برام از زمین اگر بینی نوزانی دید تو تو از بزنم بزنید همه کسا شان شده پناهگاه دوست آب باش گیر دست دوست یا گلو وقت دیگر بردوست آب دوشه شده همه دا برد بوری و همه دا Tabii sohbet en narkom bilanın gül treza kas haymun olsun خوش میجوشون بریزا ای آباد دوشن شیر پلانگو انا کمیلین دارشی اکای ساتور شیر پلانگو من تا 1400 میگه ای تو 1600 میگه در رقم در رقم اکای سوپیدین 1000 اود اکای تیگجون 1100 روبل دیگه اکای بویموجون 400 روبل دیگه من دارش رقم 2 22 رقم 3 شیرنا 20 رقم 4 شیرنا 20 رقم 5 شیرنا 20 اوقی اکای امینجا خورینش چیرا بگم رقم 6 10 رقم حال به خورش اکادون چمانه 22 رقم 1 20 برای روما همه بوس سادی 7 برای 300 روبلی ولی کو اکای امینجا خورش او پیش پلانجو اکای امینجا در رقم سکا من درشی برای روما مرحمت یک روما اکای ساتور یک کدرو var 1300 şeyler. Mere darşi. Ziyaki sedroday. Se adrovarda ka 1000 milyon. Akay tigr 5 adrovarda ka supidin chora 5 chordum akay tigr şey paranjo. Xtaka 800 ona akay supidin 700 ona. Akay boyumrojo 6 adrovarda akay boyumrojo 100 rubl gal maka. Mere darşi. Hama da burd bori peştavi zager oş jo şamel darşi 1000 800 rubl. Dün iş oldu rakam istemedim mi? 1800 اگر اشاق 7 5 2 4 پاپم بافکیدم برن دارشی او میگن شیر پلنگو گلا دا اول کردیم کافون سا کردیم دو رقم 3 رفتیم 1800 اشاق اکو میگن گل برام از زمین عجب گلی نوزنی دید که واسه تو واسه بعد بود برام در زمین اشاق اکو اوکی بودم اما اوکی باشه برن دارشی بولشی میش او میگن گل ترزا کاس همون اصلا خوش میجوشه برزا این نارکم بینم بریم دارشی بذار بدیم هاف موز oş yaşa ana ha
Akay Samir orange Akay Samir 3 4 5 nivele vanga nabudam ne bacham oshar raqami 3 rafta raqami 3 خب بفرستم که 10 رقمی 4 با همون 4 22 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 23 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 7 اوشا اکای سمیر بخداد بچای ای دیوره وانگر میگه رقمی 7 اوشا رقمی با 23 گیری ای نره او میگه میشه پرانگو من دارشی اکای دنیا علیک سلام شما شدا اکای دنیا جو علیک سلام بیو اکای شما شدا حافظ رقمی 1 میره همه دا بود بولی با همه دا تشنوی خوانی ای او میگه شرینا یلا دا او فاکره که فون کنن ساکه دوست آموش گیره دست دوست یک عروض داشتم گیره 7 بود 7 اکای تیگر نه سال پاپا خاطی اکای پاپ رفته گم من دارشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 5 6 7 1 من دارشی اکای ساتور شپران نمیتونه انا 800 قدر رقم داریم اکای سوبیدی 700 باشه جمع 900 بشه 1600 رقم داریم 1400 اکای تیگر 800 جمع 900 1700 تا 1500 اکای بویموجو او من دارشی حاضر میشه رقم رقم 1 22 1 مسابقه جمع رقم 2 20 رقم 3 اکای دو مسابقه میشه 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 با مرحمه برادرها 21 رقم 7 خوکی خنک 10 ورا بدون 300 رقم 1 رقم 5 1 5 ورا رقم مرحمه 3 رقم 2 رفتیم او چطور اکای اکتبر جون برن دارشی بولشی میشی برادرها مرحمه اکای تیگر 7 درو اکای تیگر 7 درو اکای تیگر جو 7 درو 1500 شه 1200 ماشینا 1200 6 پاس اکو 6 خولای اکای دنیا دوباره 6 خولای بتوند 2 3 4 2 3 4 2 3 4 اکای دنیا 6 اکای دنیا 6 اکای سوپیدین همجا اکای سوپیدین اکای سر پاس بکشینا اکای سوپیدین 4 خولای درو وردکا 4 خولای باشه 1100 نمرکا من اکای ساتور پر رقم 3 پاس اکجون اکای ساتور جو رقم 3 پاس شرینا 3 و 6 کو پاس کرد داخل میگیم گام نیست اکای ساتور 3 پاس رو اکجون جواب میتونم بتونم برا رقم گام او پاس باشه اکای تیگر سامیز اکای سانا دنیا اکای دنیا 3 و 6 اکای 3500 باشه 2900 باشه شرینا بریم رقمی دیره که میگه دو اکای سوپیدین دیره درو وارده باشه 800 روی دیگه دارم اکا مرین دارشه همه دا بور بوری همه دا پشتوی او میگه مرین دارش الا که رقمی چند نشون داد وارا که رقمی 1 رقمی 5 رقمی چند رقم وارا نشون داد رقمی 1 20 دیره نشون داد رقمی دوری 1800 رو آشاشه پرنگو بوری بود پشتوی فهمونی او میگه گل بارم از زمین عجب گلی نوزنی دید که بعد تو باید باز دارم بر زمین آباد و شیرین رفته همه کسا خوشمن شه پس دوست آن باشه گیره دست دوست یک عروس وقت گیره دیگری بار دوست رفته نهر تو میدون رفته 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 بریم رقمی 2 تمام آمخاله هفتگه پاپیم با کک سیدار ترینکاش 3 11 4 11 5 23 بدای 6 20 بدای 7 خاکی خنک بدای 1 خاکی خنک بدای شما چی؟ ترینکا گیریتش دو زبه دارش رقم میشه بسیط ولی او میگن 900 اکو تقسیم کنه اکای بویموجو همجای شیرپرانجو اکای بویموجو همجای 2000 رقم میشه میگن تو اکای تو یک خوربوتون شنرون 2000 رقم میشه میگن اگر پاس کنید با پاس کنید
دزار رقم سویدی نوت هم گفتم نکنم شو من شوخی شاکر سامی وقتا خیلی دفعه روتاس بسیار گفته شنا تمام حالا که میریم رقمی 3 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 حالا که میریم sevdi Aliş دو بازی کرده سرکاری ساتور چقدر بازی کرده چرا قرار شدی اکل ساتور 600 میمونه اکل سوپیدین 800 جمعی 900 1000 500 میمونه اکل تیگر 1200 جمعی 900 1200 جمعی 900 1200 جمعی 900 1900 میمونه اکل بایمجان آمش میخوایم خود میره سالش دارید که او رقمی 3 10 رقمی 4 10 رقم 5 20 من دارم رقم 6 20 ها خورش هم تا رقم 7 12 رقم 1 20 رقم 2 22 باز دو گیرش رقم 3 انا اکادیون ما که باشه اکای بایمجان پافتون şeyler اکای بایمجان رقم 6 پافتون şeytanجان او o şu رقم میدن رقم 3 همادا برد بریم و همادا فشاری فهمونیم نه کومینو خورش همه ها اکای ایوانجان اکای دنیا سر یک گلی جاوید اکای ایوانجان اکای دنیا شنا اوکیاتا با اکادمی نامات با خود نشان بریم دالچی بولشیمش آباد وشن شیپالانگو تمام اکای بایمرود نباشه رقم 6 اکای دنیا بتیم بریم دو زن رقم 3 رفتیم 3 و 1 گلی 3 4 5 6 7 1 من داشت گلی بودگی مرحله خودتون گلی اکادمی من گلی اکای بایمرود نه سرکردن رقمی 6 اکای دنیا بتیم بریم دالچی اما اکای ساتور شیپالان 600 داشتی 400 رو دیگر اکای دنیا رقمی 6 2800 اونکا اکای سوپیرین 1900 اونکا اکای تیگرجون 1700 اکای بایمرود نیست اکای بایمرود شما اکادون نه 1000 رحمان آمدی بازی کردیم دبار موندی خوب شد نه 20 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 10 رقمی اکایمو 12 ای برا شد 20 پاری برا دو سال رقمی 3 6 برا کمان همه دو سالی 3 6 برا کمان برا میدونیم دو سال روی شیپالانگو کو اکای برا درو بر همه اکادون برا میدونیم شروع دار 1 5 اکای ساتور شیپالانجان 200 رو اکای بایمجان 1500 رو نمیشه کو اکای سوپیدین دو چهار که بدوری 1500 نمیستان کا بعد زندگی او شیپالانگو 1800 رو 1200 رو سه نشون رو رقم 4 رفتیم گل بارم از زمین عجب گلی نازنین دید که واسه تو تربای باز درما با زمین به ابو بشه 1200 اکara o şahane زندگی تا سمه 1200 o şidonu şah روز آنفانی نه ویدیو فرانسوی میزنی آنها همه اکس همه چیزی گفته است اکس همه میگن چیزی گفته است ای آباد باشه شده نه همه کسا شمالی پاپا همون دو ها فیلم پاپ بله در شرکت میشه رقم چون میره 4 5 6 7 1 4 5 6 7 1 3 5 6 7 1 3 میره رقم 4 رقم 4 ترینکا 5 11 6 رنگ دش برومد او شاکر 20 7 این بچه 6 12 بزن مقصد ترینکا میره رقم 1 21 خیلی ترینکا پدرکر داره رقم 2 20 رقم 3 20 رقم 4 او شما رقم 5 رفتیم 600 تقسیم کنید او میگن شیپالانگو 600 تقسیم را آباد دوشه شیرین همه کسات شواره خوب اکای دیدو چالش میشه تو صفحه کو او خبر شده دونی ما کارتا کشه کنتیش میکنه شیرین بریم داشتیم
بریم همه دا بود داریم و همه دا پیشروی خواهونیم او شامی که زن اکجا اگر 12 قلم بریم اگر 14 هم جبان و اکم بزنم همون زن بیا اکای مرود بازی کنم میگه باشه 4 تا بود 4 تا بود کارتاش بزنم یا 5 تا بود 5 6 7 یا 2 3 4 5 6 7 3 4 5 6 7 یا 2 3 4 5 من دارشی اکای ساتوش falan ana memata o دیگر اکای دنیا 2700 رو دیگر اکای سوپیدی falan 1900 منافقت اکای دیگر 1900 منافقت بریم دارشی رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 4 اوشو 4 رقم 5 رفتیم او میگه اکای انا که جون هفته اکای ساتور جون 4 رقم 5 همه دا بود گوری و همه دا پشتری خونیم او میگه گل برام از زمین عجب گلی نوزنی دید که بعد ها وقت میگه بود برام بر زمین او میگه میگه 4 اوشا میگه شیطان 4 اوشا میگه گل تریزه کس همون موز کنه خوش میشه شک کنستو چیکار کنه کنستو نفهمه شینا انا که میرم اکای ساتور که میکنم اکای دنیا 2600 اونا اکای سوپیدین 1000 انا 900 و 2300 اونا اکای تیگر 1700 اونا من رقم 5 20 رقم 6 10 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 رقم 3 boşa koyma 10 رقم 4 12 دو داشتم رقم 21 براشون مرحمت 300 اکوی برادرو مرحمت برادرو 300 او میگه من دارشی انا که میگم اکوی برادرو 300 روبلی رفتیم اکای سوپیدین پافتوی دا براشینا اکای تیگر اکای ساتور اکسی پاس 4 درومات 5 درومات بریم اکای ساتور جون خوشم که جون ما هزار اما شاید آمده بودی که عجب تا بازاری مخدو آباد باشه اکای میدونم اکای جونی میدونم اکای دنیا اکای سوپیدین میمونه تا 2000 اکای تیگر 1400 اکای مثلا یک اکای تا میکنه رقم میشه دوباره 300 روبل خورد دبوزی پلاستر خوله او اکای دنیا شش میگه اکای دنیا 6 دوباره خولی مونستای بریم 6 اکای حکمتو دبوزی پلاستر رقم یک میگیری 6 شروع دوباره 300 روبل اکو 6 خولی موندستای بریم دارشی بولشی منش چند ورا کار شرنا 3 و 6 اکا 7 دوباره کار 7 نشون داره رقم 7 دوباره کار بشونا 7 دوباره کار با 21 رقم 1 بریم او میگه اگر او شما 1800 بود 3 و 6 اینا دوباره دوباره گیرش بریم همه کسا خوشش شفاگو دوست اون باشه میگه دست دوست یک عروض باخون دیگه بالوس او شما زگه میگم 1800 بود نه کمیدون تمام گابریز 7 چون خالی با اون پیچه کاک سیداش داد کاک سیدا میگم اون پیچه داد میگه تمام گابریز آن کی میره دارش اکای دنیا شیطان 600 رو واردی جشتی 2600 و 2000 دو اکای دنیا 600 2000 موند اکای تیگر رقمی 5 اگه تکجون 1400 اکای سوپیدین 2000 موند اکای مثلا آش دیم میگه میکافه 1800 آش شرک کس نمیشه نه همه دا بود بوری همه دا پیشروی رفتیم رقم 1 اکای حکمتلو آمد اکای حکمتلو آمد خشم آمد اکا جنو همه که سخت شما میتونه رقم رو خوریش دیگه بزن میکنیم رقم 1 11 رقم 2
21 رقم 3 20 رقم 4 3 توز پاریدن 20 رقم 5 12 6 پارید رقم 6 6 خول مصفری 21 رقم 7 وارش 900 روبلی خوکی کنه وارا درو مرحمت 900 روبلی آن آدمای بیرون آدمای درون کدوم жилан кадро марҳамат бедоред 900 рубли жилаиши марҳамат акои жилаиши варадурӯҳо 900 рубли медурем яки шашваракар аяқами душа бегашасиме ау ана барои 900 рубла ку акаҷоно медурем боша марҳамат мересем акаи батро як кадро вард акаи батро як кадро варда мере рақам 1 дурума шерна рақам 1 дурума мерем далши мерем рақами 1 дурума ау акаи тигилҷон нам паси шерда акаи тигир 5 дурума акаи тигир 5 дурума акаҷон 500 рубли нуно акаи масъул 900 партои мерем 734 агон казеса акаҷони ма 11 одам акаҷон одамои берун метавонем бидурем сермати тамом оз ами акаи дунё нагерд дахил соҳибиш нагерд акаи дунё се пасака акаи дунё се паса шерида акаи дунё рақами се давара пас меки шерпала акаи ҷавобете се медарод се ахилиш дуро вардан акаи дунё се аки дуро варда боши 2000 дошти 1100 меонака се дуро мад мере 74 холи мондеса 74 соҳибои рақамаи 74 пас боша пас мересем акаи матро ошидем акаи тигр 500 дори акаи дунё 1100 дори 7 акаи дунё гирифтаиз сера акаи шӯҳрат сера мегири дар 900 рубла акаи шӯҳрат сера мегири шен акаи шӯҳрат сера мегири ака 34 акаи шӯҳрат рақами сера дар 900 рубла мегири ака чора пап ту мегире бутай тамом акаи 900 парто акаи шӯҳрат 900 партои се акиди рақами чора пап ки мегира чора пап гирем 5400 бигир шамеди дарши акаи шӯҳрат 900 ака тадди нишон рақами се берем чорда пап неса ягон кас шерунад чорда пап нес шерунад чорда пап ау дагем чора пап акаи сатор гирифтад тамом акаи сатор ракета мекунем 4 пап дуромад акаи сатор 450 буд ака 400 ракета ака 500 мешукем акаи сатор 400 ракета канаги акаи сатор акаи супидин акаи шефаранҷон мегирем 500 акаи ҷадо 50 рубли зиёд 5400 оша шефаранҷо ҳамада бори ҳамада пешари ҳами акаи шӯҳрата пешари бакафремо акаи шӯҳрат ракета мекунем акаи саторҷо акаи ракета меша карта мекунем шена акаи шӯҳраҷо мепартем шена акаи шӯҳраҷо мепартем 900 рубл шӯҳрат тураи бигидага ака ракета мекунем акаи шӯҳрат пешома бере карта мекашам зарагира ошаше параго 5400 рубл беренага осим 52 пап рафта ганам 52 папга бере дараши ҳама каса шумо яко ҳама каса шумо ҳама да буд боримо ҳама да пешрави фоҳонем ау нагем гул баром акаи шӯҳрат омада шера карта бекашем шо акаи раҷабҷон салом алайкум ау акаи раҷабов хушода шерна сози хуби акаҷон саломатиё зиндагиё кору боро ҳама соз тинҷ хуб на бардам бақувват хонагиё ҳама тинҷ алак мерем дар қисми ҳисобтоб акаи дунё ду рақам гирифтӣ ду рақам уфтои 2000 дошти рақами 7 гирифти 1100 бумака акаи сатор акаи тигр шерпаранҷон 500 бумака акаи матбуъ ошидем акаи рақами 3 акаи шӯҳрат ошидем акаи субҳон
2000 داری 1500 نمونه کردیم ما اکای سپیدین اکای او اکای دیگر رو میپرتا کارتنا میکشیم اکای ساتور 400 میپرتا کارتنا میکشیم زلاگیر اوش شاشه پرانگو 5400 بود همه دا بود گوری همه دا پیشایی برن میرم اکادون رو میبرم اکو مصرف اکای 5400 زلاگیر اوش شوا اکای همه میتونه بو بالا بشه میریم اومد تا اکا 5 دوزو من میره شیدا من بازی برم دیگه بریم او میگن شیرین گل دا او تا کردیم استاد شد داوره اکا قلبی استاد کشن شیدا بریم دالشی مسئولیت‌ها بکنیم بکفون اکا یک مطلب برای اوکی اگه می ختم کنه اکا یک مطلب برای بکفون شیرین اکا شورا آمد اکا شورا آمد اکا جو پول اکا شورا افیل تفریش که پول دو مگه شیرین چون نمیتونه گلوسیو بشه اکای شورا پول دو مگه برای یک گوسفند بکفون شیرین اکا یک گوسفند بریم بکفونیم نباشه کارتون هم میکفون 5400 بگیرو شما گل بار اومد از زمین کی همین روز بعد دوم روز پدام فامیلیان چطور هر دو تا سوال خیلی بود بریم دالشی میکفون خای چهار دو گفته یاسمی اوکی 42 رقم 42 یاسمی اوکی 42 عایشا تکه ساتور 42 یاسمی اوکی دیکی نباشم میکفونیم نباشم میکفونیم 5400 او شوا بریم کفون هر میکفونیم 5400 او شوا رفت رقم 3 رقم 3 12 رقم 4 11 رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 نه یا 20 برماده رفتیم رقم 1 20 رقم 2 20 22 20 20 20 پرید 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 وارش در شوی پلانگو 1800 روبل اکوی بردارو برای 1800 روبلا برای 1800 روبلا شوی پلانگو بریم دالشی بولشی میشی کسی هم زوید میکنه tamam arkadaş şurası ya dur vardı. Sen dur pan durmadı sakal dönüyor sağ bu takıyor ma çok duran o şeyna. Bana duru boşan bu duran. Ben boşan mı kaşıyım ba? Arkadaş دیگه هیچ کنار دور 6 5 4 گفتم برام بشه مبارک کلی ofis. Ha حکومت دیگه خدا خوید. چورا پاپ کی میگیره همه اکا چورا پاپ درو واردنی ای. اکای سوپیدین چورا پاپ بودو رو تو شینا. اکای سوپیدین چورا پاپ بودو رو مزخا.
4 pap акай супидин ҳоя ака ҷавоб така ҷони ман тоқа бигӣ охир вақт ту пап боши хати ака гирсагӣ тоқагӣ боши ака рақами дига бигӣ вале ки ту ака 4 пап гуфтаσα соҳиби рақам хати буд тоқагӣ боши ака рақами дига биги агар ака я 6 5 4 бигирем 4 пап ягон касеста шеруда акай супидин бо пап бигирем охшена акай шуҳрат апулеш омад пап тогда 4 пап дуромад мерем акай сатор 900 партоем акай супидин чанд дорим пулут мераса мерем 6 5 яш канестай акай супидин 1500 дошти 600 рубл дом ака 600 рубл дом акай шуҳрат 200 рубл дом ака 200 рубл дом ака 6 5 зана боша картона мекашум тамом ака 200 дига доришед акай шуҳраҷон ма оз исол кун картона мекашум ако пула мепартем 5400 ҷамъи 1800 ҷамъи 8100 кас зад ошава ана ки мерем рақами 7 якум нишон дора рақами димерем акай шуҳрат пулу дома 200 дига дорӣ акай сатор акаҷон смела ака 900 мепартем боза давом метем 8100 ошава каси зад 65 холимон ҳич кам адома давара 1865 ма боша хай мерем дарши як мерем 7 нишон дора як мерем бали 7 нишон дора рақам як мерем шона 7 20 нишон дора рақам як мерем дарши одо иҷдоодо ошеса рақами 65 медороне шеда ако 65 медороне шерена ау мегем ту акадро боша будуне кайф кунем офидурене ола акай сатордо мебошена мебинемш акай али вара шерпаланҷон вара ҳамҷа хиён карта бисора 1 дадаст малум 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 17 18 19 20 21 вара 1800 рубли вара 1800 рубли шуда набоша картона меташед 65 акай ҳамон пулш биёдам мерем ака ҷонима акай сато пул намада акай сато пул намада ака мерем 1 2 3 4 6 5 холи 7 1 2 3 4 5 7 хоп 1 2 3 4 5 6 берем ако бурем ягонсин микафонум шеродан ягонсин бурем микафонемуш 8100 ягонсин бурем микафонему хакаҷонима акай сато бура ягон хакати микафонемуш набоша микафонемуш 4 3 асми окей мега 4 3 акай шура хати рақами 4 ашод акай сатори асми мери шерда як хати дисми кия рақами як хати дисми акаҷоно як хати дисми кия шерина ҳошидай як 4 окей шидай як 7 дисми окей як 7 як 4 окей шидай як 7 дисми окей як 7 окей боша микафонемуш рафтем акои ма касе мезан шерина ман қати як мерам як қати 7 раф ака акай шура як қати 7 раф шерина як қати 7 раф акай матло қати рақами ҳамин амбура охи ака ҳеҷ хесести як кисе окей акай матло як кисе окей ка ака ҳеҷ хесести бузани акаҷон меис шава истодагим хорошо оли бе ака мерем акай матло як кисе ҳам окей дисми як кисе окей шудай акай шура як кисе окей акай шура акай сатори судаги акаҷон бурем бина ако бурем окей шудай як кисе окей шуд як 3 و 4 окей шудаги нестай 3 و 4 окей шудаги нестай 3 و 4 окей шудаги як 7 окей шуд як 3 окей шуд ана 4 хати ҳами асми ки мерава ашуд ҳамон пас ба пиш 4 хати асми ки мерава шеройна ҳами 4 хати асми бирем
Ако 20 одам лайк мезанем шеринар. Эй кампули камес берем. Акай сатор микрофон ҳич кана боша шеринар. Акай сатор микрофон дай рафтесам. Ҳич кана рафтесам кам микрофон картара. Ҳама да бурд бори, ҳама да пешравӣ. Зарагира оша 8000 салаф рақам 1. Да, 6 5 окей. Рақами 2. Рақами 2. 12. Рақами 3. 11. Рақами 4. 21 баъд нест. Рақами 7. 21. Вара 4000. Вараҷон шуд 4000 аз таълим картаҳо. Вараи 4000. Вараи 4000 рубли шерпалангои варадоро марҳамат. Ку кия яки дамаи 4000 дилгирдадор будуроя. Вере макаҷоно 1 2 3 то қадромаданото одамои дурун. Ку набоша картаи байшон букашмо 4000 шо тақсимшон кунум. Акай масо як да 4000 дурова. Тамак. Акай ҷавҷо. Оли акай нуро ва каҷон ма маълум мешашад ки бара буд шашепаланҷо ва фикрам ҳастад. Рақами 2 3 давараи 4000 ҳич ка намедурора. 2 3 давараи 4000 ма пап ки мегирад. Сера пап қати акай шурат ки мегирад шеринад. Сера қати акай шурат пап ки мегирад шеринад. Сера қати акай шурат пап ягон қатина марҳамат. Акай шурат қати се ягон пап гира будура шеринад. 2000 мепартоянд. Одамои берун 16 одаме. Ягон кас варадурон еста дира мегирад бача 8000 хиш дар мобайл ҳастай. Ана ки бесеки комментар мебу балозад. Баста навледи шир. Акай супидин 2 то қадр овардай. 2 то қадр омад. Сера кеш сера пап ки мегирад шерпалангои онаш оварайдам пул шидеи. Одамои берун ба худо шанс айтон. 2000 метр якам мезаним онаш овар чанд қа меша 8000 16 17000 меша 17000 мерим ако боша марҳамат 17000 16 меша мерим. Агар се будуроя сера пап акай тиги дуровард. Эй нарей се пап дуромад. Мерим далиши ҳама дуромад ако 6-5 бо холимо пулои бачаҳо биёя бозия давом метун. Пулои бачаҳо биёя акай игматулло ракета мекунем. Акай супидин 500 дори 3500 ракета мекунем. Мерим 3500 ракета мекунем. Акай супидин рақами 2 3500. Акай тиг ана ҳикматулло 4000. Акай тигр 2000. Ана рақами 3 1800. худ 200 дори. Мерим академияи ма 8000 эша 16000 бигириш. Эй 17000 бигириш. Мерим дарши. Ме партоем шеруина. Ана ки ме партоем мекафунум. Мепартоем ако пули калонай. Тигр акай тигрҷо меса акай субидинҷо мепартоем пули калонай акаҷон дабуди. Пули калонай 17000 шеруина 17000 ако мепартоем полни ба мерем. Акай шурата пулуш омад. Рақами сера папуш омад. Рақами сера папуш омад акай тигр мепартоя рақами се. Акай ҳиматулло мепартоя акай субидин. Зарагира ош шавад. 17000 ош шавад. Бурен ако ягонсуи бурен шеруина. Акаҷони ма бурен шерпаланго. Бурен қати дикаси се каси қати 2000 3000 мехтона. Кам талак сабук кунем. Акай ҳикматулло рақам яка пулуш омад. Яка пулуш омад. Акай шура пули худум агар шерина. Сапен ҳамра таҷдадор шерина. Ба рақами дира. Пулои бачаҳо ба картара мекашем. Акай супидин 5000 рӯй кадай бояд 3500 мекард. 1500 мемонад. Рақами дира пулуш омад. Рақами 1 омад, рақами 2 омад, рақами 4 3 омад. Акай тигр 2000 гаме партоя мерем далиши. Акаҷони ма ош сон шавад 4 нишон дод ай рақами 7 мерем.
Au! Акай Субҳиддин 1,5 дига дори дар дасти ман шерида. Акай Субҳиддин 1,5 дига дар дасти ман дори. Акай Тигр ракета мекуна, мерем далиши, болиши, меши 17,000 вигрш задагира оши ҷон шава. Гул баромад аз замин, аҷаб гули нозанин, дид ки вазифа турбай, боз баромад ба замин. Бирен акао ягонсуми бирен шерпаранго пап на по бирен. Ягонсуми бирен акаҷонофи бар акай Ҳикматоҷон 17,000 бира. Акай Тигр омад, пулои ҳама омад шерина. 17,000 мехара кадом якмил. Кас мезана 1000 мет надронари 500 то 1000 метр. Мана неки 7 мезана. Ана ҳам каси бизана дар акай Самир ё 1000 ё 500 медодан. Ана ҳам чӣ гапи мешавад чӣ акай Самир? Ун мегем мере шерпаранго ҳама дар бур бури ҳама дар пешравӣ фомонем. Дарши рафтем. Окей гуфта. Акай Субҳиддин гуфта ман бизанам дар мо акай 1000 метр гуфта. 7 қати рафт 4 сими. 7 تو 1 رفت اگر دیدیم اکاجون 1 7 بکفونشون کرد رفتیم این اکاجون من اکو من شویدا رفتیم 7 1 2 3 4 7 1 2 3 4 7 1 2 3 4 1 2 3 4 بعد اکاجون 6 تا کارت карта часпак шудааст. Карто афта. Ако розе картаи нав букшон. Ако розе картаи нав давара букшон. Карта часпака карта кашидаш нестад. Дитанта рафтесад. Рози боша картаи нав букшон. Ба бозитон. Не. Карто ки часпака. Акай дунё негифтад. Не бахад, не бахад. Мумкин аст ҳаме донум барам мефрестам. Агар бачо акай я ударош небугад намешавад. Просто часпака кашидам атоисетам дилтаи карто часпидеста. Карто часпидеста дар дигариш карто диатаи тақсим нашид. Хай мерем. Наомед шудим гул мешид. Бахдо майли сатам. Дастум бахдо арақ хада эй. Мерем. Чор нишода акай памем бахдо дастум арақ хад. 1 2 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 100% дар мерем. ана ки мерем акома мегӯтон ки чанд сум дорад. Акай Ҳикматулло як кадро варди ош дем. Акай Субҳиддин 1,5 дори. Акай Тигр хата акай Шӯрат ош дем. Ҳамон аз саҳмиё ҳамон будагиҳои хайлам акай дунё 1100 дорад. Мерем. Ки қад 4 7 яси мерафт. Амеда нашавад. Дизиг нашавад гап. 7 1 рафт так 4 сими. 7 1 4 сими. Бурен охи далеши шерпаранго бурен охи. Акай Тигр хата ягон фас бурен охи ягон сими шерида. 17,000 18,000 11,000 табро охи акай Тигр хата ягон фас шерида. Набоша мекафонам 17,000. Ош шавас багия меги. Рафтаги хака. Хати ки рафт хака? Diqqati. Tamam. 4 3 sesimi okuyamega 4 3. Nuriga. O akay Nuriga oxşamadi. Diqqati tamam. Akay Şӯрат Айшоти хид қати рақами 3 дисми мер сесми мери. Акай Шӯрат Айшоти хид не гуфтай. Не боша мекафонам. Акой ма як кафон кине мекафонам. Акой як кафон кине мекафонам шерпаранго. 17,000 ош шавад. Як кафон мекине мекафонам. Нури хушмад. Акай Нуриҷон оxшо акаҷон кафон. Одамои дирун рақамо, соҳибои рақамо кафон. Мекафон я ду та кафон шавад. Соҳибои рақамо. Кафон. 7 24 1 10 2 22 3 12
4 pay o'zi tutib turadi. Akoy baradi. Bu bara. 8 hazori. Vara 8 hazori. Vara o akay nuri kishi hast akadima. Seka chi o'sha seka. Vara 8 hazori. Vara 8 ya odam edure akay nuridan duraya nametum durarda. Agar ham kas pub dura qancha odam durum dura metum dura akay nurijon. Pub kun kaza. Akay samil okey dunyo der soybo raqam pas kanam mayli aka. Soybo raqam pas nakado. Hay 500 rubl harj butan to'qi agar pub kunam. 1 3 6 5 4 akay 1 3 4 yak pas kard. 4 تا پاپ هستن میگم اکای او 4 تا پاپ این اکای ساتور میگه 4 تا پاپ بدوره اگر میدوره نکنه 3 تا هسته پاپ 3 و 4 تا پاپ که شیر پلنگو راسودم اکویادا ولی به اکای نوریگا odam بدوره شیرا یک میگه اکای نوری پاپ میدوره اکای نوری خطیشون اکای بست اوزیام اکای نوری اکای شورا قطع اکای ساتور 4 تا پاپ بگیره اکای نوری رقم یک میدوره نوری خودش تا قیق همه گرفتار اینا 3 و 4 تا پا بگیره بازی کنه شرینا بزنه زنگیره او شوا اکن شورا اسه میره مکو جواب میده آدمای دروم 3 و 4 میشه مش داره 4 نفر 4 پا اکای سوپرین 4 پا درو واردای 4 پا درو ما اکای ساتور 4 پا میدرو اکای ساتور акай сатор 4 пам медуроли ҷавоб шатед акай нури рақам як то қама гири акай нури рақам як то қама гири ола ами 4 ку чӣ мегам акай сатор ҷавоб шатед ака рақам як акай сатор ҷавоб так ҳаҷон 4 паб мегири шена бигири ака биё рақамотона пур кунам бузанӣ чанди 3 нафар 4 паб 3 нафар 4 паб ки мегире 3 нафар акай изад рақами 4 3 нафар паб мегирем 8 ҳазория ака приз чандто меқалта тақсим бикем будуре нохи қариб 3 ҳазори бугем да 2900 то меқалта чу матоқа اینا بدوره بخدو کارتو تو پر بشوای او چشوره یا آدم ایدرون بدوره پر تون کنون بزنه کلای پوست پولا کلون تون بکنون بزنه آدمو یا آدم ایدرون بدوره حالا اکا ایزاد بدوره مش حوز به آدمو ایدرون بدوره یا آدم ایدرون بدیست چورا پاپ کمه گیره چورا پاپ آخه اکای سپیدین بیا سر پاپ بتون یا که چورا دموزی بدورم تون акай супиди биё сера қату ака пап бутун сера папаса биё кинеса акай супиди биё сера қата акай шуҳрат пап бутун як кучора дамози тон будурорум пур кунум картана бизанем вигиша қариб чанд ҳазор меша 30 ҳазор меша 35 ҳазор меша чанд ишава исол то мекунам набоша байшо тақсим кунем як соат шаккор бахудо акай супидами хеле ҷавоб шад ака ғайр ахил ак пабиш хана медуроя набошад байншо тақбайн то хай тақсим кунем бурава охир акай иззат мешава охир акай дунё пабс наган чиқариш кунем охи шена мешава я одан надурмади сай пабзан тамом акай шурат пас мекунӣ ҳеҷ ка надурмади одамои дурун вақтидо як суал кунем одан надурмади папа акай иззат напартози акай иззат одамои дурун надурмади акай иззат напарто шена акай шурат хеле пас кима картара бикашум паб будуре акай иззат биё будурум дохӣ набошад паб шо мекунем акай шурат ҷавоб така акай шурат хеле ҷавоб така ҷо мама картара бикашум то акай ҷавоб дама картара аҷош меҷбурам
ana ki budurayı da boyta. Akay ana ki budurayı. Haf de akay şura durumad. Акай нури рақам як битмуд акай за чора битмуд як чор то қадр омада метавад тамом акай шуҳрат ракета кишерна рақам як дуромад рақам як рақами се дуромад рақами чор то қамедур акай изал будурумуд акай изал будурум рака хо бугам пулуя парто ракета кадам бигин акай шуҳрат хо акай нури каштим азо تمام چهارم در اومد ای که بجنگین شیرپلنگو بگیم شما بگم پولای پرتوختان میگه شیرپلنگو 17,000 بود جمعی 8,500 جمعی 8,500 جمعی یا آدم دیگه 8,000 بودن 37,000 بریم حالا که پارتوین 37,000 بگیرسون پارتوین بدهیم یا بولگه سکنون 17,000 اکای شورات پولش اومد سر پولش اومد 17,000 جمعی 8,500 جمعی یا آدم اکای نورید یا آدم دیگه 8,500 37,000 من دارشیم اکای ایزال رکت کنیم منی اکو رکت کنیم 37,000 اکای نوری که اکا پولش اومد پول اکای نوری که اومد اکای ایزال خرد موندگی پارتا کارتون تمام اکای شورات بگیر 37,000 یک پولش اومد سه پولش اومد همین چهار اجداد بکنیم پولش بیا کارتون هم میکفونم 37,000 کسی میزن اوش جان شما رفتگر پولای همه اومد 7 نشون داره رقم یک کارتا را میکشیم میریم دارشی 37,000 او میگن شیرپلنگو همه دا برید همه دا پیش روید همه دا عبودی میریم دارشی بولشی میشی خوش آمده شیروی نر 37,000 زدگی را اوش شما برین یک موسیمان اکل آن اکل برین یک خطی 10,000 دوره یکم کار نه یک خطی 10,000 میرین اکا ایزا خطی یک 10,000 برا اخی اکا ایزا خطی رقم یک 10,000 برا ما توقع اکا ایزا میگه ما توقع ای نره میرین دالشی او یک خطی 10,000 که میره و رقم یک خطی 10,000 ای برین بخلو برین شیرپلنگو برین بیگل 37,000 میریم دارشی رقمی 7 22 را نشون داد و رقمی 2 نشون داد میریم 1 2 3 4 7 1 2 رفتیم بخلو دستون علاقه کارتون چسبه کشیدگه کی یا بی میگم که با کارتون را ناو کنم بخلو کارتا چسبه داد میریم 1 2 3 4 5 6 تمام 2 7 پا رفته گرد 1 2 3 4 5 6 3 تا 37,000 او شما رقم یک کارتا میکفونم 2 7 پا رفته گرد رقم 4 تا رفته گرد اکای شهرت خیلی بخدو مینوسی بعد رفته خطی می رقم یک 10,000 برا اکای شورا 10,000 میره خطی رقم یک بوشا بکفونی بلوک هم اومده گیو او اکای شورا خطی رقم یک 10,000 میره شیرینار اما اکا جواب تا یک کفون کدام بگیرین نبوشه اکای نوری ختم تو کمریده او اکای نوری رقم یک کسی 10,000 اوکی اکای نوری رقم یک کسی اوجه چور شد میریم اوز کو اکای نوری خطی چند کس میری 1 3 4 گفته سایتا و موافقی طلب 1 4 اوکی گفت 3 خطی کی میره 10,000 3 خطی رقمی 3 خطی 10,000 کی میره شیرینار 10,000 رقمی 3 خطی
1 4 اوکی شد. 1 4 акай шӯҳратро камоди ку акай шӯҳратро камоди мекафонумуш акай шӯҳраҷон то кам 37 пансӣ мерем акай шӯҳрат мега 37 пансӣ мерем акай шӯҳраҷон 37 пансӣ мери шерида не 34 даҳсими чӣ 34 акай шӯҳрат даҳсими чӣ 7 негуфт 34 даҳсими чӣ 1 4 7 медонум 7 пап ҳамин сера барои хатм муказ ба худам минус банд мегазанам мешад акай иззат 34 даҳсими окей акай иззат тамом ҳама акай иззат фурсем ако кафон канан акай иззат 34 даҳи окей о нешам гу окей буда тамом ако кафон кана мекафонум фарҳад рака кафон мерем кафон мерем кафон мерем акай нурӣ кафон акай нурӣ акай шӯҳрат кафон мега як кисе 10,000 окей ҳол бесем акай шӯҳрат ба гапи мара гири ба хилофи минуси баъд асоси бирад як кисе 10,000 окей мега акай шӯҳрат қати як кисе мери агар бизани 17,000 хамин коз чи фикр ку ҳамин ака чи мега ку ҳамин ака чи мега акай шӯҳрат як кисе окей 10,000 ҳо не бигу мекафонум шака ҳо задагира ошова 37,000 рафтем рақами 1 рақами 1 акай нурик як кисе окей шака 10,000 рақами 1 манум мо карта часоги 10 сом рақами казам ау тринкаш карака рақами 2 21 рақами 3 30 будай рақами 4 31 будай рақами 7 11 будай бурди рақами акай нурик 37,000 акаҷон ошу чавашеринар 10,000 да як рафт 10,000 да як рафт 17,000 да хизмо шеринар 100% рақами думери карта нав ҳамин карта дарин бади ҷон мужад ош шава акай иззат 10,000 ака даваста бинависед одамои пулошро гирифтанам мерака тифо мекунам акай иззатҷон ҳичи 10,000 шуд хуб нест акайҷони ма ҳамин буре қате мекам бурен қате ҳама бурен ки пакриват конкунам ау мегим гила дао тар кардем кафон аз сар кардем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатом аз бинаи боз баромад бар замин обод бошен шеридар обод бошен не ки акай шӯҳрат гамни айни аввал то охира картша буд 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 акай нурӣ ка бугем аки 9,000 зарафули кама фаридону бале акай шӯҳраҷон 200 дори шена мерем дарчи 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 200 не ака 10,200 обши дори ака акай сатор те як он давно паскагем дагӣ рафтагаш мена тоз бине дагиш кадагӣ набошим ша я ҳамин бигем ачо буза ки пас ма хмо дагӣ ака 10,000 акай шӯҳрат аваста брез ма шӯҳрат то офи давара зонду насиб набуда бале акай дунё аввал то офи намоди да насиб набуда шеда ош то шашеёнар дагира ош шава мегем мерем акай супидина хела гайрат ҳади хайда чиқариш мекунад чира саҳар ту ага пул тинеҷа телефоно дастиз меоя тамом акай заҷон як так шеёна ман як ҷобаҷо кунам хидмат бачаҳоро як ҷобаҷо кунем мерам тамом акай сатор як айхизд тамом акай заҷон ҳоли пул кунем памшена акай сатор рақами 1 ракета шерида мерем дарчи акай супидин
Акай Супидин 2-4 1500 шакаҷон хитамамон ака 1300 рубли дигар мерем далши акай тигрум 7-4 акай тигр 7-4 е 7-5 ахта ака 600 доши 400 рубли дигар е 500 доши то 300 рубли дигар ахаҷон мерем далши ана ки мерем бокед аҷа акай дунё рақами 6 акай дунё 1000 дигар ако рақамги боша марҳамат ба рақами томтем се рақима гар ту сухт акан هیچ 1 2 3 4 5 6 سه رقم میگن آدمای برن میدان میرین اکو یک میمسا پول اکو پارتون دا واتساپ نه حسابشانه کوی کی ده اسما کایزاد اکایزاد نمون تو که شیدا میرین بگیرو رقم چلو بگیر کی ای نشه یکی بختیور میرین دا واتساپ میرین سه شرینا اکای نوریک شرینا اساس 17000 دوری اکای نوریک رقم سه رقم میگیره 17000 دوری акай шуҳрат 10200 дорӣ акай иззат 10000 дорӣ медалши акай иззат чара гирифт акай иззат чанд сота партон акай иззат 9000 та партон бозӣ мекин 10000 акай ҳафиз биги ҳалиш кин е бача акай иззат акай бигирмоч акай иззат чанд сота партон шедна 10 تا پارتون سه میگی بگی کاکایزا خود 10000 دلار کایزا ها تمام بگی پارتون همه تمام یا 10 تا دلار کایزا بگی داز بربان ای بله کیم کی پریکی بانو کایزا ما داروی کایزا ای کایزا بونم زاکا بانو کیم کی بخلو ما دا کایزا نمیسه روی کدا کایزا نمرو درست بنویس بچه تو ایزاد نیست بچه تو دروغ نمیگیزو میکشی اتای بیزو با نمیگو خی نه از برم دروم با از برم دروم دروم با نمیگو اکا با نم بیزو نمیگو اکا باخدو اولا اکا اکا با نم بیزو عبدو ختمی برویا 10000 تا بگی اکا 10000 برام اوش چواکا اکا نوری جون شوینا دا واتساپ نز ای نمبر تونو کشی فلان جون میره 10000 برام اکا میره اکا ایزاد رکت هم کنیم رقمی 2 22 رقمی 3 همه کسا خشان شوینا 30 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 سه دام رقم 1 سه ولی رقم 10000 رقم 7000 رقم 1 می با سه ولی اکو میرسه نمرتون می پارتی می پلوتون افسیسا او شو اکرا میگیم 17 رقم پارتی من اکای نوری 17 بگی اکای نوری 17 قبول کن او شو چواکا یکی نزد پولای همه روی کسی یک تا میشه پلاکش هم روی کنیم بیم بنای شورت رویه بنای شورت رویه بنای شورت رویه اکا پولای همه کنه روی کدوم اوش تون شوان اصلا بازی ما حضور میبرم اکای شورت اکای نوریک اکای ایزاد پولو کنه روی کدوم میره داوش رقم 7000 رقم 1 رقم 10 بگی ها اکای اما ریشه رو بگیم اما رقم اکای نوریجو اوش چاکینا ای باش زنده باش اکای نوریک میره همه کسا خشون شه پلنگو همه دا بور گوری همه دا پیشروی خونون الان میگم اکای شوکت علیک سلام شیدم ندادم اکای نوری اکای سمی جون
برین دارشی اکو پلوی پول پاس نکه اکای ساتور خود 500 پاس دای 300 مناتا اکای سپیدین 1100 مناشیدن اکای تیگر 700 مناشیدن کارتا اکای دنیا 900 مناشیدن اکای ایزاد رقمی 3 اکایون 1000 پاس تشیدن 800 روبل دیگر منات برین دارشی همه کسا چیزی ساز چیزی رقمی 1 اکتبر میگه چود ما چطور ندادیم ده والا چیکار رقمی 2 20 500 روبل میگه چطور ندادیم اکتبر سال برو بزنیم قبل از رقمی 3 11 رقمی 4 همه شورا 10 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 7 با اوش چاکای رقمی 1 میریم اکای تیگرجان اوش شاشه نه او میگه شیر پلنگو همه دا بود بوری همه دا پیشروی فهمیم نه فهمیدن شیران گلا دا او تا کنیم چون کلی رقم کلاس اکای شاوکال رقم کلی صبر میکنیم میشاشه نه صبر میکنیم همش میشه شیر پلنگو او میگیم گل برام از زمین عجب گل دوزنیم دید که واسه تو واسه باز برام از زمین oshava akay tigir oshava ya akay tigir jo hamja akay tigir verin dalişi bolişi meşi akay sator şey falan ona 200 ruble digar akay supidin 100 ruble digar akay tigir 1100 ruble digar akay dünya 800 ruble digar akay izad 700 ruble digar akay verin dalişi قبل از اکادمی ما 10 اکثر 2000 رقمی یک رقمی 2 22 شما اکای رشای رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 10 میره مکو رقمی 2 رقمی 3 رقم او شبکه سپیدی نمیگین او میگه شیر پالنگو همه اکای سپیدی تو اخیرا بود کارتاش نزد میره خیلی در نصیبش نمیده رقمی 2 رقمی 3 میره همه دا بود بوری همه دا پیشتری شده گل دا او کار کنه که تلفن از ساعت کنه گل برای از زمین عجب گلی نوزنی بیش که واسه تو از من گل درآمد با زمین او میگه 5 7 گل تمام اکای دیگه ما 5 7 ایزوچه شاوز میکش میکنه 2000 رقمی 3 4 5 6 7 این اکا ایزورش کشیدم شده برین دارش اکای ساتور شیر پلنجون 100 روبل دیگر دونه اکای سپیدین شیر پلنجون 1300 اکای اکای تیگرجون شیر پلن 900 شیر اکای دنیا شیر پلن 700 شیر اکای زاجون شیر پلن 600 شیر برین دارش رقمی 3 او اکای سپیدین رقمی 2 بود رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 پاکی کنه رقمی 3 او شاکای رقمی 4 اکای ازت میگیم اکای سپیدین یا خطویش در شاکی خطی یا اوزان تو پاپ گیرید تموم نمیگیری خطی یا تموم پاپ بیسو کنید برین دارشی چه در رقمی 4 او شاگه شده نه گل دا او تا کنید تفاهم از سر کنید همه تصفیشون شفاهانو دوست آن بوشتی گیر دست دوست یک آلود مرخوب گیر دیگری بردوز ای آبود وشه شده نه همه دا بور بوری همه دا پیشتری فونه ای اعو مگیم اکای رجب جو ای مایل اکای رجب جو خشون شده بله 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 بله دارش اکای ساتور شیپانجو او اکای سپیدی شیپان 1100 اکای تیگیجون شیپان 700 اکای دنیا شیپان 600 اکای ایزا شیپان 1100 میره دارشی رقمی 4 زد نک همی ولی تو بازم خمیده 3 تا 22 رقمی 5 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 اوشو چاکای رقمی 5 رقمی همه دا بول بورید همه دا پیشتری که او میگن شیرنا گلا دا او تا کنید از پا تمام اکای ساتور شیرنا او دو پاکت در رقم دو شیرپانجا اکی خینه میشه در رقم جون ساتخا او دو رقم دو پاکت ما هر دو اکی کنید برین دالشی او میگن رقمی 4 اکی دیگه نه اکی دیگه شوی
هیچ خریشو زدی تمام اکر جواب میره درسی معلومه یا متد مثل خروش بزرگ 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 اکر سطور بیا اکر خود بودیم او مش اکر سپیدین 1500 اکر تیگل شی 50 700 بود 500 اکر دنیا شی 50 500 اکر ایزا شی 5000 اکر پروس اکر دیار زیاد تو فکر دونه ما خفنش شی 50 در کاس اکر خام 22 در رقم 6 شرینا 22 رقم 7 شرینا 10 رقم 1 شرینا 10 رقم 2 شرینا 10 رقم 3 20 رقم 4 باشه که ما 31 4 گرفتیش رقم 1 داکای نوری بتن آمد اکای نوری کنن بله داشت اکای نوری یک کمه گیری اکای رقم گیر باشه که هوی هوی که اکای ما اکای نوری یک کمه گیری میشه اکای کلی ما تمام میشه نیاز اکای تیگودون شرینا 500 دوری اکای داریم ما تا اکای نوری یک اکای اکای تمکری بریم شما در کوه هم وقتی سخت شما اکای تیگودون استفاده پول دوری شرینا دست ما کردیم 500 روزه فلان جو اما صدا کردیم آروم میشیم با باش جنگ میکنه خوشحال اکا اکا جو هست تنگا ای ناری زنی اکا جو ناری چی بود کما میری او میگیم انا کی رفتیم اکا ساتو جون داکان فقط خوشحال شدن اکا رجبو رقمی اکا رجبو موفی اکا نوریک رقمی اکا تا اکا سوپیدین 1000 اکر تیگجون 300 اکر دنیا 400 اکر ایزاد 900 عدلا تمام اکر رقم تو شینا بچه همون مای موقعی ایزاد هول اکر رقم تو شینا اکر نور 1000 پاو 2500 اکرش همین بازی میکنی بگی و رقم تو چوانی رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 11 رقم 1 اما اکر نوری که میچسبه رقم 3 23 رقم 4 20 رقم 3 که میلیون 22 نشکا سر خوش شما که رقم 4 رفتیم همه دا بور دوری همه دا پیشتری شدن اون میگیم شما در رقم ساخت سر زد بریم رقم 4 رقم 10000 شتا بود برادر همون برنده همون اخی تو بابا بالای تا برنده شدی ها به مایل اکمو تو چی بگی من مایل انا اکمو شده سر زد رقم 4 رفتیم همه دا بور دوری دیگه دیگه بریم برای که کار نوری باید گذاشته سوز میاد 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اما که من اکر ایزاد شیپان 106 1400 ما اکر دنیا 400 شیپان 300 ما اکر تیگجون اکر ما 100 ما اکر سوپیدی 1700 ما اکر نوری 1800 ما بریم دالش اکر سمیجو اون میگن در رقم 4 30 اوشا رقم 5 10 رقم 6 22 رقم 7 21 رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 اوشا رقم 5 رفتیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو آدمی بود درآمد بر زمین او بود بشه شعر هم مثلا شانه شعر فلانگو دود اون باشه بگیر ازت دود یک دارو پاسد گیره دیگر بردود او بود سربلند اما بود شین طول در این کنه مبارک شد از هم پنج هست تا اکتی که جون من شیدم اون میگه شیر فلانگو گل در او تا کده من کنه سر کده 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 انا که کدوم که باشه اکن ریجون 1800 بود 200 میشدن اکای سوپیدینش اکای نوری میگفت اکای نوری 1700 میشدن اکای سوپیدین 1700 شد 2100 دونم اکای تیگر شپانجو منو 100 او میشه کدوم اکای دنیا شپانجو 200 دیگه دونم کرد اکای ایزاد 1300 رو دیگه دونم کرد بره داشت رقم 5 رقم 5 20 رقم 6 11 رقم 7
21 ها اکای جواب رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 جانا براش رقم 4 رقم 1 برا درو مرحمت 300 تو صاحبای رقمو میدونی صاحبای رقمو میدونی برای 300 روبلا برای 300 روبلا اکای سوپیدین 7 تا گرفتای اکای تیگر 7 و 5 اساس بگیره اکای دنیا 6 گرفتای اکای تیگر جان شه 50 600 بپارتوین اکای سوپیدین درام میتونم دو اکای دنیا 100 بپارتوین 100 بپارتوین اکای سوپیدین درام بگیرم سر اکای زاد درو اکای زاد سر میتونیشه اکای زاد 1000 شما اکای بدرو سر بدرو اکای سوپیدین درام درو 1800 میگه شما میرین دارش 1800 اگر او شاشنا میرین دارش اما که 5 رفت بدین رقم یک شما رقم درافت 1800 رو کس همه در اوش جان شد گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو بعد بین باز آمد بر زمین 7 5 2 4 5 پیچت یک نشون رو ادامه میدید اگر اوش شاش فلانگو از دیده باشید لایک و شتا باشید شرپانو 14 آدم بخدو یا لایکی بزن شوید ها او میگه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو بعد بین باز آمد بر زمین ها مثلا شما اومده شروع نار او میگه گلت ریزا اوکی بدای ها 5 2 4 اوکی های لگیره اوش شما شروع نار میره دارشی رقمی 2 اکتر عجب فی 2 10 رقمی 3 10 رقمی 4 22 من میگم وارم بشه رقم 5 شما چی میگین 20 برای که 6 رو نمیشه دو تا رقمی 6 11 نه تو زور رقمی 7 12 رقمی 1 خاطر کنه رقمی 4 اوش چند صد رقمی 5 7 رفت او میگه شیرینه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که من تو بعد میدن باز آمد بر زمین باز 5 7 12 گذشت 5 7 12 14 رقم 5 5 7 12 شیرینه او میگه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو بعد میدن باز آمد بر زمین اما که من رقمی 4 رقم 5 رفته حال خولی نشد خاکن شورا جو خولی نشد شنفه خولی شد 5 7 بازی دای اکای شوری 1000 اکای نوری 1600 اکای سوپیدین 1800 روشی جمع 900 2700 1500 مقداری ما اکای تیگر من 600 بده اکای من 900 300 من 100 رو دیگه کارت دا بودی اکای دنیا رقم 6 پافتوری کارت دا پاس اکای دنیا خیلی میشه 100 رو اکای ما اکای دنیا خیلی جای خود گو گرفت اگه شدن میشه 100 رو اکای جون بعد حسین اکشا همون گامید اکای زن 1000 دلار 900 اکای دنیا جون خیلی جای اکای خود گو بود اگه شد نه اوخه اکای دنیا اوخه که یا هم میتونه دو تا اکای جای شد نه اوخه که ما رفتیم رقم 5 10 یوبا رقم 6 22 رقم 7 21 رقم 1 3 ولد رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم اوشا رقم زمین دالشی اما اکای رجا اوش رقم تو راکت هم کنیم با اکای شهرت ها میرین دالشی بالشی میشی او میگه میرین پس هفت پس اکای شورا رقم 7 تا بگیری اکای رجا اوش اکای شورا 7 تا بگیری اکا میرین اکای تیگو 7 تا پاس کلا اکای شورا یک هم بگیری 7 تا 5 پاس های اکای تیگو 100 دلار اکای جون اکای تیگو جون 100 دلار بیا خود دار رقم رقم اکای 7 اکای اکای شورا اکای رجا اوش هم بگیری اکای دنیا جون خوشا شینا 1000 ما بزنید با بودش شیر پنجم اکای تیگر رو به 5 بتونه خواهد اما که من اکای نوری 1600 داشته 1100 دونار
Акаи Субҳиддин 2300 ака. Акаи Тигоҷон ОО. Акаи Дунё неста. Акаи Раҷабов 6 мегирем тамом. Акаи Раҷабовҷон рақами 6 метавонад акаи ракета кардам мегирем. Акаи Иззат 800 дигар мемонад. Ана акаи Шӯҳрат 100 рубл дигар мемонад ака. Акаи Шӯҳрат 7 метр 100 рубл дигар мемонад. Мерем дарш рақами 2. 20 рақами 3 акаи Субҳиддин ҳамҷа рақами 3 32 акаи Самир ҳамҷа рақами 4 21 рақами 5 22 будаи рақами 6 11 рақами 7 20 рақами 1 хоки хунук рақами 3 оша рақами 4 рафтем ҳамада бур бори ҳамада пешравӣ аун мегӯянд шерпаланго гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вайда то турбай боз баромад бар замин аун мегӯянд сеза рақами 4 рафтем акоима 5 7 оҷа ҳамара додем рафт акаи Дунё акаи Дунё 5 бигир диги 7 оҷа додем рафт акаҷон мерем сеза рақами 4 рафтем 7 додаги 5 акаи Дунё бигир битура брада акаи Тигоҷон хушон акаҷони ман 1000 ама акаи ҷабе чахчах караи бозӣ караи ёкшеда акаи Тиги бонагӯи ховрави мерам акаи Тигоҷон бонагӯи ховрави мерам гирагани тамом акаи Дунё 5 ахир ракета метонем ана ки мерем дарш акаи Шӯрик 1000 мемонад акаи Субҳиддин 2100 мемонад акаи Тигоҷон ма бяни чахчах караем 5 медром тамом акаи Дунё рақами 5 акаҷон ракета мекунем акаи Раҷабов акаҷон минус 208 акаҷон ракета кардан мегӯяд шернас паго ака акаи Иззат ана 1300 дигар акаҷони ман акаи Шӯҳрат о мешем гамез акаи Тигоҷон шерна хушон акаҷони ман 1000 ама акаи хобои хуш дахоб акаҷон ҷонони лава бини ки ба он лавош о калиса бошам чашмота буш ҷоном хата пеши тилисаи така мепартоем акаи Дунё мепартоем акаи тамом ба бозар баро янам бефара шуба зинда бош ака акаи Самире акаи Раҷабов 400 мемонад акаи 900 партофти акаи Дунё мемонад 800 200 намерасем тадар ака рӯи фотиха бозӣ кардаги мерем далши рақами 4 21 ты брахоуша тигр брахоуша рақами 15 рақами 6 20 рақами 7 21 рақами 1 10 рақами 2 22 рақами 3 хоки хунук рақами 2 оша мемонад рақами 3 акаи Шӯҳрат 70 акаи Шӯҳрат рақами 12 рақами 3 мерем акаи Шӯҳрат 70 шерна акаи Шӯҳратҷон хушон акаҷони ман 1000 ама омади бозӣ кардем шерна акои рақамгир рақами 7 холимон дуза рақами 3 мерем акои рақамгир 7 моҳ холимон мерем ҳамада бур дорӣ ва ҳамада пешравӣ акаи Раҷабов чаш акои беса акаи Самир ҳамиҷа деохӣ навбат акаи Самир рақами 7 ахир ака до оча дамиҷа буда акаи Шавкатҷон беса ё холишава навбати хил шерна ҳама акаи Самир дафта оча шерна акаи Самир ракета мекунад акаи Давлат Шавкатҷон до холишава навбати хил мача оча мерем дарши ҳамада бур бори аун меге мери дарши ду бор занам тамом акаи Шӯрик акаи Нурик 1900 акаи Субҳиддин 2500 акаи Дунё 700 акаи Раҷабов 300 акаи Иззат 1200 акаи Самирҷон бурданаш мегӯяд рақами 7 рақами минус 300 ракета мекунад сразу ау меге мери дарши рақами 3 10 рақами 4 12 рақами 5 31 рақами 6 22 рақами 7 10 рақами 1 11 рақами 2 боша коима 20 рақами 7 ошавангӯ рақами 1 рафтем рақами 5 оша рақами 6 мерем ау мегем акаи Дунё ба 31 зад ау мегем биларзон биҷунбон 15 дақиқа рақами 6 мерем ау мегем гул баромад аз замин акаи Самир 470 аҷаб гули нозанин дид ки аз меҳ боз баромад бар замин обод боша шерина ҳама каса
شما شیپالانگو همه تصد کنه زنده و تنبارم میکنید آباد و ششرده همه دارشی نیموش بیتون تمام اکایس همین پاو خوشی خود را اگر دیگه خود میرم ای بلا شش گولی بدهی اکایس اجازه ایدم گولی کن شیپالانگو اکایس همه جون صدر نمونا اکایس اجون 1100 اکای دنیا 700 دوش شیپالان 1200 اکای سپیدی 2300 اکای شوریک 1800 من دارشی رقمی 6 10 رقمی 7 شرینار 20 رقمی 1 شرینار 21 رقمی 2 کی میگه برا من محمد تمام تجربه من میاد خود دیگه پرابلم نیست 20 رقمی 3 20 اکای اکتبر سوخان 20 جان اونا که تمام رقمی 5 خاکی خنک 21 خاکی خنک رقمی 1 و 21 و رقمی 2 منی اکای همینجا تو جای اونا که 100% فقط 100% شرینار 100% او میگم یازه رقم گرافی همه کسا شما شیپالانگو گل برمات ازمین عجب گلی دوزنیم بیت کلاسا وارتینای بول ما بازمین به آباد موشه 7 گلی 6 گل یازه رقم بریم به نار تومینون زنده باشه شیپالانگو گل تریزا 1 2 3 4 5 6 گلی 7 گلی میره دارش اکای شوریک نوریک 2300 اوناکا اکای سپیدین 2100 اوناشیدار اکای دنیا 1100 اوناکا جنوما اکای ایزاد 1000 اوناکا اکای سمیر 100 رو دیگر 200 اوناکا مینوس نمیشه کنتا اکای رجب 200 رو دیگر هلا تمام کجا رقمی 2 31 رقمی 3 12 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 خاکی خنک رقمی 1 گوش کنیم خاکی خنک 20 رقمی 2 با 31 گیش رقمی 3 آن ها بوی برای ایکاو بوی برای داس ای برای گلی برای کانولا گلی اون گلی پیریشمون داس گلی یکی با همون میگو بارا میشد یکی با همون بارا میشد اونش او برای 16 هزاری بارا میشد تریکی کی میدونه ما دو 16 هزاری همین اکای نور با کی میدونه ما اکای ایزاد کمی درونه یک تو برات روی هم یا وزای روزه بیا روزه میکنم پایون چند زدگی طرف پایون چین زدگی حالی ما میگن از کلاهای بلندی و ما پسی نمیزیبم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 اکای شوریک 2100 رو دیگر اونک اکای نوریک 2100 اونک اکای نوریک 1000 بهمن نکنم اکای نوریک 2100 اکای سپیدین 2500 اکای دنیا 1000 اکا انا اکای رجب 100 رو دیگر شدن اکای ایزا شیپان 100 رو دیگر اکای سمیر شیپان انا که 100 رو دیگر اونک انا همین درسی اکای 3 میل اکای سپیدین تو اخرم ازا 20 30 4 20 1 5 10 اکای سپیدین 2 آخر من گفتم که 21 مثلا 7 دلار در نظر یک اگر میگم در رقم وارد که 22 آیا اکا هم در کم درمان گفت 21 2 21 اکا جانه من برو رقمی 3 ما از کلاهای پست مکای سمی جون ما از کلاهای پستیم با ما بلنده نمیده و نمیبینیم ای پس ای پایون طرف کشیده سمکای سمی 3 زن رقمی 4 رفتیم او میگه شیپالانگو گلا داو کرده که خودمون ساخت ادو بزنم اما ها اکاس همین چیز دیگه موموها چی گفت اکاس همین موموها 6 گلی اکاس همین موموها چی گفت سام میریم 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 اما که میریم شیپالانگو اکاس نوری 2000 دلار کدیم اکاس سپیدین 2300 شرینا اکاس دنیا انا 100 شرینا اکای رجب جو آشنا اکای ایزا شیپان انا 1400 شینا اکای همین او برین دارش رقمی 4 22 5 21 6 22 7 3 ولی 1 20 2 20 3 خاکی خنه رقمی 7 اوشو 4 رقمی 1 رفتیم همه دا بوری همه دا پشتری خونو شده
گل بارم از زمین عجب گلی روزنی ایزامون دادی ها اکای را جاوجو پاسو بودن جمع اکای همین به اون چیزی در مورد باور نمیکنی مومو چیم که مومو ها زمین ما خمیرا حالا کمیریم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اکای همین خیلی بود چند میگفتم فقط اکای همین 500 دیگر دونم اکای ایزا شیپان 1300 دونم اکای راجا و مینوسی 100 میشه که دونم اکای دنیا شیپان 800 دیگر دونم اکای سوپیدین 1100 دیگر دونم اکای نوری 1800 دیگر دونم من دا 1900 تو دکه اکای نوری 1900 دیگر تویست باشیش یک 20 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 22 5 20 6 20 7 21 رقمی 4 با 22 او شما رقمی 5 رفتیم همه را بور بوری همه را پشتری شیطانگو گل نده او تا کردیم که فوتفون از سا کردیم همه کسا شما دید اون بگیم او بود بشه شیطانگو دوست اون باشه که گیر دست دوست یک عروض محفوظ گیر دیگه با دوست اون بگیم اکا 500 بلد اکا بلد داستان بفرشد اکا بگه 500 میمونی نه گاگاز بی نمیدم زمین بکن بابا اکای زمین دواه رو فردا داری زمین اکای همون نگه میره درشی اکای زمین شیپانجون 400 میگن اکای ایزا شیپان 1200 میگن اکای راجا وجود منوسی 200 اکای رکتا انا اکای دنیا شیپانجون 700 میگن اکای سوپیدی 2500 روبل دیگر اکای اکای انا نوری 1800 روبل دیگر اکای میرن دارشی رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 10 رقم 2 22 رقم 3 21 رقم 4 نکره سنه یا بارا 22 بارا درو مرحمت 300 بخدو با کارکاتای کشیدنی ترانسفر به دور میام برای شما اونا توه شد بارا 300 که اگر دستون دام میگیرم اکای ایزاد 3 درمات 5 درمات 1 درمات میریم اکای ایزاد شیطان اختم اونا 900 رو دیگر اکای دنیا 400 رو دیگر اکای نوری 1500 رو دیگر هفت نمیدونه شش اکای راجع و 7 6 7 برای دنیا شوش اکای راجع و نمیدونه اکا 7 6 odamoj beruna maydon dün iş olan ismi hafta şaş gıllı gıllı treza hafta şaş doğa tam ismi bir hafta şaş konu mu bu akara da coşu akara da bu ne bileyim akara da şaştan hafta mı çamur dışarıda تو اکر جواب دارم اکر سوپیدین 7 گیر کرد یا اکر جواب داشت میدونه شما پس اکر شو دوش باشه بفرش آن اکمن 2 نشون داد اسم اکر جواب 6 میدونه در 300 روبل 3 4 5 اکر جواب 6 پاس هاف 1 2 3 4 5 6 hop hop 1 2 3 آن اکمن داخلش نیست تو اکای دنیا 5400 مون اکای ایزا شیپان 3900 مون اکای نوری 1500 مون اکای سوپیدین 2200 گرم اکای 7 دوردی من داشتم 6 نفرش نیست گرم نیست رقمی 3 23 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 رقمی 7 10 رقمی 1 30 رقمی 2 خاکی کنه رقمی 8 رقمی درافتی معلوم میون مثل آخر آنش کفن
اون میگه رقم یک واسه گرفتش او شاکان 1800 روبل همه دا بود برید همه دا پیشنهاد کنید اون میگه شیرپاوانه دلار دا او تاکره کافونتون ساکره همه دا بود برید همه دا پیشنهاد اکای نونی گوش شاکان بله همه کسا شو شیرپاوانه دوست اون باشه که گیره دست دوست اگر باشه گیره بردوست به اون بشن کوی ما چند اکر جوابو 600 پاوند 400 دلار خود میراث حساب میشه حساب میشه 600 پاوند 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 باورا ندارم مخاطب ما دابودی پلاس دو خود برد اکر جوابو احمد دارشی اکر نوری 1500 3000 انا 300 3200 مون اکر سوبیدینجون 2000 او میمون اکر دنیا شیپان 400 و 500 300 روبل دیگر مون اکر رجب شیپان 300 روبل دیگر مون اکر ایزاد شیپان 900 داشتی 800 روبل دیگر مون اکر سمی شیپان 300 روبل دیگر مون اکر حالا کمی داشت رقم 3 رقم 2 12 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 30 رقم 6 رقم 6 20 اکای دنیا بود تو 400 داشت 300 دیگر مون رقم 7 20 رقم 1 21 رقم 5 دیگر از شما رقم 6 او میگه شیرپالانگو 5000 رقم 6 رفته همه دا بود دوری همه دا پیشنهاد شیرپالانگو گل بار لازمی عجب گلی نوزنی 20 کیلومتر سوزن گل زنم لازمی ای نه تومو شدن ای اون میگه میری 7 گل گابل رقم 7 شیردار گلی چه میکنی همه دا بود دوری همه دا پیشنهاد خونی ای اون میگه شیرپالانگو دوست اون باشه که گیره دست دوست یک عروض بافل گیره بالوز 6 7 1 4 5 7 گل Taş, hoppa, goli, ey burayı hafta goli, kafit, akay samir şerpan kitaba das bir gidisat gelma, akay izah şerpanjo 800 داشت 700 gelma, akay rajav şerpanjo 200 gelma, akay dönüyor şerpan 800 gelma kartada, akay su biliyor 1800 gelma, akay nuri 3100 gelma akay. اکای نوری 3000 رفته رقم 6 21 رقم 7 31 رقم 1 20 رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 خب کنید رقم 7 و 31 گرفت او شادیگاه رقم 1 میریم همه دا بود دوری و همه دا پیشنهاد شیرپالانگو همه کسا شما نکنه گلا دا او پاک دین که ممکن است ساکن هاف دار رقم 1 میریم ای اون میگیم انا همه میگن همه هاف نمیدونم او شاد پشتمه گلوز رزا پس همون نوستنا خوش میجوشون بریزا انا کمی هاف رقم 1 رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 تو همین قطعه اکر پس تو دو باشون چواکر اکر سمی شیرپالانجو مونتا 700 روبل دیگر اکر ایزا شیرپالانج 600 روبل دیگر اکر راجا 100 روبل دیگر اکر دنیا 700 روبل دیگر انا اکر 1600 اکر سورپیدینجو اکر نوری 3000 دیگر من داشت نک شیمشا نک 20 نک خونیتا 2 20 3 توزه نک کفونان اکر چهاری خیلی به تامه کفونی دا رقم 5 20 خیلی کشونه رقم 6 11 رقم 7 دا یک ارگان 4 توز میبره اخی ارگان جا که 4 توز میبره رقم 3 رقم 4 میره همه دا بور دوره همه دا پشتوی اون میگن 3000 رقم 4 رقم اکر اش شما میگن گل برام از دانش اگر گل نوزانی دید که تو واضح بود درآمد بازمی زنده سربلند بولشون شده دوست آن موسیقی از دست دوست که حاضر برفت یا دیگر بردوست من اکمل نه رقمی 4 5 6 7 سه گلی 5 کن 6 پلاس شکر ملن دانش اون میگیم همین 5 کن 6 گلی کشیدنش رفتنش میگم یا کیس رو میتونه کامل دانشی اکای نوری که پلان ختممون اکای کوشید 2900 روبل دیگر گل گوشه گل کشه راستش میگیریم 2900 اکای سوپیری 1400 روبل دیگر
Акай дунё шерпана 600 рубли дигар. Акай раҷаб ой дигар. Акай иззат шерпана 800 1400 1300 рубли 1200 1400 1300 рубли макрема. Акай сами 600 рубли макрема дарш. Ҳафт 23 4 23 рақами 5 хоки хинои 10 рақами 6 20 рақами 7 20 рақами 1 шерина 21 рақами 2 шерина 20 рақами 4 оша рақами 5 рафтем. ау мегем 23 зад мере дар шакар рақами 6 рақа ҷони ман гила да ол кар кардем ки фонкафона сар кардем 14 рақами 5 уфтод мере да фонин ҳама сар кор най ки сар кардем ол шафт о акай сами тудаи кинҷа ҳам кинҷа асаси гиртиё ҷанда мерем ҳама каса шон шерпананго дӯст он бошад ки гира даст дӯст як арӯз бар худ гира дигари бар дӯст ин дар тумини мере дарши ай мара миката қашаголи кам 5 6 7 1 2 3 без як карта нест се чор карта хато омад ман рақами чанд карта кашидам бояд карта чордам айвад кардаш сета нача рақами чор карта кашидам да ха кору дем кафунум шо хам хемери акай нури рақами 1 10900 дошти 10800 бошеда акай супидин 24 акай супидин 1400 дошти 1800 акай дунё ана 500 о акай ҳакимҷон хушон акай раҷабов минус 300 акай ҷони ман акай иззат 1200 шена акай самир 500 шена мери мекафам физ чез кору о акай ҳакимҷон алек салошер на сози хуба каҷон саломатиё соз рақами шо бекшо ҳама тинҷ хуба каҷони ман рақами 4 кору босо акай си камнамошид ҳай рақами 5 20 рақами 6 11 рақами 7 22 рақами 1 20 рақами 2 22 рақами 3 хуб рақами 14 рақами 5 мерем 5 4 даст бар милоншикари зад акай ҳакимҷони ман сози хуба каҷон саломатиё соз кору бору тинҷ ҳама хуба кар кошавона эй нарм зинда боша каҷони ман зинда боша гилам кору то мешафам саломатиё то каҷони ман 14 рақами 5 рафтем ҳама да буд боре ҳама да пешравӣ хоҳонем акай самиҷон 22 милин ҳо киюне ки нашидем ой шанс дунё мера ҳама каса хушомаде рақами 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 мера дарш акай самир 400 рубли гал машена акай иззат шерпана 1100 рубли гал она акай раҷабов акаҷон минус 200 боша каҷони ман рақета мекунем акай дунё 500 дошти 400 рубли гал она акай супидин 1800 доша каҷон 2200 дона акай нури 2800 дошти 2700 гал она чаям мери 5 10 рақами 6 11 рақами 7 21 рақами 1 20 рақами 2 20 рақами 3 10 рақами 4 боша 21 бара 300 рубли акай раҷабов ҳамҷа акай раҷабов ҳамин худ акай ман ҳамҷа мешерина берем барои 300 рубла медонем 3 дуромад 5 1 ҳама дурорем пул дигаро чӣ мегӯяд акай иззат шерпанаҷон 800 рубли дига дона акай дунё рақами 5 дуровад акаҷон 100 рубли дига дона акай нури 2400 рубли дига дона мерем 26 супидин акай дра дуровад акай супидин дра дуровади 1900 рубли дига дона шаша пастак давара акай раҷабовҷон акай раҷабов дар бозии пурасои худ акаҷон 200 минут шеда анаки 4 нишон чашид 5 7 нишон рақами 1 мерем тамом гаврес акай ҳакимҷон гаврес шаша акай акаҷон 300 бефартем мерем дарш акай ҳакимҷон шаша акай давара акаҷон 300 бефартем дарагира ош шава 1800 рубл
او میگه گل برات از زمین عجب گل نازنین دید که تو از من باز برام از زمین او میگه همه در بود بوری همه در پیشتری همه کسا شما نکن جونی ما او میگه گل برات از زمین عجب گل نازنین دید که تو از من باز برام از زمین 1800 اوش شما نکن جونی ما بینید 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 ay boşa akay dili çocuğun pulgada akay süpidi çeyna adra drovadi 1900 mon akay nuri gida 1100 mon akay dünya 100 mon akay izad 800 mon akay dili ço oğuş akay hakimovjo oğuş neşena akay hakimovjo oğuş deme kafol 1800 Sanki o şava after rakam yak. Rakam yak şirina. Yak. Rakam 2. Oğlum bir bakın canıma. Yak. Rakam 3. Yak. Rakam 4. Da. Rakam 5. 20. Hafta okuyorsun. 6. Da. هفت خاکی خنک 21 تا سه تمام شد وارا 450 روبل بشه 600 روبل وارا 600 روبل رقم میدیم بریم اگر جواب جون 450 200 دیگه داریم وارا 600 روبل وارا ها 600 روبل کو دام کو هیچ هاف پاس هیچ مهم نشه دیگه وارا 600 روبل جو هست اگر محمد سعید و 50 نیست که Olmuşa 5 droma, davara 600 روبل 5 droma, hafta güzel. Yine vara dro oşmar, ama kay Mahmud vara 600 روبل 7 خوله. Akay Hakimovjon şaşamadı davara 600 روبل merim. 5 7 6 4. Da odama baxdo. Akao 10 человек люди, вот от 7 6 4 пустой, грехтон. نباشه کارتلا میکشیم اکای حکیموفجو نمیدونه شرینا اکای حکیموفجو نمیدونه اکا یاسین بروش نمیدونه ای نه بازش 800 روش کم درو با اسم میشه باید فکر بکنیم میرم یا 5 رو تموم اکای دیلی شد 4 درو ماد 7 6 خوله رقم دیگه میره akay dünya şerpancı akay 500 partnerin akay dilişo şdroda akay dilişo akay dünya oşne akay süpidin 1300 şaşa çola dro vardı ya haf kolimo tamam akay hakimjo 600 akay tamam haf tago kadoşa var hama davaya 600 rubla au mega davaya 600 rubla rakam 6 mon kolya Merim gül baramat azamin acab gül nozani haf budro akay murod برای 700 روبل میگه چه نه دو دفعه با خیالات ترسه akay murod جان 700 روبل da budro da bara خب وجود بدون بکا akay کجا 600 پاتر پاسور باز akay murod پاسور پولی نیست akay murod پاسور پولی نیست میره 700 پولیمون میل دارشی او میگه چه پلنگو گلا داو کار کافون کار کنیم اما کسب شونه 1800 میگه هفت خوله درست هم درماندم میره درشی 2 3 4 5 6 7 2 3 4 5 6 1 2 3 5 6 اکای بروز هم بگو خلوش هر 3 7 کافا کشی باکنیم میریم درشی 1800 جمعی او میگیم والا این بلا 700 600 بوده بیچاره والا میریم 3000 روبل اوش را کس بزنم akay bak hocam 3000 روبل کس بزنم اوش را akay حکیموفجون ولی akay حکیموفجون akay حکیموفجون akay بیا akay حکیموف بشه صاحب شش بیا بینا خوزا کن مثلا شما داموزی پول دارین کافون رفتین رقم 2
11 уже 2 4 папагам нест 3 11 4 21 5 31 ошай 6 кучане буроя 6 20 20 рахами 5 3000 ошо асани кантор рахами 6 ау мегам рахами 3000 акар ошо ҳамада бурбури ҳамада пешави оз ака ҳакимуҷо дар бози паза 700 гӯзӣ била бо 600 метр бахо фромжа ошо оз акаҷон ака ҳакимуҷо холиша рахами кена ошо рахами 5 рахами 6 ака ҳакимуҷо даст набуде дашида хариб наздики чиби наздик ду пеш ака я озам ю пеш мерим мерим 6 6 1 2 3 4 5 6 6 1 2 3 4 5 6 6 1 4 5 ака мерим дарси акаи нурик 2000 дона ака акаи супиниҷо 1100 дона шеда акаи дунё обдем 2900 дона акаи раҷаб 100 дона акаи изад 700 дона шеда акаи самиҷон 300 дона ана рақами 6 эмайли 21 баъд нест рақами 7 эмайли 21 баъд нест рақами 1 20 рақами 2 20 махлуд дастҳоям дард хезаки рақами 3 ошака тринка рақами 4 10 рақами 5 22 мерем дарша рақами 4 рақами 3 тринка рақами 4 мерем ошава рақами 3 мегем ау мегем ба 3 так абос гармизад обод мешако обод мешен 3 да рақами 4 мерем ҳамада мур бури ҳамада пешави комил ау мегем гули теза тремоноса хош мегошон бреза зиндау сарбаланду ама обод мешен шетаранго дуз омош гира дастуз як арӯз бархуд гер гер бардуз 4 5 6 7 1 2 3 4 5 ки зада мерем акаи самин шепаранҷо 200 рубл гам ака акаи зад шепаран 700 1200 дигар акаи раҷаб шепаранҷо оо акаи дунё 2800 дигар акаи супидин 1100 рубл дигар акаи изад 1900 рубл дигар ака акаи нурик 1900 дигар рақами 4 20 рақами 5 шавина 10 рақами 6 11 рақами 7 11 рақами 1 21 рақами 2 20 рақами 3 20 ама ки мерем 21 я 21 неста биёд та 21 биёвем бурбу рақами 1 рақами 2 мерем ау мегем як 21 хазар махмеда дуҷо 21 туне ки як 21 рақами 1 зад мерем рақами ошавака мегем гула да ол ҳар кадем ки фонкона сар кадем мерем ҳама ки сахша ҳафт богида нест ана ки рақами 2 мерем акаи да ҷавозо 70 дона мегирма гула да ол ҳар кадем ки фонкона сар кадем 2 3 4 5 6 7 ай брат драгули дорам ана ки мерем дарш акаи нурик 1900 1400 акаи супидин 700 шеда акаи дунё 2700 шеда акаи раҷаб шепаран 300 шеда акаи изад 1100 шеда акаи шурана самиҷон 100 гал рақами 2 11 рақами 3 10 рақами 4 21 рақами 5 12 рақами 6 21 рақами 7 21 рақами 1 бошад ма 20 3 рақам варака шепаранго 200 рафтем рақами 4 6 7 варака 200 рубл рақами 5 мер 4 6 7 варака мер дарши 3 дромад 1 медурея худу 5 акаи нурик 2200 акаи изад шепаран 100 акаи дунё шепаран 2500 рақами 2 акаи самир дирамидор акаи самир дирамидор шедар мерем акаи самир акаи супидин дирамидор акаи 5 мерем
او میگیم اکای سپیدین در درو آدم ماشه 500 میگاش 1200 او شاک هست در ارخای پای میریم چی؟ اکای اوکتاب باشه 7 اوکی میگم اوکی اون نمیگم 1200 او شاک هست داشته گرا داو تا کنید تفاوت ها سان کنید آبود باشه اکا جانوی ما آبود باشه بریم اکای 5 6 7 1 دست 5 6 7 1 دست 5 6 7 1 دست اکای 5 10 اکای 6 11 اکای 7 22 اکای 1 10 اکای 2 21 اکای 3 31 اکای 4 11 اکای 3 او 42 اکای 4 بور بوری دود کام اغلا aha اکای 3 اکای 4 میل داشه اکای حالا زد دو سه تام میل اکای 4 اکای 7 کوزی در اکای 3 بریم 3 اکای 4 بریم بور بوری پشای فونی او میگه شپانو بلا بلا ترزا اصلا همون لطفا خوش میگوشون بریزا انا همه کسا شما شپانو رفتن دارشی امی بود اکا چی اکا جونی ما؟ انا کمیرین دارشی اکای نوری 2100 نوشیدن اکای سپیدیجون 300 نوشیدن اکای دنیا 2300 موناک اکای رجب minus 200 اکا جونی ما اکای رجب minus 200 اکای ایزاد 1200 جمعی 900 2000 موناک جونی ما اکای سمی شیپانجو او میشیم بریم اکای 4 22 اکای 5 11 اکای 6 22 اکای 7 20 اکای 1 10 اکای 2 20 اکای 3 اکای 3 شروع خاکی کنه اکای ولادرو مرحمه شروع ولادرو هست 300 روبی اکای 4 اکای 6 ولکم 4 نشون اکای 5 300 رفتیم یه بجنبان بلاردون 3 1 میدونم اکای ایزاد 1700 اکای نوری 1800 اکای دنیا 2000 او اکا میریم اکای سپیدین در وارده او شدیم اکای سپیدین او آن اکای 7 کی میگیره مرحمت 7 پاس آنها اکا 7 پاس کرده کی میگیره تمام 5 7 نگیرد 5 7 میشه 5 1700 که دنیا میمونه نه دالشی همه دا بورید همه دا پشتایی کنید او میگن گل لوس بزار پس بولتون خوش می جوشون بریزن اکای سمیجا دا بودی که اکای پاپتر شینا روز اکای مرو داده با شینا دا وان داده مجاز به دا بودی پاپتر خولی باشن میتون دا که مجاز بوده شینا اکای مجاز بوده وان خولی شینا دا بودی پاپتر اکای دنیا 1700 شینا معايا كان اكاي زميل من داخل ياكم بام اكاي زاد روز گفتم بریم پانتالی گفتم نه اکای زاد گفتم بود بریم اکای 5 20 اکای 6 20 کومی اکای 7 کی ندارم دا بود کرینکا اکای 1 10 اکای 2 22 اکای 3 بغض بدای ندارم 21 اکای 4 22 اکای 7 او شاید اکای باترینکا 3 کرول 3 کرول اکای 7 و 3 کرول 3 کرول 3 کرول اکای 7 و 3 کرول ای لالا او شاید 1800 تمامی همه کسات شده پاگو همه دا بود بوری همه دا پشتای فون او میگن که پاگو دوست اون میگه دستو
عروض با خود گرد گیم عروض 1800 اوش شما میگیم و بود بشه شیرپلنگو رفت رقمی 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 Akay video paftor şeyda Akay video paftor akajon Akay nuri 1700 Akay video paftor boشه yakata 2 4 5 Akay 2 4 5 Akay muro 2 4 khola kadonşo megiri Akay video akajon ma khshon akajon ma 1000 amat komadi bozi kadi da bar mudi Tamam Akay dünya rakam 5700 داشتی 3500 میشه 3400 اومد دالشی Akay عجبوف Akadon 2 6 metre takacağım ma Akadon 400 میشه raketa kişiden Akay عجبوف minus 400 بریم دالشی Akay izad 1600 Akay Samir o 2 4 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 بیا ما Akay Samir بیا که میگه که من جبدم Akay Samir اومد Akay Samir Axdı poçum ya namus xəzi Akay Samir اومد Akajon دیگه نمیکفونتون رو ببخده هم رقم 1 20 Akay dünya 45 boşa 3300 رقم 2 21 رقم 3 22 4 10 5 21 2 20 3 21 رقم حربی هست اشتباه خطا کردم مخلوق بفرستم 3 بر 22 رقم 4 بری 3 بر 22 رقم 4 بخدا اشتباه چی میتونم Akay Samir رقم پافتور şeyden Akay رجبجو کجای ما کجوش کجای ما 700 پافتای میگی بتریم شاه Akay مرود همینجا Akay مرود تمام 6 گلی بوشم 2 3 رقم 4 همون دا برد دوری همون دا پیشتر Akay رقم گیرو ما همون Akay رقم گیرو یک کود داگیون Akay Samir جو من حتی دیر مرا انجام دی بله تمام ها Akay Samir رشد یک کنچمان یک جون دوش Akay ما بله دارشی بلا 6 گلی بده ادی گلی بده ادی گلی گوش آوش ای دفعه Akay نوری کنا 1600 اونا کرد Akay سپیدین شیرپلنجو پاس کرده Akay دنیا شیرپلنج 3100 اونا کرد Akay رجب شیرپلنجو 400 minus بده Akay ما 100 رو دیگه اون 700 پاس Akay ما Akay ایزاد شیرپلنج ده انا پازو 500 Akay Samir شیرپلنجو او بده دارشی hem kizet همینجا رقم 14 Akay Samir ایزاد دادم Akay ایزادیون 1600 داشتی او 1600 داشت Akay da 2100 Akay ایزادیون Akay ایزادیون 2100 همون میگه حافظه Akay çok da ha farklı Akay Akay 5 رقم 5 10 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 خب 20 نمیده رقم 1 1 22 رقم 2 2 11 رقم 3 3 22 وارا 300 رفته وارا دروه مرحمت وارا 300 روبلی وارا دروه مرحمت وارا 300 روبلا کو کیمه دا شیرنا خیر سلامت باشی زنده و Akay Samir جون به جان چخچخ خرام بگی Aydım benim. Akay bana drone atıyordu. Çoğu ham şan bakın hem akıllı şeydi. Akay acaba da var mı şeyler? Bari kadur mekni. Bari kadur mekni. Çiğ Akay Samir efendim. Çok akıllı. Akay dünya mevzu Akay dünya Akay acaba dünya duru. Akay dünya ifade peş şey falan.
4 درم اومد بریم دلشیم 2 4 درم تمام اکای دنیا 3100 داشت 2800 اکای عجب 200 پارتوشینا شش پاس بده اکای رقم برادر باشه 7 6 5 خوله برادر مرحمت 7 6 5 خوله نباشه با همین 4 خاطر بکشه دونش یک نشونه رقم دیگه برادر 7 6 8 اون بعد باید تمرین رو بگیرید الان طریقش در کنید من لایک کنید تماشا ببینید لایک بزنید لایک تماشا ببینید لایک هم بزنید بازیگران هیچی هست 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10 ay çalışır kadar da satıyorsun ki 1 2 3 4 5 6 7 8 9 soru da daha tarafı 2 biz ay akay aksani kız kafa kadi baxdo da 14 1 20 ها در رقم پاری 534 بدون 534 اکای زاد بدون اکای زاد 534 500 ها چانشی که خبوزی به تفسیر دا دوزنی اکای زاد سر درو var اکای دنیا درو اکای زادون شیپاران 1600 ماده 1100 تکا اکای دنیا 4 تا بدون اکای دنیا اکای دنیا دا 504 بدون اکا 4 درو اکای دنیا 2800 داشت 2300 دیگر ماتا برید درش او شاکت بزن شیرپرنگو 1000 بود 1700 برید درش گل بارما از زمین عجب گلی نازنین دیست و دفعه گرده تو بای باز درماد بر زمین دو برید مکان رقم 3 همه کسا خیلی شیرپرنگو همه دا برد داری همه دا پیشتری فهمید او مگه شده گل دیگه رزا کس همون میتونه خوش میگه شما برزا بریم همه کسا خوشمن کردن بریم دارشی 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 1 2 1 2 3 4 5 6 7 8 9 بریم دارشی رقم 3 21 4 20 رقم 1 22 ای بچه کجا کس هم میره رقم 2 30 او 6700 اکای درم اگه دو دار رقم 3 با 30 ای او شاکا بریم ای اکا کجا بریم اکای دو او شاکا اون درس رقم 3 همه دا بود بورید همه دا تشتوی او میگه شیطانگو گل دا او کاکره که فوقنا ساکه 1700 اکای عجب او چاشه بریم همه تصف شما شیطانگو همه دا بود بورید همه تشتوی داشته 3 4 5 6 7 1 اششا زاد تو زمان استمون عجب زاد بله عجب زاد کروجه زاد اکنون بخشی تو زمان استنی اکای نوری رقم 1 اکا 1500 باشه که در اکای سبجیلس اکای دنیا رقم 5 رقم 4 2300 باشه 2100 رو دیگر مکن میبینم اکای رجب میشه اکای رجب رقمی 6 رقم 1 مینوس اکای رجب 200 بدی 1700 1300 رو دیگر مکن رجب 1300 به رقم در بودی میبینم اینجا اکای ایزاد میرزنیم اکای ایزاد رقمی 3 1600 1500 شما کرد ای مال همه 7 خوله شیرونه 6 پاس 6 پاس های اکا عجب 1400 یعنی یک 7 خوله مال همه اکو رقمگی یک 7 خولی یای اکو رقم میگیرم وزن کنید یک 7 اکای بویمون رقمی 7 گرفته اکای بویمون رقمی 7 اکای شیرونه من دارش 6 اکای بویمون رقمی اکو رقمی 6
Tamam arkadaş Samir şaş arkadaş arkadaş şeyler. Bilgi de arkadaşlarım var arkadaş şeyler. Bütün arkadaş Samir şaşa. Arkadaş Samir şaşa bütün şeyler. Arkadaş acaba da arkadaş Samir aşağı tükür boşu hazır ol sesler mi arkadaşım? Arkadaş Samir beki şaş arkadaş. Arkadaş boyunca parkın. Tamam ya konuşalım. Arkadaş boyunca parkta burada devam edecek şeyler. Gıla da o tarihte değil ki fotoğrafına sağ kadayım. Arkadaş boyunca sesler parkta bir saat rüzgar var şeyler. Arkadaş Samir olmadı yol tuttu. Arkadaş Samir de nasıl masal doğru şey ne yaptı? Rakam ise. بسیار ها سال دست ما دو یک کنن شد اکر جان فرقم چو بسیار اکر بومو دو سال من رقم 5 ده رقم 6 22 رقم 7 21 رقم 1 11 رقم 2 20 رقم 16 رقم 7 انا کلی که باشه اکر سمیر بازی کرد دارش میره 16 رقم 7 رفت اما دا ورد بوری اما دا پیشتری شدن Gıla da o tarakatene ki kontrol sağ kare. O şara kamış şara kamera yapar. Au ne işte planı düz olmadı bir yere daklı. Ya da aruz mahsul geldi geldi düz. O vodo şey planı. Ama da bu sat tarafa. Tane da kaçıyor sat tarafa. Sağ doğru tutu. Af yargı se çok aşağı. Ana kimin davacı akay nuri hazır çoğur saat akay dünya şeypan hazır ne saat akay jav şeypan hazır düz saat akay izah şeypan hazır çoğur saat akay boylu saat akay samir akay şaş akay ma şaş saat gelir karta da buzi men dalşi akay haf mistiyak akay yak mistiyak akay dı mistadı akay se da akay çoğur da رقم 5 21 رقم 6 20 رقم 2 اشتراک‌ها رقم 3 رفته او میگم رقم 2 دست برای میونش کنید رقم 3 دارچی هم اصلا شوش پلنگو هم دا پول گوری هم دا پیشاری کن اشتراک رقم 2 میگه میریم اکادمی ما رقم 3 دا او کار کنید که فوتوفون ساکه گل بارم آزمین ادب گلی نوزنی دید که رقم نه بولدم آزمین نه تو شوی نه به داشتی سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه شش هفت یک دو هاپا نکشید به جا بود اکای نوری که 1300 روزگار اکای دنیا 1700 روزگار اکای عجب 1200 شکل 1700 گل اکای ازاجو 1300 روزگار اکای بویمروز او دیگر اکای سمیر 500 روزگار نه داشتی رقم 3 12 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 حاط کنید 21 پاری 21 همون وارد صدرولی صاحبو رقمو وارد صدرولی 3 4 5 وارد صدی بله کو وارد دو صدرولی صاحبو رقمو خیا کاکای دتم درولی اکای دوریکا اکای سمیر هم درولی اکای سمیر شیپان 4 300 رولی دیگر نشدن اکای سمیر 300 رولی میونکا اکای نوری 1100 نشدن 3 ای بلا وارد صدا گری بلا 20 وارد بلا 20 گروه بود بس که رقم دیگه خاطر حساب 321 bu şerina 3 ya 3 rakam 20 şerina ya minut hey balas sadi ako balas sadi هم بدونین کو ایسا اکا ایزاد میمون تا حضور او
Aka izad hazır odunla verin. Aka man namidurum. Akbari 100 میشه میدونی اکا. بریم. اکا izad سه درو vardı. Aka izad hazır odunla aka. Verin. Aka boyumu 7 درو vardı. O oşu aka pul domadan. Du şaş bugün. Şaş درو var. Şaş درو o olmuşum böyle ya خود olmuşum. Aka acaba dura pas kar aka acaba bu. Aka acaba dura pas kar şiyena. Aka acaba smeda. Aka acaba ki bu doları 1400 درو geldim aka. Ve hamada o şah 1800 درو. Rakam 4 inşallah rakam payım beni. Au mege baras 300 درو şöyle. Bir rakam var kadar. Gıla da o takadın ki kontrolü takadın. Gıl barama azamin. Acaba bu nozanin bir sıvadakı var. Boz daramat var zamin. Zaraya o şah 1800. Çoğu şoğla rakam payım beni. Gıla da o takadın ki kontrolü takadın. Zinde boşu falan go. Ama kasat şu an değil. Böyle sen diğer o. O 600 500 400 سال دیگه دارم ببینیم ما اکاس هم میشه من داشت پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار هفت خیلی پنج 20 شش خاک ده هفت 11 یک 10 دو 22 سه 21 4 22 برای 900 برای 900 نه فرق عجب شده چیه شده اکای نوری گه کدر وارد اکای ایزد سر درو وارد اکای نوری خطا 100 درو بدون شده اکای ایزد 100 درو بدون شده ولی دارشی بریم 7 6 5 هیچ کانال دو دوباره 900 روبلا 7 6 5 شده پرانگو دوباره 900 روبلا 7 6 5 یگان کتو دامای بیرون نیست برای 900 دو نشونه رقم سمریم 7 6 5 خوله 6 بگذارم اکای بویمو 7 پاسا کدوم ما اکای دنیا 5 پاسا اکای کی پاسا میگیریم تو پاس میرسه بوزه بارو شروع 7 شارژ برای 5 خیلی نباشه در باید همه کمک کشید برین دارش رقم 3 سادگی که بریم 7 6 5 خولیمون برید دام دیسک برین دارش او میگه شاید پرانگو 7 6 5 آدمای برون ما بدون اکای مراد برای 100 روبلی اکای بوزی پراسای بده شینا برای 100 اکای مراد برای تنظیم 900 اکا وارد 900 رو در 7 6 5 خولی است نه پلاستور کدامش هم بگه اکای مرو 7 6 5 کدامش هم بگه مرحمت بدون بگی اکای مرو 7 6 5 7 6 5 خولی اگر 7 6 بدون 5 همه درویا 7 6 بدون 5 همه درویا 7 درو مار 6 5 ده هیچ کنه سای بس آقا پارتا باشه یه پارتا اکا بودیگه نمیشون اکای مراد پارتا میشه نه 6 ده هیچ کنه سای 6 ده نباشه 6 5 ده نباشه میکشه کتا میدارش درگیر آه شوا آمده اکا پلا پارتا قسمه
میدونم که اکای مراد جواد دو دختر کجا نه بوده بیا بکشه خیلی اکای مراد پاس تو با بوده کشه نه نه با شانس کنه که با پاس بوده کنه مفهوم این دارشی خیلی کارت میکنه پیش خودی بود نوشی ها رو جاکا پوی نام بودن کنه مو نه دارشی رقم سه چور یک دو سه چور یک دو سه چور یک دو سه چور پنج شش هفت هشت نه اکای نوری که داره اکای زاد صد داره رقم سه 20 چور 22 یک 21 دو خاکی کنه 12 چور او شاشه پا میره از تانی طرفا رقم 5 3200 بود ای مگه میرین 14 رقم 500 میره 4 رقم 5 همه بود دوری همه تکراری اکای بولبول رقم 7 شده اکای بولبول رقم 7 اکای مرو 500 پاورا 900 با کارتا کشیده خب بازی پلاتوش رقم میتون میره همه کسا شون میشه تا اوباد بشه شد تو میره 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای بولبول رقم 7 اکای بولبول بوش مونیکات اکای نوری او اکای از دنیا 1700 و جای 3200 4900 4700 نوکا من دارس اکای راجع و شیپانا 1300 رو دیگر اکای ایزا شیپانا جو او دیگر اکای بولبول جو میتونه جو پافتور شینا اکای همین شیپانا جو او دیگر بریم نباشد اکای مرود میتونش 500 پافته اکای بولبول همجایی نستای بریم اکای مرود همجا اکای مرود اکای مرود همجا کا اکای خیلی پافتو بشه اکای تا گفت یک ساعت اکای تاج دادن شینا تمام به صورت اکای بولبول پارتا میکنه من دارشی اکای که اوین لیتروس خیلی اول به اکای مرود تو اکای اکای که اوین مثلا پافتو خیلی پافتو بگه بریم خی همه کسخ شما شینا همه کسخ شما زینده و سربلند باشین اول اکای مرود بگه خوری شد اصلا رقم بوده پی بچختی ناسی تاجیکی های ما که نوست کنه میکردیم پروا و شنا دارو کیف ما ما بار کله نهاده که دن چون مختیم دا اکای بوی موجود کجاش یکا کلا من اینجا کول میکنم کله زتر میکنم کشنه میشنم ایالا کول کلا اکای بوی موجود 200 رو دیگر دارم میره دارشی رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 خود رقمی 2 آشنا رقمی 3 رفتیم او میگه اکای ایزت هفته یا تو فقط سلامت باشید براتون اکای نوریجو خوشای شنا هزار اما اومد بازی کردی بود باروندی اکای مرو یک شش سه پاس یک سه خوری شد من درشی یک سه خوری شد خوشای خو زینده و اکای ایزت اکای نوریجو شما در کجای ما هزار اما اومده بازی کردن باروندی شش پاس یک سه شش اکای مرو یک سه شش خوری کدومش میگیری اکای بیرون ای میدان رقمگیر باشه مرحمت یک سه شش خوری های سه چهار پنج شش شما یک رو عبور بشه شما یک سه شش خوری های که میگیرن شما نه میگیرن که دیگه بیرمش اکای نوری که پرانجون شما نکنجون اکای مرو دمیز اکای مرو رقم یک سه 500 پاورسی 300 دیگر دونا
Akay dunyo 4000 ana 500 گرم. Akay Rajab Shaypana 1800 روبل گرم اکا. Akay izad pas kardı. Akay boynu 100 روبل گرم. Akay bir pas kardı. رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 خریب بزنه 7 10 رقمی 1 22 رقمی 2 20 برادرو مرحمت 300 نداریم کو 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 برام بدون شیر پلنگو 300 روبلی بریم اکوی برادرو 300 بدون شیر پلنگو اکوی برادرو مرحمت من در شک 16 اکای سمیر اکای سمیر بوی درو اکای سمیر بوی درو یک شب بدون اکوی برادرو مرحمت کانت بوی درو بویناس ای اکوی نداره میکشن شیروی نه با این امضا اکا میکنیم خرج رگیر آش نوکتو رقم 2 درمان اکا رقم 2 درمان اکای بویمرو نمیدون اکو رقم 2 درمان دوباره رقم 2 درمان 7 6 3 4 7 6 3 4 odamı böyle haydo baradoro olsun matema 7 6 3 4 ya 2 درمان tamam şu kişiyi kaçtı budi iyi düzeltiyor tak ben dalşı 7 6 3 4 bakalım hali bozi beze 5 شده اشاش خود عرق بریم 1 2 5 1 2 5 1 2 5 1800 اوشا اکر عجب خود دور شه 5500 رقم 1 10 رقم 2 11 رقم 5 10 رقم 2 اوشو چاکا و 11 گیری که 800 رو تو ریسکویه دیگه شامپانز پیودوزا رقم 3 بریم من میدونم شو دیگه رو ندارم آدم اوش شما رقم میدونم میگم 800 دور گل برام از زمین عجب گل نوزمین اوش شاد دیده میریم اکو هم مکسک شاش پرانگو دوست آن باشه که گیر دست دوست شاید روز محفوظ گیره دیگری بار دوست های خدا بگیره ما بانگی دیدی شکر سمی جون اکر سمی جون دیدی شیرنا نوشید بانگی ما که سنو سگیر سای یا اونا شما ای اکور خانگیر و همه شاش خوره شیرنا اکر مرود 100 روبل دیگر دونه اکر دنیا شیپان 4300 دونه اکر عجب از برو 500 داشتید 1300 1200 روبل دیگر دونه اکر بویمو آمشه شیرنا رقم 3 22 رقم 4 هم 22 رقم 5 هم 11 رقم 6 20 رقم 3 10 رقم 1 10 رقم 2 خب کنه وارا 300 روبل رفتیم توزا هی یا کی از همه جا من این چیزا نمیکنم نه اینترنت نیست حواس شما میخوام بریم دارشی تمام اکا رفت دوباره نمیدونه اکر عجبو اکر عجب دوباره نمیدونه شیرنا دستون میگیرم بشم های سودا کنیم اکر عجب دارم 200 درام شیرنا اکر عجب دارم 200 درام تکر چی دکر وارا شو 200 درام کردم دو هر کاری کردم کار بدون küçük هم بشه نشه کار تاسی خودتون بله دیگه اوش من نمیدونه مجبوری سمیلا تمام جواب نیست سه نشون رو علاقه 4 هفته اکر با وجود آموزش پرستار پافتوی همین وجود همین کی چیز فوریه ده فقط نیستیم 4
4 2 3 رقم خوری اون شورا هماش میریم رقم 4 20 2 28 3 28 با براش باید اکا 400 روبلی کو اکای دنیا مدور اکای دنیا مدور اکای دنیا اکای دنیا چهار دونمات بریم دو نشان از هم بریم چهار دونمات ای او مگین گل بارم از زمین عجب گل نوزنی فکر کرد تو آدین بود بارم با زمین شما ده اکوی تنگی باشم مرحمت اکوی که اکای بروجو پاسپا باشه که کدام مگیر شده جون اونش برای کامو خوری ای جانانه بهار شده است تگه پریری کویدان درست هستید میزنم بریم 3 4 2 3 4 2 3 4 2 اکای دنیا شرینار خانونا 3900 بریم رقم 3 ویش 800 1000 سال رقم 3 12 رقم 4 22 رقم 2 خودخنه رقم 4 اوش رقم داش اکای عجب چخالت شنا 4 رقم 7 ده اکای بویموجو پافتور شنا شاش خولیا اکای عجب چخالت اکای مراد پافتوری بچه نمیشه پاس دو شاش خولیشه دو شاش اکای بویموجو 7 پافتور باشه اکای تمکنیم اکای مراد هر رقم پافتور شنا گاوا اکای عجب خبر خوش شنا بزا خبر شما او سهر همین جنگ سهر شغل بدرویا طول فقط پیش با اکای بدون دستگیرش بکنید اگه اون کامونده آشان ادنو به اون پیشنگی بخشه پشت قدره نزاگه کندرویا کاملا بدرویا کام ای باشه هم رقم خوری که 3 2 6 هر رقم رو دیگه میشه بدون نگرام شد 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 تمام درس اکای امروز او اکای دنیا 3900 میشه 5000 او 5 4800 مکا اکای رجب و شیپان اکای بونو اوش اثرش ما شایخ رفتیم داشت اکای 5 21 حالا چکا اکای شای دور دستگیرش که میسن عیش پس اکا وای روزانه همو وای روز دوشنبه روزانه همو وای دا شما با میشم باید ساعت 5 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 12 اکو براش شیر پلنگو هیچ کار داره باید همین دو اکم بکشیم باید اکای هیچ کار اکای بویمو بده تو 5 دو هر کار کامده دستگیرش کرد تو دارا کردن اصلا روز یوه رو امیاد بگیرم وقت دو پیش در کانال بازی پیش میبود پروس او کانال محتاج اکای بویمو دادم ما بازی میکرده او پروس چند خواست کارتا کشگه که میشه کارت ایسو توجون یا روز بیش نبود کارت میکرد اکای رجب درمدار میکرد یا ادامه تو اکای بویمو دکی من بدونم و این کسب کشم چیزی شانش هم رقم خولی شد میریم 5 6 5 6 5 6 5 6 23 5 11 اما که میریم اکای اکو رقم خولی های رقم خولی بود رقم ما رقم خولی های یا 4 5 دوازده اکای بویمو 7 پافتور اکای جونی ما اکای بویمو 7 پافتور شیدا اکای مراجعه یک پافتور شیدا ای مایل بافکن بوزی جواسی چی ولی دالشی هاف پاس یا اکای دنیا یک دو سه هاف شش خولیه اکای دنیا 4800 دور شیدا 4800 دور اکا پاس باشه پاسش کن آو گاب نیست 45 پاس کرد هیچ کنم اکای دنیا که برید پلتا پاردو شاید خوش اوفیس آمده خب اکو هم ادا برد بوری خوبای خوش شروع زنده باشه هزار رحمت که من بازی میکنید دستگیری مونده مخدا آباد باشه هم تو دوست میدونم اکا بوری زنده اکای سمیر همینجا اکای سمیر
شهرپلنگ نمره کرده. شما در همه کسای زنده باشین، شهران آباد باشین. عکس همه جا شای نه تو خاتمه خیرکی شکل کی جور افتسی. خدا نگهبان اکجان ما در پناه الله باشی هزار آمد که می بخدا بود میگم چه شفا بگیم که زنده باشه که اکجان پر تگزم خدا نگهبان شای نه بود تو مسیم سگم داریم به جنگ شد. زنده باشه اکجان ما همه کساشون از آباد باشه آباد. سلامت و سربلند باشه. خشان همه کسات همه تون خوبای خوش. ما را موز میام در قسم خوکنی. ما را در قسم خوکنی. خدا نگهبان تو اکجان احترام میکشن در پناه الله باشین زنده و سربلند باشین. ای نار کن بینم.